باش بیدن بینرن هجا خوشتوی بینرن زیده عزیز حجه کرن کانال بادینان صد به خوشحالین خلک کانداد گل هم برای خوشتوی دانیت برنامه هلی ناظرین دا هیویای چند دانیه بشین ابریکیج خدمت هم برای خوشتوی بگینو بابت هاتی آراسته کردن بیت جه رازمندی هم برای خوشتوی برزان و کیادیار برنامه هلی ناظرین گرینگی دتا بابتن پیک اینانا خیزانه و جار سرکرن همی کشن خیزانت نواجوا که مدا و تر خلکه که دا کسی که بسپور و شرازال دفمت بیده مهوانو گنگشت هدکنن لسر بابت اگه گرنگ برزان خلکن چوی داشت دست پیکی ما بحث جی کر جیو کاردکی ناویل سر که جو کرن ما بری خیزانه دیسا ما بحث هفنیاسینه که ناورا که کوری داو دیسان چون ما بحث کارت که نا دیکو بابا جی کر کنه دیکو بابا آنجا چه کارت که سر که کوری های بری بگیرن خیزانه افریکا یا ما بحث نگیری اوجی خالن دست نشان که نه هفجینی نه اف که چوکورا دی چواشن بخو کسی که دست نشان کن کو اف کسی هب گیر بگ اینها خیزاناوی بدن بو که چیجی او بو کارجی راستشی بابت که گیرنگم یا دفم آماده وجی راستشی ما مستحق زده چلنگ و زده یا زیرک و شارازات بوار جواکی دا اوجی مامستان نجیب کو اندام پرلمان عراق و سرکفتن جیب دست خو و اینا بو خلابه یا پرلمانی و چالاکوانت بوار رکخراب سیویل دا پارزه رجیب ما 22 ساله کو راستشی چالاکوانه کا زیرک یا جواکیه وان همین مثلا دا کار کیه دست پکی هم بجنه ما مساگره که بخیر هاتی سپاسیات کن و سپاسیا وی پروگرامیت کن کو راستی گلک گرنگه تایبت بی وقتی و بو گنجد ما و بو وان خزان تنه درست کردن بله ما مستا هر بجارتنا هفجینه براستشی گلک گرنگه جارم بهین تو یک ما مستا نجیب و بو ما چندین سالات و پارزر بو ما یک وکی تاگوتی 22 ساله پتره ام بهین بگینان خزانه تو چه بر خدا چند یا گرنگه بگینان خزانه جاره بابا گلک گرنگه که مواجه پیدای و راستی جی نبس يعني زنجيره كان حلقه كتنت الشيء سر هر بابته كي جريدي حتى انه كيف حتى هل بجرتنا هفجيني وتشوده هل بجيري يعني برايي من شيء جله حلقه سر بس ببابته شي تو جلك جرنجه او تو خلاص جينا كي مواهيك كردا بكنا خزانه جرنگترين قوناغه و قناغ جیان انسانی دا هر وصا بجن پیشکتنا حتی جواکی جی چنکو اف خزانه دسباهی زاروک چه بنو اف زاروک دبنا شنگستن وی جواکی اگر بکینان خزانه سر اساس و شنگستن درست هاتا داناندن بگومان ده خزانه کا یا بختور خزانه کا ناجح وقتی بجی خزانه کا ناجح تو چند خزانه که ناجح دانی ده وقتی جواکی که یه سرکفتی تهبیتن پاش روجا کا باش بو هبیتن خاصا املت کرد نو کد به قناغه دا زیده محتاجی هندینا کما جواکی سرکفتی بهمی بوارد هبیتن چکو کس سرکفتی تهبیتن چه بوارد هبیتن تاکید ده ملت ما به قناغه که ام یا بندرزبون دولت دا ام گلت محتاجین کارت کرنا پیک اینا خزانه اجبلی کو فایده سر دیکو بابا سر جنو میرا سر عائله بخو سر جواکی جی و سر ملت مجی کد به قناغه سیست امتدا بله ما مثلا اگرم بشین هل بجارتنا هفجینی جاره من گفت چینگی بابته هل بجارتنا هفجینی ستویکه دا بهرابتر و دیسان ناف جواکی مدا هفجین چهات ده هل بجارتن اری که چه کارن مب خوب خود هل بجارن یانجی دوره برند بنا اگر هر بجارت نو دستین شان کرنوا بله بيري راستی ما بيبري قانوني هي ما بيبري شريعتي هي ما بيبري جواكي هي قانون بيش لازم هردو يعني ترازي مش ايكودو اختياره وانا هردو ترازي بنسر بكينانا بخزانه نكسك تعداريه الظلام يمكن نكسك تعداريه جنب كد شريعه جي عيني بندن شريعتي تنكو بكينانا خزانه لازم رازمنديه هردو كوبيت هردو بايكودو ترازي بنو حتى تك شهر زوجي بن بظان اخلاقيه شويه روشتويه شويه نفسيتويه شويه مشكله صحي هنا انا حتى يعني اندامت درستن همي تشتغل داي بچب جنيف بيتن چب ظلام بيتن لازمه واضح وديار بيتن بو هر دولايا بري بكينانا يا خزانه واگر رازمندي سروان همي خاله ديش نيكا وقتی ده خزانه راضي بيت يعني بو بجنب عيبتي و ام باشيتي و بو بكينانا خزانه يا دي ناحيه جواكي راستين وك جواكي ما
وقت اسپارزر کمدیش یعنی امید قناق کا باش دا امید بورینینگه یعنی دا برای یادای که بیتن بابه بیتن ام بجنی یادای بابا بیتن یا برای بیتن که چه دانشینو که آن جنب بکره این هر چند اوه صدا صد مایک نات یا بس حتی کینو که امشین بیجین که چه اختیارت کرد کره اختیارت کرد یعنی دی فراز من دی هر دوکا پشتینگه دی باب دبیج مادام دلوان هر دوکای ام دچین خازین امشین بیجین اساس نوکه یا بویا رازمندیا که چه کره بس با اره اختیاروانا سر اساسه که یعنی بجینی درسته آن درسته اوه بابته که گله که مهمه که امسر راوستین اف که چه هزرت کتن وقتی ظلام اختیار کت اف ظلامه چه هزرت کتن دمی که چه اختیار کتن اختیار وانا بیورین او کنا یا خیزان راستی تشتی گرنگ ام بجین الویره خیزان قدسیت خویا هی وقت جن قبيل كتم ببيتا يعني شكتشينية ببيتا جن وظلام وقت قبيل كتم شكورينية ببيتا ظلام ومال بالريبة بتن التزامات كمنا سر ظلامت كمنا سر جناجي وهر وصا برامبري وان التزامات حقوق جي كتهين حقوق برامبري اي كتهين وبرامبري ويهك بجن يعني چوانیا پیک اینانا خیزانه و چونا دناف هلینا زیرین دا. برنامه هلینا زیرین همی هفتیان دلوانده من دیار کری هیتا پیشکش کرن. گنگشکا گرم بو هندک بابتن جهاجی بحث کرنه. برنامه بکرمانجی همی هفتیان دلوانده من دیار کری لسر شاشا بادینان ساد هیتا پیشکش کرن. پرسنگیری دای جیانا روزانه خلکی ورگرتنا بوچونن جدا جدا لسر بابته که دیار کری. برنامه نیرین وان همی هفتیان دلوانده من دیار کری هیتا پیشکش کرن. دیروگ بگشتی و دیروگا کرد و کردستانی به تایبر. برنامه وزگاه دیروگی همی هفتیان دلوانده من دیار کری هیتا پیشکش کرن. باش بیدن بینرن هجا خوش تیوی بینرن زید عزیز حجه کرن کانال بادینان صد به خوشحالین خلک کنداد گله هم برای خوش تیوی دانیت برنامه هلی ناظرین دا
هیویای چند داینه بشین ابریکیج خدمت های برای خوشتیوی بکنیو بابت هاتی آراسته کردن بیبیت جه رازمندی های برای خوشتیوی برازان و کیادیار برنامه هلی ناظرین گرینگی دتا بابت پیک اینانا خیزانه و جار سرکرنا همی کشن خیزانت نواجوا که مدا و تر خلکه کدا کسی که بسپور و شرازال دفمت بیده مهوانو گنگشت هدا کنن لسر بابت اگه گرنگ برازان خلکن چوی داشت دست پیکی مبحث جی کر جیو کاردکی ناویل سر که جو کرن مبری خیزانه دیسا مبحث هفنیاسینه کرنا ورا که کوری داو دیسان چون ما بحث کارت کرنا دیکو بابا جی کر کنه دیکو بابا انجا چه کارت کرن سر که کوری ها بری بگیرن خیزانه افریکدا یا ما بحث نگیری اوجی خالن دست نشان کرنا هفجینینه اف که کورا دی چواشن بخو کسی که دست نشان کن کو اف کسی هب گیر بگ اینانا خیزاناوی بتن بو که چیجی او بو کارجی راستشی بابت که گیرنگه یا دفم آماده وجی راستشی ما مستحق زده چلنگ و زده یا زیرکو شارازات بوار جواکی دا اوجی مامستا نجیبا نجیب کو اندام پرلمان عراق و سرکفتن جیب دست خوب اینه بو خلابه یا پرلمانی و چالاکوانت بوار رکخراب سیویل داو پارزه رجیب ما 22 سالا کو راستشی چالاکوانه که زیرک یا جواکیه وان همین مثلا دا کار کیه دست پیکی هم بجنه مامستا گلک بخیر هاتی سپاسیات کن و سپاسیا وی پروگرامیت کن کو راستی گلک گرنگه تایبت بی وقتی و بو گنجید ما و بو وان خزان تنه درست کردن. بله مامستا هر بجارتنا هفجین براستیجی گلک گرنگه جارم بهین تو یک مامستا نجیبو بو ما چندین سالات و پارزر بو ما یک وکی تاگوتی 22 ساله پتره ام بهین بگینان خزانه تو چه بر خدا چند یا گرنگه بگینان خزانه جاره بابت گلک گرنگه که مواجه پیدای و راستی جی نبس يعني زنجيرك عن حلقة كتنت الشيء سر هر بابت كي جريدي حتى نو كيف حتى هل بجرتنا هفجيني وشوده هل بجيري يعني برأيي من شيء جل حلقة سر بس ببابت شيء كتو جلك جرنجه وتخلص جناكي مواهك كردا بكنا خزانة جرنجترين قناغة و قناغ جیان انسانی دا هر وصا بجن پیشکتنا حتی جواکی جی چنکو اف خزانه دسباهی زاروک چه بنو اف زاروک دبنا شنگستن وی جواکی اگر بکینان خزانه سر اساس و شنگستن درست هاته داناندن بگومان ده خزانه که یا بختور خزانه که ناجح وقتی بجی خزانه که ناجح تو چه چند خزانه که ناجح دانی ده وقتی جواکی که یه سرکفتی ته بیتن پاش روشه که باش بو بیتن و خاصا املت کرد نو کد به قناغه دا زیده محتاجی هندینه که ما جواکی سرکفتی بهمی بوارده بیتن چکو کسی سرکفتی ته بیتن چه بوارده بیتن تأکید ده ملت ما به قناغه نو که ام یا درزبون دولت دا ام گلت محتاجین کارت کرنا پیک اینا خزانه اجبلی کو فایده سر دیکو بابا سر جنو میرا سر عائله بخو سر جواکی جی و سر ملت ماجی کد به قناغه سیست امتدا بله ما مثلا گرم بشین هل بجارتنا هفجینی جاره من گفت چینگی بابته هل بجارتنا هفجینی استویکه دا بهرابتر و دیسان ناف جواکی مدا هفجین چهات ده هل بجارتن اری که چه کره مب خوب خود هل بجارن یانجی دوره برند بنا اگر هل بجارتنو دستین شان کرناوه بله بيري راسي ما بيبري قانون هي ما بيبري شريعتي هي ما بيبري جواكي هي قانون بيش لازم هردو يعني ترازي مش ايكودو اختياره وانا هردو ترازي بنسر بكينانا في خزانه نكسك تعداريه الظلام يمكن نكسك تعداريه جنب كد شريعه جي عيني بندن شريعتي تنكو بكينانا خزانه لازم رزمنديه هردو كوبيت هردو بايكودو ترازي بنو وحتى تك شهرزاجي بن بظان اخلاقيه شويه روشتويه شويه نفسيتويه شويه مشكله صحي هنا انا صح حتى يعني اندومت درستن همي تشتغل داي تشب جنيف بيتن تشب ظلام بيتن لازم واضح وديار بيتن بو هر دولايا بري بكينانا يا خزانه و اگر رازمندي سروان همي خاله ديش نيكا وقت دي خزانه راضي بيت يعني و بجنب عيبتي و ام باشيتي و بو بكينانا خزانه يا دي ناحيه
جواکی راستین و که جواکی ما وقت اسپارزر کمدیش یعنی امید قناق کا باش دا امید بورینینگه یعنی دا برای یادای که بیتن بابه بیتن ام بجنی یادای بابا بیتن یا برای بیتن که چه دانشین و که آن جنه بکره این هر چند اوه صدا صد مایک نات یا بس حتی که که امشین بیجین که چه اختیارت کرد کره اختیارت کرد یعنی دیف رازمندی هر دوکا بشتینگه دای باب دبیج مادام دلوان هر دوکای ام دچین خازین امشین بیجین اساس نوکه یا بویا رازمندی که چه کره بس با اره اختیاروانا سر اساسه که یعنی بجینی درسته آن درسته اوه بابته که گله که مهمه که امسر راوستین اف که چه هزرت کتن وقتی ظلام اختیار کت اف ظلامه چه هزرت کتن دمی که چه اختیار کتن اختیاروانا بیورین آبا کنا یا خیزان راستش تگرنگ ام بجین الویره خیزان قدسیت خویا هی وقت جن قبيل كتم ببيتا يعني شكتشينية ببيتا جن وظلام وقت قبيل كتم شكورينية ببيتا ظلام ومال بالريبة بتن التزامات كبنا سر ظلامت كبنا سر جنجي وهر وصا برانبري وان التزامات حقوق جي كتين حقوق برانبري اي كتين وبرانبري وهك بجن يعني خوشيك جي كهيو مقابلي وواجبات جي كتين لازم بدنا برتبط خو التزامات جنو مدينية عيال بونه بريبة برنه خوشي ونخوشي كوبشين بريبة بن امشين بيجين تحملها مسئولیتا بک اینا خزانه هبیتن اگر هزار خوب کن کوبچین تحملها بک اینا خزانه کن اول گرینگترین خاله دیشن چکو صباحی فقیریا های نشین جان خوب رو ببند تدخل دای بابای تدخل دشایا های یا تیایا های احتمال های نخوشی بود چه بن زارو کتوانا بود چه بن آنچه نبن یعنی گلک بجین آستان کبنت ریکواندا اگر نیت هر گنگشکا گرم بو هندک بابتن جهاجی بحث کرنه برنامه بکرمانجی همی هفتیان دلوان دمین دیار کری لسر شاشا بادینان ساد هیتا پیشکش کرن پرسنگیری دای جیانا روزانه خلکی ورگرتنا بو چونن جدا جدا لسر بابته که دیار کری برنامه نیرین وان همی هفتیان دلوان دمین دیار کری هیتا پیشکش کرن دیروک بگشتی و دیروکا کرد و کردستانی به تایبت برنامه وزگاه دیروکی همی هفتیان دلوان دمین دیار کری هیتا پیشکش کردن باش بیدن بینرن هجا خوش تیوی بینرن زید عزیز حاجه کرن کانال بادینان سات به خوشحالین خلک کانداد گله هم برازو خوش تیوی دانیت برنامه هلی ناظرین دا هیویای چند دانیه بشین ابریکاج خدمت هم برازو خوش تیوی بکنیو بابت هاتی آراسته کردن بیت جه رازمندی هم برازو خوش تیوی
برزان و دیار برنامه هلی ناظرین گرینگی دتا بابتن پیک اینانا خیزانه و جار سرکرنا همی کشن خیزانت نواجوا که مدا و تر خلکه که دا کسی که بسپور و شرازال دفمت بیده مهوانو گنگشت هده کنن لسر بابت اگه گرنگ برزان خلکن چوی داشت دست پیکی ما بحث جی کر جی و کاردکی ناویل سر که جو کرن ما بری خیزانه دیسا ما بحث هفنیاسینه که ناورا که کوری دا و دیسان چون ما بحث کارت کرنا دیکو بابا جی کر کنه دیکو بابا آنجا چه کارت کرن سر که کوری های بری بگیرن خیزانه افروکدا یا ما بحث نگیری اوجی خالن دست نشان کرنا هفجینی نه اف که کوری دی چواشن بخو کسی که دست نشان کن کو اف کسی هب گیر بگ اینانا خیزاناوی بدن بو که چیجی او بو کارشی راستشی بابت که گیرنگه یا دفم آماده وشی راستشی ما مستحق زده چلنگ و زده یا زیرک و شارازات بوار جواکی دا اوجی مامستان نجیب کو اندام پرلمان عراق و سرکفتن جیب دست خو و اینه بو خلابهت یا پرلمانی و چالاکوانت بوار رکخراب سیویل دا و پارزر جیب ما 22 ساله کو راستشی چالاکوانه که زیرک یا جواکیه وان همین مثلا دا کار کردیم دست پیکی هم بجنیم ما مساگره که بخیر هاتی سپاسیوات کن و سپاسیا وی پروگرامیت کن و راستی گلک گرنگه تایبت بی وقتی و بو گنجد ما و بو وان خزان تنت درست کردن بله مامستا هر بجارتنا هفجین براستیجی گرکا گرینگه جارم بهین تو یک مامستا نجیب و بو مای چندین سالات و پارزر بو مای مک وکی تاگوتی 22 ساله پتره ام بهین بگینان خیزانه تو چه بر خودت چند یا گرینگه بگینان خیزانه جاره بابت گلک گرینگه که مواجه پیدای و راستیجی نبس يعني زنجيرك عن حلقة كتنت الشيء سر هر بابته كي جريدي حتى انه كابك حتى هل بجرتنا هفجيني وتشودي هل بجيري يعني برأيي من شيء جلا حلقة سر بس ببابتي شيء كتو جلك جرينجا وتخلص جناكي مواهيك كردا بكنا خزانة جرينترين قناغة و قناغ جيان إنساني دا هر وصا بجن بيشكتنا حتى جواك يجي چنكو اف خزانه دسباهی زاروک چه بنو اف زاروک دبنا شنگستن وی جواکی اگر بکینان خزانه سر اساس و شنگستن درست هاته داناندن بگومان ده خزانه که یا بختور خزانه که ناجح وقتی بجی خزانه که ناجح تو چند خزانه که ناجح دانی ده وقتی جواکی که یه سرکفتی ته بیتن پاشروش که باش بو بیتن و خاصا املت کرد نوکت به قناغه دا زیده محتاجی هندینه که ما جواکی سرکفتی بهمی بواره ده بیتن چکو کسی سرکفتی ته بیتن چه بواره ده بیتن تأکید ده ملت ما به قناغه که ام یا بندرزبون دولت دا ام گلت محتاجین کارت کرنا پیک اینا نخزانه اجبلی کو فایده سر دیکو بابا سر جنو میرا و سر عائله بخو سر جواکی جی و سر ملت ما جی کد بقونا غاسیست امتدا بله ما مثلا اگرم بشین هل بجارتنا هفجینی جاره من گوتی چینگی بابته هل بجارتنا هفجینی ستویکه دا بهراپتر و دیسان ناف جواکی مدا هفجین چاوت ده هل بجارتن اری که چو کرد مب خوب خود هل بجارن یانجی دوره برند بنا اگر هر بجارتنو دستین شان کرناوا بله بيري راسي ما بيبري قانوني هي ما بيبري شريعتي هي ما بيبري جواكي هي قانون بيش لازم هردو يعني ترازي مش ايكودو اختياره وانا هردو ترازي بنسر بكينانا في خزانه نكسك تعداريه الظلام يمكن نكسك تعداريه جنب كد شريعه جي عيني بندن شريعتي تنكو بكينانا خزانه لازم رزمنديه هردو كوبيت هردو بايكودو ترازي بنو وحتى تك شهرزاجي بن بظان اخلاقيه شويه روشتويه شويه نفسيتويه شويه مشكله صحي هنا انا حتى يعني عندما تدرستن همي تشتغل داي تشب جنيفا بيتن تشب ظلام بيتن لازم واضح وديار بيتن بو هر دولايا بري بكينانا يا خزانه واگر رازمندي سروان همي خاله ديش نيكا وقت دي خزانه راضي بتكا يعني و بجنب عيبتي و ام باشيتي و بو بكينانا يا خزانه يا دي ناحيه جواكي راسين وكجواكي ما وك اسپارزر کومدیج یعنی امت قوناغا کو باش دا امت بورینینگه یعنی دا برای دایکی بیتن بابه بیتن ام بجنی دای بابا بیتن یا برای بیتن که چه دانشینو که آن جنب بکر این هر چند اوا صدا صد مایک نات یا بس حتی حدا کینو که امشین بیجین که چه اختیارت کت کار اختیارت کت یعنی دی فرازمندی هر دوکا پشتینگه دای باب دبج مادام دلوان هر دوکای ام دچین خازین امشین بیجین اساس نوکه یا بویا رازمندی که چه کار بس پا اره اختیاروانا
سر اساسه که یعنی بجینی درسته آن درسته اوه بابته که گله که مهمه که ام سر راوستین اف که چه هزرت کتن وقتی ظلام اختیار کت اف ظلامه چه هزرت کتن دمی که چه اختیار کتن اختیار وانا بیورین او کنا یا خیزان راستی تشتی گرنگ ام بجین البری خیزان قدسیت خویا هی وقت جن قبيل كتم ببيتا يعني شكتشينية ببيتا جن وظلام وقت قبيل كتم شكورينية ببيتا ظلام ومال بالريبة بتن التزامات كبنا سر ظلامت كبنا سر جناجي وهر وصا برامبري وان التزامات حقوق جي كتين حقوق برامبري اي كتين وبرامبري وهك بجن يعني خوشيك جي كهيو مقابلي وواجبات جي كتين لازم بدنا برجبت خو التزامات جنو مرينية عيال بونه بريبة برنه خوشي ونخوشي كوبشين بريبة بن امشين بيجين تحمل مسئولیت بک اینان خزانه هبیتن اگر هزار خوب کن کوب چین تحمل بک اینان خزانه کن اول گرینگترین خاله دیشین چون صباحی فقیریا های نشین جان خوب رو ببند تدخل دی بابای تدخل دشایا های یا تیایا های احتمال های نخوشی بود چه بن زاروکت وانا بود چه بن آنچه نبن یعنی گلک بجین آستان که بنت ریکواندا اگر نیت هر دوکا و بو بک اینان خزانه کا بختور و یا باش بیتن و تحمل مسئولیت یا جنو مرینی هبیتن و خزانه هبیتن بگمان دشین چه آستانگه که بیت ترکواندا تحمل بکن و برای واسه تعامل قلب کن کوی آستانگه نهیلن و سرکفتیانه برای ببن چون کو راستی شریک حیاتت ایکن یعنی همشین بیجین هفجینیه که یعنی یا بردوامه نه هم کراسه کده که برخوده ها بجی نه هم تشتکه تو شیب گوهری خانیه که دلتن نده ده گوهری بوچی یعنی بوچی هی چون وقت سر اساسه که باشه تا داناندن پرسنگیری دای جیانا روزانه خلکی ورگرتنا بو چونن جدا جدا لسر بابته که دیار کری برنامه نرین وان همی هفتیان دلوان دمین دیار کری هیتا پیشکش کرن دیروک بگشتی و دیروکا کرد و کردستانی به تایبت برنامه وزگه دیروکی همی هفتیان دلوان دمین دیار کری هیتا پیشکش کرن باش بیدن بینرن هجا خوش تیوی بینرن زید عزیز حاجه کرن کانال بادینان صد به خوشحالین خلک کنداد گل هم برای خوش تیوی دانیت برنامه هلی ناظرین دا هیویای چند دانیه بشین ابریکاج خدمت هم برای خوش تیوی بکنیو بابت هاتی آراسته کردن بیت جه رازمندی هم برای خوش تیوی برازان و کیا دیار برنامه هلی ناظرین گرینگی دتا بابتن پیک اینانا خیزانه و جار سرکرین همی کشن خیزانت نواجوا که مدا و تر خلکه که دا کسی که بسپور و شرازال دفمت بیده مهوانو گنگشت هدکنن لسر بابتگی گرنگ برازان خلکن چوی داشت دست پیکی ما بحث جی کر جیو کاردکی ناویل سر که جو کرن ما بری خیزانه دیسا ما بحث هفنیاسینه که ناورا که چه کوری داو دیسان چون ما بحث کارت که نا دیکو بابا جی کر کنه دیکو بابا آنجا چه کارت که سر که چه کوری های بری بگیرن خیزانه افریکا یا ما بحث نگیری اوجی خالن دست نشان که نه هفجینی نه اف که چه کوری دی چواشن بخو کسی که دست نشان کن کو اف کسی هب گیر بگ اینها خیزانوی بدن بو که چیجی
او بکارجی راستشی بابت که گیرنگه یا دفم آماده وجی راستشی ما مستحق زده چلنگ و زده یا زیرک و شارازات بوار جواکی دا اوجی ما مستان نجیب کو اندام پرلمان عراق و سرکفتن جیب دست خوب اینا بو خلابهت یا پرلمانی و چالاکوانت بوار رکخراب سیویل دا و پارزه رجیب ما 22 سالا کو راستشی چالاکوانه که زیرک یا جواکیه وان همی مثلا دا کار کیه دست بکی هم بجنه ما مساگره که بخیر هاتی سپاسیوات کن و سپاسیا وی پروگرامیت کن و راستی گلک گرنگه بتایبت بی وقتی و بو گنجد ما و بو وان خزان تنت درست کردن بله ما مستا هر بجارتنا هفجینه براستشی گلک گرنگه جارم بهین تو یک ما مستا نجیب و بو ما چندین سالات و پارزر بو ما یک وکی تاگوتی 22 ساله پتره ام بهین پیکینان خزانه تو چه بر خودت چند یا گرنگه پیکینان خزانه جاره بابت گلک گرنگه که مواجه پیدای و راستی جی نبس يعني زنجيره كان حلقه كتنت الشيء سر هر بابت كي جريدي حتى انه كيف حتى هل بجرتنا هفجيني وتشودي هل بجيري يعني برايي من شيء جله حلقه سر بس ببابت شيء كتو جلك جرنجه او تخلص جينا كي مواهي كردا بكنا خزانه جرنگترين قوناغه و قناغ جیان انسانی دا هر وصا بجن پیشکتنا حتی جواکی جی چنکو اف خزانه دسباهی زاروک چه بنو اف زاروک دبنا شنگستن وی جواکی اگر بکینان خزانه سر اساس و شنگستن درست هاته داناندن بگومان ده خزانه که یا بختور خزانه که ناجح وقتی بجی خزانه که ناجح تو چند خزانه که ناجح دانی ده وقتی جواکی که یه سرکفتی ته بیتن پاش روجه که باش بو هبیتن و خاصا املت کرد نوکت به قناغه دا زیده محتاجی هندینه که ما جواکی سرکفتی بهمی بواره ده بیتن چکو کسی سرکفتی ته بیتن چه بواره ده بیتن تأکید ده ملت ما به قناغه که ام یا بندرزبون دولت دا ام گلت محتاجین کارت کرنا پیک اینا نخزانه اجبلی کو فایده سر دیکو بابا سر جنو میرا سر عائله بخو سر جواکی جی و سر ملت مجی کد به قناغ سیاست امتدا بله ما مثلا اگرم بشین هر بجارتنا هفجینی جاره من گفتی چینگی بابته هر بجارتنا هفجینی ستویکه دا بهرابتر و دیسان ناف جواکی مدا هفجین چهات ده هر بجارتن اریکی چکور مب خوب خود هر بجارن یانجی دوره برند بنا اگر هر بجارتنو دستین شان کرناوه بله بيري راسي ما بيبري قانوني هي ما بيبري شريعتي هي ما بيبري جواكي هي قانون بيش لازم هردو يعني ترازي مش ايكودو اختياره وانا هردو ترازي بنسر بكينانا في خزانه نكسك تعداريه الظلام يمكن نكسك تعداريه جنب كده شريعه جي عيني بندن شريعتي تنكو بكينانا خزانه لازم رزمنديه هردو كوبيت هردو بايكودو ترازي بنو وحتى تك شهرزوجي بن بظان اخلاقيه شويه روشتويه شويه نفسيتويه شويه مشكله صحي هنا قلنا حتى يعني عندما تدرستن همي تشتغل داي بتشب جنيفا بيتن تشب ظلام بيتن لازم واضح وديار بيتن بو هر دولايا بري بكينانا يا خزانه واگر رازمندي سروان همي خاله ديش نيكا وقتی ده خزانه راضي بيت يعني بو بجنب عيبتي و ام باشيتي و بو بكينانا يا خزانه يا دي ناحيه جواكي راستين وك جواكي ما وك اسپارزر کومدیش یعنی امت قوناغا کو باش دا امت بورینینگه یعنی دا برای دایکی بیتن بابه بیتن ام بجنی دای بابا بیتن یا برای بیتن که چه دانشینو که آن جنه بکر این هر چند اوا صدا صد مایک نات یا بس حتی کینو که امشین بیجین که چه اختیارت کت کار اختیارت کت یعنی دی فرازمندی هر دوکا بشتینگه دای باب دبج مادام دلوان هر دوکای ام دچین خازین امشین بیجین اساس نوکه یا بویا رازمندیا که چه کار بس پا اره اختیاروانا سر اساسه که یعنی بجینی درست آن درست اوه بابته که گله که مهمه که ام سر راوستین اف که چه هزرت کتن وقتی ظلام اختیار کت اف ظلامه چه هزرت کتن دمی که چه اختیار کتن اختیاروانا بیورین او کنا یا خیزان راستی تشتگرنگ ام بجین البری خیزان قدسیت خویا هی
وقت جن قبيل كتم ببيتا يعني شكتشينية ببيتا جن وظلام وقت قبيل كتم شكورينية ببيتا ظلام ومال بالريبة بتن التزامات كبنا سر ظلامت كبنا سر جناجي وهر وصا برانبري وان التزامات حقوق جي كتهين حقوق برانبري اي كتهين وبرانبري وهك بجن يعني خوشيك جي كهيو مقابلي وواجبات جي كتهين لازم بدنا برجبت خوك التزامات جنو مرينية عيال بونه بريبة برنه خوشي ونخوشي كوبشين بريبة بن امشين بيجين تحملها مسئولیتا بک اینانا خزانه هبیتن اگر هزار خوب کن کو بچین تحملها بک اینانا خزانه کن اوا گرینگترین خاله دیشین چون صباحی فقیریا های نشین جانا خوب رو ببن تدخل دای بابا تدخل دشایا های یا تیایا های احتمال های نخوشی بود چه بن زاروکت وانا بود چه بن آنچه نبن یعنی گلک بجین آستان کبنت ریکواندا اگر نیت هر دوکا و بو بک اینانا خزانه کا بختور و یا باش بیتن و تحملها مسئولیتا یا جنو مرینیه هبیتن و خزانه هبیتن بگمان دشین چه آستانگه که بیت اترکواندا تحمل بکن و برای واسه تعامل قلب کن کوی آستانگه نهلن و سرکفتیانه برای ببن چون کو راستی شریک حیاتت ایکن یعنی همشین بیجین هفجینیه که یعنی یا بردوامه نه هم کلاس کدیکه برخوده ها بجیو نه هم تشتکه تو شیب گوهری خانیه که دلتن نده ده گوهری بوچی یعنی بوچی هی چون وقت سراساس که باشه تا داناندن بردوامی پیدانا یا ویژیان پرنگه که باش و یه پیتر حق بشن روش بروش که خوشتر بیت نفاندا و اوه ده زاروک چه بن یعنی جه درست کرنا یا جیلک یا اف جیله یه گریدا یا پیوندی یا جنو میرا و آن دیک و بابا و چند پیکت خوش بن دکارت که نکا یا ایجابی آن یا بجن یا ارینی هیل سر نفسیت و رابون آوان زاروکا آن آواکرنا وی جیلینی اگر جی علاقت دوانت خوش نبن تأکیدی دکارت نکا سلبی هبیتن و ده پاشروج اکا گل اکا یا بجن یا وانده من دیار کری هیتا پیشکش کرن دیروک بگشتی و دیروکا کرد و کردستانی به تایبت برنامه وزگه دیروکی همی هفتیان دلوان دمن دیار کری هیتا پیشکش کرن باش بیدن بینرن هجا خوشتیوی بینرن زیده عزیز حجه کرن کانال بادینان صد به خوشحالین خلک کنداد گل هم برای خوشتیوی دانیت برنامه هلی ناظرین دا هیویای چند دانیه بشین ابریکیج خدمت هم برای خوشتیوی بکنیو بابت هاتی آراسته کردن بیت جه رازمندی هم برای خوشتیوی برازان و کیادیار برنامه هلی ناظرین گرینگی دتا بابت پیک اینانا خیزانه و جار سرکرنا همی کشن خیزانت نواجوا که مدا و تر خلکه که دا کسی که بسپور و شرازال دفمت بیده مهوانو گنگشت هیده کنن لسر بابت اگه گرنگ برازان خلکن چوی داشت دست پیکی ما بحث جی کر جیو کاردگی ناویل سر که جو کرن ما بری خیزانو دیسا ما بحث هفنیاسینه که ناورا که چه کوری داو دیسان چون ما بحث کارت کرنا دیکو بابا جی کر کنه دیکو بابا آنجا چه کارت کرن سر که چه کوری ها بری بکنن خیزانه افریکا یا ما بحث نگیری اوجی خالن دست نشان کرنا هفجینی نه اف که چه کوری دی چواشن بخو کسی که دست نشان کن کو اف کسی هب گیر بک اینها خیزاناوی بتن بو که چیجی او بو کارجی راستشی بابت که گیرنگه یا دفم آماده وجی راستشی ما مستحق زده چلنگ و زده یا زیرکو شارازات بوار جواکی دا اوجی مامستا نجیب کو اندام پرلمان عراق و سرکفتن جیب دست خوب اینه بو خلابهت یا پرلمانی و چالاکوانت بوار رکخراب سیویل داو پارزه رجیب ما 22 ساله کو راستشی چالاکوانه که زیرک یا جواکیه وان همین مثلا دا کار کیه دست بکیم بجنیم مامستا گلک بخیر هاتی سپاسیات کن و سپاسیا وی
و پروگرامیت کنگ و راستی گلک گرنگه بتایبت بی وقتی و بو گنجید ما و بو وان خزان تنه درست کردن. بله مامستا هر بجارتنا هفجینه براستیجی گلک گرنگه جارم بهند تو یک مامستا نجیبو بو مای چندین سالاتو پارزر بو مای مک وکی تاگوتی 22 ساله پتره ام بهند بگینان خزانه تو چه بر خدا چند یا گرنگه بگینان خزانه جاره بابت گلک گرنگه که مواجه پیدای و راستی جی نبس يعني زنجيره كان حلقه كتنه الشيء سر هر بابت كي جريدي حتى انه كيف حتى هل بجرتنا هفجيني وتشوده هل بجيري يعني برايي من شيء جله حلقه سر بس ببابتي تشكي تو جلك جرنجه و تخلص جينا كي مواهي كي كردا بكنا خزانه جرنگترين قوناغه و قناغ جیان انسانی دا هر وصا بجین پیشکتنا حتی جواکی جی چنکو اف خزانه دسباهی زاروک چه بنو اف زاروک دبنا شنگستن وی جواکی اگر بکینان خزانه سر اساس و شنگستن درست هاتا داناندن بگومان ده خزانه کا یا بختور خزانه کا ناجح وقتی بجی خزانه کا ناجح تو چند خزانه که ناجح دانی ده وقتی جواکی که یه سرکفتی تهبیتن پاش روجا کا باش بو هبیتن خاصا املت کرد نو کد به قناغه دا زیده محتاجی هندینا کما جواکی سرکفتی بهمی بوارد هبیتن چکو کس سرکفتی تهبیتن چه بوارد هبیتن تاکید ده ملت ما به قناغه نو که ام یا بندرزبون دولت دا ام گلت محتاجین کارت کرنا پیک اینا نخزانه اجبلی کو فایده سر دیکو بابا سر جنو میرا سر عائله بخو سر جواکی جی و سر ملت مجی کد بقونا غاسیست امتدا. بله ما مثلا اگرم بیشین هر بجارتنا هفجینی جاره من گفت چینگی بابته هر بجارتنا هفجینی ستویکه دا بهرابتر و دیسان ناف جواکی مدا هفجین چهات ده هر بجارتن اری که چکره مب خوب خود هر بجارن یانجی دوره برند بنا اگر هر بجارتنو دستین شان کرناو. بله بيري راستی ما بيبري قانوني هي ما بيبري شريعتي هي ما بيبري جواكي هي قانون بيش لازم هردو يعني ترازي مش ايكودو اختياره وانا هردو ترازي بنسر بكينانا في خزانه نكسك تعداريه الظلام يمكن نكسك تعداريه جنب كده شريعه جي عيني بندن شريعتي تنكو بكينانا خزانه لازم رزمنديه هردو كوبيت هردو بايكودو ترازي بنو وحتى تك شهر زوجي بن بظان اخلاقيه شويه روشتويه شويه نفسيتويه شويه مشكله صحيه انا حتى يعني اندامت درستن همي تشتغل داي تشب جنيف بيتن تشب ظلام بيتن لازمه واضح وديار بيتن بو هر دولايا بري بكينانا يا خزانه واگر رازمندي سروان همي خاله ديش نيكا وقتی ده خزانه راضي بيت يعني بو بجنب عيبتي و ام باشيتي و بو بكينانا خزانه يا دي ناحيه جواكي راستين وك جواكي ما وك اسپارزر کومدیش یعنی امت قوناغا کو باش دا امت بورینینگه یعنی دا برای دایکی بیتن بابه بیتن ام بجنی دای بابا بیتن یا برای بیتن که چه دانشینو که آن جنه بکره این هر چند اوا صدا صد مایک نات یا بس حتی کینو که امشین بیجین که چه اختیارت کت کره اختیارت کت یعنی دی فرازمندی هر دوکا بشتینگه دای باب دبج مادام دلوان هر دوکای ام دچین خازین امشین بیجین اساس نوکه یا بویا رازمندیا که چه کره بس با اره اختیاروانا سر اساسه که یعنی بجنی درسته آن درسته اوه بابته که گله که مهمه که امسر راوستین اف که چه هزرت کتن وقتی ظلام اختیار کت اف ظلامه چه هزرت کتن دمی که چه اختیار کتن اختیاروانا بیورین او کنا یا خیزان راستی تشتگرنگ ام بجین الویره خیزان قدسیت خویا هی وقت جن قبيل كتم ببيتا يعني شكتشينية ببيتا جن وظلام وقت قبيل كتم شكرينية ببيتا ظلام ومال بالريبة بتن التزامات كبنا سر ظلامت كبنا سر جناجي وهر وصا برامبري وان التزامات حقوق جي كتهين حقوق برامبري اي كتهين وبرامبري وهك بجن يعني خوشيك جي كهيو مقابلي وواجبات جي كتهين لازم بدنا برجبت خوك التزامات جنو مرينية عيال بونه بريبة برنه خوشي ونخوشي كوبشين بريبة بن امشين بيجين تحملها
مسئولیت بک اینان خزانه هبیتن اگر هزار خوب کن کو بچین تحمل بک اینان خزانه کن اوا گرینگترین خاله دشین چکو صباحی فقیریا های نشین جان خوب رو ببند تدخل دای بابا تدخل دشایا های یا تیایا های احتمال های نخوشی بود چه بن زاروکتوانا بود چه بن آن چه نبن یعنی گلک بجین آستان کبنت ریکواندا اگر نیت هر دوکا و بو بک اینان خزانه کا بختور و یا باش بیتن و تحمل مسئولیت یا جنو مرینیه بیتن و خزانه بیتن بگمان دشین چه آستانگه که بیت اترکواندا تحمل بکن و برای واسه تعامل قلب کن کوی آستانگه نهیلن و سرکفتیانه برای ببن چون کو راستی شریک حیاتت ایکن یعنی همشین بیجین هفجینیه که یعنی یا بردوامه نه هما کراسه که دکه برخوده ها بجیو نه هما تشتکه تو شیب گوهری خانیه که دلتن نده ده گوهری بوچی یعنی بوچی اوهی چون وقت سرساسه که باشه تا داناندن بردوامی پیدانا یا ویژیان پرنگه که باش و یه پیتر حق بشن روش بروش که خوشتر بیت نفانده و اوه ده زاروک چید بن یعنی جه درست کرنا یا جیلک یا اف جیله یه گریدا یا پیوندی یا جنو میرا و آن دیکو بابا و چند پیکت خوش بن دکارت که نکا یا ایجابی آن یا بجن یا ارینی هیل سر نفسیت و رابونا وان زاروکا آن آواکرنا وی جیلینی اگر جی علاقت دوانت خوش نبن تأکیدی دکارت نکا سلبی هبیتن و ده پاشروج اکا گلکا یا بجن یا رش و باور بکجی وقتی مدیتن افسنه لت کبنا مشکله یعنی جریمه کت کن چه کشتن بیت چه دزی بیتن هر یعنی هکو بجن هر جریمه که کر بیتن وقتی حاله نفسیه وانت تورگتن آن باحث اجتماعي وقت دا چیتن دراسه کتن چه کل لازم دراسه صح کت افزارو که یان دی بابتون فکر نکن یان باب نینه یان دیک نینه یان بردان وایلان چه بو یعنی هر نبونا بابی آن نبونا دیک آن خلافات تونت بردوام تأثیر خوی سرکی بو سلامسه تا ویزارو که بویا مجرم و مروه که سلبی سرجوا کیجی و سردی باباجی باش بیدن بینرن هجا خوشتوی بینرن زید عزیز حاجه کرن کانال بادینان صد به خوشحالین خلک کن داد گل هم برای خوشتوی داینات برنامه هلی ناظرین دا هیوای چند داینه بشین ابریکاج خدمت هم برای خوشتوی بکنو بابت هاتی آراسته کردن بیت جه رازمندی هم برای خوشتوی برزان و کیادیار برنامه هلی ناظرین گرینگی دتا بابت پیک اینانا خیزانه و جار سرکرنا همی کشن خیزانت نواجوا که مدا و تر خلکه که دا کسی که بسپور و شرازال دفمت بیده مهوانو گنگشت هده کنن لسر بابت اگه گرنگ برزان خلکن چوی داشت دست پیکی مبحث جی کر جی و کاردکی ناویل سر که جو کرن مبری خیزانه دیسا مبحث هفنیاسینه که ناورا که چه کوری داو دیسان چون مبحث کارت کرنا دیکو بابا جی کر کنه دیکو بابا آنجا چه کارت کرن سر که چه کوری های بری بگیرن خیزانه افروکدا یا مبحث نگیری اوجی خالن دست نشان کرنا هفجینی نه اف که چه کوری دی چواشن بخو کسی که دست نشان کن کو اف کسی هب گیر بگ اینانا خیزانوی بدن بو که چیجی او بو کارجی راستشی بابت که گیرنگه یا دفم آماده وجی راستشی ما مستحق زده چلنگ و زده یا زیرکو شارازات بوار جواکی دا اوجی مامستا نجیب کو اندام پرلمان عراق و سرکفتن جیب دست خوب اینه بو خلابه یا پرلمانی و چالاگوانت بوار رکخراب سیویل داو پارزه رجیب ما 22 ساله کو راستشی چالاگوانه که زیرک یا جواکیه وان همین مثلا دا کار کردیم دست پیکی هم بجنه ما مساگره بخیر هاتی سپاسیات کن و سپاسیا وی پروگرامیت کن کو راستی گلک گرنگه تایبت بی وقتی و بو گنجد ما و بو وان خزان تنت درست کردن بله مامستا هر بجارتنا هفجینه براستشی گلک گرنگه جارم بهین تو یک مامستا نجیبو بو ما چندین سالات پارزر بو ما یک وکی تاگوتی 22 ساله پتره ام بهین بگینان خزانه تو چه بر خودت چند یا گرنگه بگینان خزانه جاره
بابت گلک گرینگاک مواجه پیدایی و راستی جی نبس يعني زنجيرة كون حلقة كتنت الشيء سر هر بابت كي جريدي حتى إنه كبك حتى هل بجرتنا هفجيني وشواده هل بجري يعني برأيي من شيء جلك حلقة سر بس ببابتي شيء كتو جلك جرينجا وتخلص جينا كي مواهي كي كردا بكنا خزانة جرينترين قناغة و قناغ جیان انسانی دا هر وصا بجین پیشکتنا حتی جواکی جی چنکو اف خزانه دسباهی زاروک چه بنو اف زاروک دبنا شنگستن وی جواکی اگر بکینان خزانه سر اساس و شنگستن درست هاته داناندن بگومان ده خزانه که یا بختور خزانه که ناجح وقتی بجی خزانه که ناجح تو چند خزانه که ناجح دانی ده وقتی جواکی که یه سرکفتی ته بیتن پاش روجا که باش بو بیتن خاصا ملت کرد نو کد به قناغه دا زیده محتاجی هندینا که ما جواکی سرکفتی بهمی بوارده بیتن چکو کس سرکفتی ته بیتن چه بوارده بیتن تأکید ده ملت ما به قناغه نو که ام یا بندرزبون دولت دا ام گلت محتاجین کارت کرنا پیک اینا نخزانه اجبلی کو فایده سر دیکو بابا سر جنو میرا سر عائله بخو سر جواکی جی و سر ملت ما جی کد به قناغه سیست امتدا. بله ما مثلا اگرم بیشین هل بجارتنا هفجینی جاره من گفت چینگی بابته هل بجارتنا هفجینی استویکه دا بهرابتر و دیسان ناف جواکی مدا هفجین چهات ده هل بجارتن اری که چکره مب خوب خود هل بجارن یانجی دوره برند بنا اگر هل بجارتن و دستین شان کرناوه بله دوره راستی ما پیور قانونی هی ما پیور شریعتی هی ما پیور جواکی هی قانون بیش لازمه هر دو يعني ترازي مش اكودو اختياره وانا هر دو ترازي بنسر بكينانا في خزانه نكسك تعداريه الظلام يمكن نكسك تعداريه جنب كد شريعه جي عيني بندن شريعتي تنكو بكينانا خزانه لازمه رزمنديه هر دو كوبيت هر دو باكودو ترازي بنو وحتى تك شهر زوجي بن بظان اخلاقيه شويه روشتويه شويه نفسيتويه شويه مشكله صحي هنا انا حتى يعني اندامت درستن همي تشتغل داي بتشب جنيف بيتن تشب ظلام بيتن لازمه واضح وديار بيتن بو هر دولايا بري بكينانا يا خزانه واگر رازمندي سروان همي خاله ديش نيكا وقت دي خزانه راضي بتكا يعني بو بجنب عيبتي و ام باشيتي و بو بكينانا يا خزانه يا دي ناحيه جواكي راستين وكجواكي ما وقت اسپارزر کمدیش یعنی امید قناق که باش دا امید بورین هنگه یعنی دا برای یادی که بیتن بابه بیتن ام بجنی یادی بابا بیتن یا برای بیتن که چه دانشین و که آن جنی بکره این هر چند اوه صدا صد مایک نهات یا بس حتی که که امشین بیجین که چه اختیارت کرد کره اختیارت کرد یعنی دی فراز من دی هر دوکا پشت اینگه دی باب دبیج مادام دلوان هر دوکای ام دچین خازین امشین بیجین اساس نوکه یا بویا رازمندیا كتشو كرا بس با اري اختياروانا سر اساسه که يعني بيجي درست انا درست اوا بابتا که جلك مهمه كم سر راوستين اف كتش چه هزرت كتن وقت ظلام اختيار كت اف ظلامه چه هزرت كتن دمي كتش اختيار كتن اختياروانا بيورن او كنا يا خيزان راست تشتغلنك ام بيجين الفيري خيزان قدسيات اخويا هي وقت جن قبيل كتم ببيتا يعني شكتشينية ببيتا جن وظلام وقت قبيل كتم شكورينية ببيتا ظلام ومال بالريبة بتن التزامات كيف نسر ظلامت كيف نسر جناجي وهر وصا برامبري وان التزامات حقوق جي كتين حقوق برامبري اي كتين وبرامبري وهك بجن يعني خوشيك جي كهيو مقابلي وواجبات جي كتين لازم بدنا برتبط خو التزامات جنو مرينية عيال بونه بريبة برنه خوشي ونخوشي كوبشين بريبة بن امشين بيجين تحملها مسئولیتا بک اینا خزانه هبیتن اگر هزار خوب کن کو بچین تحمل بک اینا خزانه کن اوا گرینگترین خاله دیشن چکو صباحی فقیریا های نشین جان خوب رو ببند تدخل دی بابا تدخل دشایا های یا تیا های احتمال های نخوشی بود چه بن زاروکت وانا بود چه بن آن چه نبن یعنی گلک بجین آستان کبنت ریکواندا اگر نیت هر دوکا بو بک اینا خزانه کا بختور و یا باش بیتن و تحمل
مسئولیت یا جنو مرینی هبیتن و خزانه هبیتن بگمان دشین چه آستانگه که بیت اترکواندا تحمل بکن و برای واسه تعامل قلب کن کوی آستانگه نهیلن و سرکفتیانه برای ببن چون کو راستی شریک حیاتت ایکن یعنی همشین بیجین هفجینیا که یعنی یا بردوامه نه هم کلاس کدیکه برخوده ها بجیو نه هم تشتکه تو شیب گوهری خانیه که دلتن نده ده گوهری بوچی یعنی بوچی های چون وقت سر اساسه که باشه تا داناندن بردوامی پیدانا یا ویژیان پرنگه که باش و یه پیتر حق بشن روش بروش کو خوشتر بید نفاندا و اوه ده زاروک چید بن یعنی جه درست کرنا یا جیلک یا اف جیله یه گریدا یا پیوندی یا جنومرا و آن دیکو بابا و چند پیکت خوش بن دکارت کرنا که یا ایجابی آن یا بجن یا ارینی هیل سر نفسیت و رابونا وان زاروکا آن آواکرنا وی جیلینی اگر جی علاقت دوانت خوش نبن تأکیدی دکارت نکا سلبی هبیتن و ده پاشروج که گلکا یا بجن یا رش و باور بکجی وقتی مدیتن افسنه لت کبنا مشکله یعنی جریمه کت کن چه کشتن بیت چه دزی بیتن هر یعنی هکو بجن هر جریمه که کر بیتن وقتی حال نفسیه وانت تورجتن آن باحث اجتماعي وقت دا چیتن دراسه کتن چه کل لازم دراسه صح کت افزارو که یان دی بابتون فکر نکن یان باب نینه یان دیک نینه یان بردان مویلان چه بو یعنی هر نبونا بابی آن نبونا دیک آن خلافات تونت بردوام تأثیر خوی سرکی بو سلامسه تا ویزارو که بویا مجرم و مروه که سلبی سرجوا کیجی و سردی باباجی یعنی بجا بکینان خزانه گلک آگرنگه بیورن اختیارا یا ظلامی آن یا جن لازم سر اساسه که امنو بجین بس هما عقلا نبتنه بیتو عاطفت دانه بیتن چونکو اگر حیشه کدو جیب کن بس نه حیشه کرم تنه و یعنی انسانی چافتاری کتن تو همی واقعی وی ظلامی نبینی آن حقیقت و وی صفات یمی نبینی جنکیجی صبایی وقت شیب اکودت گانو و روجک و دروج و هیبک و شنگشنیکا او تش دیار بمدل جنکینا او تش نمدل ظلامی و شنیکا مشکل دست بکنو پشتی هکود بجن یعنی بینرن هجا خوش تی بینرن زید عزیز حاجه کردن کانال بادینان صد به خوشحالین خلک کانداد گله هم برای خوش ویدانیت برنامه هلی ناظرین دا هیویای چند داینه بشین ابریکیج خدمت های برای خوشی بکنو بابت دهاتی آراسته کردن بیت جه رازمندی هم برای خوش تی برزان و کیادیار برنامه هلی ناظرین گرینگی دتا بابت پیک اینانا خیزانه و جار سرکرنا همی کشن خیزانت نواجوا که مدا و تر خلکه که دا کسی که بسپور و شرازال دفمت بیده مهوانو گنگشت هدکنن لسر بابت اگه گرنگ برزان خلکن چوی داشت دست پیکی ما بحث جیو کاردگی ناویل سر که جو کرن ما بری خیزانه دیسا ما بحث هفنیاسینه که ناورا که جو کری داو دیسان چون ما بحث کارتگی نا دیکو بابا جی کر کنه دیکو بابا انجا چه کارتگی سر که جو کری ها بری بگیرن خیزانه افروکدا یا ما بحث نگیری اوجی خالن دست نشان که نه هفجینی نه اف که جو کرا دی چواشن بخو کسی که دست نشان کن کو اف کسی هب گیر بگ اینها خیزاناوی بتن بو که چیجی او بو کارشی راستشی بابت که گیرنگه یا دفم آماده وجی راستشی ما مستحق زده چلنگ و زده یا زیرک و شارازات بوار جواکی دا اوجی مامستا نجیبا نجیب کو اندام پرلمان عراق و سرکفتن جیب دست خو و اینا بو خلابه یا پرلمانی و چالاکوانت بوار رکخراو سیویل دا و پارزه رجیب ما 22 سالا کو راستشی چالاکوانه که زیرک یا جواکیه وان همین مثلا دا کار کیه دست پکی هم بجنی ما مساگره بخیر هاتی سپاسیات کن و سپاسیا وی پروگرامیت کن و راستی گلکی گرنگه تایبت بی وقتی و بو گنجد ما و بو وان خزان تنه درست کردن بله مامستا هر بجارتنا هفجینه براستشی گلکی گرنگه جارم بهین تو یک مامستا نجیبو بو ما چندین سالات پارزه بو ما یک وکی تاگوتی 22 ساله پتره ام بهین بگینان خیزانه تو چه بر خودت چند یا گرنگه بگینان خیزانه جاره بابا تقولك جرينجاك مواجه بداي وراستي جي نبس يعني زنجيرك عن حلقة كتنت الشيء سر هر بابتك جري داي حتى انه كيف حتى هل بجرتنا هفجيني وتشودي هل بجيري يعني برأيي من شيء جل حلقة سر بس ببابتك شيء كتو جلك جرينجا وتخلص جيناك مواهك كردا بكنا خزانة جرينترين قناغة
و قناغ جیان انسانی دا هر وصا بجین پیشکتنا حتی جواکی جی چنکو اف خزانه دسباهی زاروک چه بنو اف زاروک دبنا شنگستن وی جواکی اگر بکینانا خزانه سر اساس و شنگستن درست هاتا داناندن بگومان ده خزانه کا یا بختور خزانه کا ناجح وقتی بجی خزانه کا ناجح تو چه چند خزانه که ناجح دانی ده وقتی جواکی که یه سرکفتی تهبیتن پاش روجا کا باش بو هبیتن و خاصا املت کرد نو کد به قناغه دا زیده محتاجی هندینا کما جواکی سرکفتی بهمی بوارد هبیتن چکو کسی سرکفتی تهبیتن چه بوارد هبیتن تأکید ده ملت ما به قناغه نو که ام یا درزبونا دولت دا ام گلت محتاجین کارت کرنا پیک اینا نخزانه اجبلی کو فایده سر دیکو بابا سر جنو میرا سر عائله بخو سر جواکی جی و سر ملت ما جی کد به قناغه سیست امتدا. بله ما مثلا گرم بیشین هل بجارتنا هفجینی جاره من گفت چینگی بابته هل بجارتنا هفجینی استویکه دا بهرابتر و دیسان ناف جواکی مدا هفجین چهات ده هل بجارتن اری که چه کره مب خوب خود هل بجارن یانجی دوره برند بنا اگر هل بجارتنو دستین شان کرناوه. بله دوره راستی ما پیور قانونی هی ما پیور شریعتی هی ما پیور جواکی هی قانون بیشتر لازمه هر دو یعنی ترازی مش اکودو اختیار وان هر دو ترازی بن سر بکنار و خزانه نکسک تعداری الظلام بکد نکسک تعداری جنب بکد شریعت جی عینی بندن شریعتی تنکو بکنار خزانه لازمه رازمندی هر دو کابیت هر دو اکودو ترازی بنو و حتی تک شهرزاجی بن بزان اخلاقیه چویا روشتویه چویا نفسیتویه چویا مشکلة صحیحه نه چه صح حتى يعني عندما تدرستن همي تشتغل داي بتشب جنيفا بيتن تشب ظلام بيتن لازم واضح وديار بيتن بو هر دولايا بري بكينانا يا خزانه و اگر رازمندی سروان همي خالا ديش نيكا وقت ده خزانه راضي بيت كا يعني بو بجنب عيبتي و ام باشيتي و بو بكينانا خزانه يا دي ناحيه جواكي راستين و كجواكي ما وقت اسپارزر کمدیش یعنی امت قناق کا باش دا امت بورینینگه یعنی دا برای یادای که بیتن بابه بیتن ام بجن یادای بابا بیتن یا برای بیتن که چه دانشینو که آن جنه بکره این هر چند اوا صدا صد مایک نات یا بس حتی کینو که امشین بیجین که چه اختیارت کرد کره اختیارت کرد یعنی دی فرازمندی هر دوکا بشتینگه دای باب دبج مادام دلوان هر دوکای ام دچین خازین امشین بیجین اساس نوکه یا بویا رازمندی كتشو كرا بس با اري اختياروانا سر اساسه که يعني بيجي درست انا درست اوا بابتك جلك مهمه كم سر راوستين اف كتش چه هزرت كتن وقت ظلام اختيار كت اف ظلامه چه هزرت كتن دمي كتش اختيار كتن اختياروانا بيورن ابا كنا يا خيزان راست تشتغرنك ام بيجين الفيري خيزان قدسيات اخويا هي وقت جن قبيل كتم ببيتا يعني شكتشينية ببيتا جن وظلام وقت قبيل كتم شكورينية ببيتا ظلام ومال بالريبة بتن التزامات كبنا سر ظلامت كبنا سر جناجي وهر وصا برامبري وان التزامات حقوق جي كتين حقوق برامبري اي كتين وبرامبري وهك بجن يعني خوشيك جي كهيو مقابلي وواجبات جي كتين لازم بدنا برتبط خو التزامات جنو مرينية عيال بونه بريبة برنه خوشي ونخوشي كوبشين بريبة بن امشين بيجين تحملها مسئولیتا پیک اینا خزانه هبیتن اگر هزار خوب کن کوبچین تحمل پیک اینا خزانه کن اول گرینگترین خاله دیشن چون صباحی فقیریا های نشین جان خوب رو ببند تدخل دای بابای تدخل دشایا های یا تیا های احتمال های نخوشی بود چه بن زاروکت وانا بود چه بن آنچه نبن یعنی گلک بجین آستان کبنت ریکواندا اگر نیت هر دوکا بو پیک اینا خزانه کا بختور و یا باش بیتن و تحمل مسئولیت یا جنو مرینیه بیتن و خزانه بیتن بگمان دشین چه آستانگه که بیت اترکواندا تحمل بکن و برای واسه تعامل گل بکن کوی آستانگه نهیلن و سرکفتیانه برای ببن چون کو راستی شریک حیاتت ایکن یعنی همشین بیجین هفجینیه که یعنی یا بردوامه نه هم کراسه کده که برخوده ها بجیو نه هم تشتکه تو شیب گوهری خانیه که دلتن نده ده گوهری بوچی یعنی بوچی اوهی چون وقت سر اساسه که باشه داناندن بردوامی پیدانا یا ویژیان پرنگه که باش و یه پیتر حق بشن روش بروش کو خوشتر بیت نفاندا
و ابد ده زوروک چه بن یعنی جه درست کرنا یا جیلک یا اف جیله یه گریدا یا پیوندی یا جنومرا و آن دیک و بابا و چند پیکت خوش بن دکارت که نکا یا ایجابی آن یا بجن یا ارینی هیل سر نفسیت و رابونا وان زاروکا آن آواکرنا وی جیلینی اگر جی علاقت دوانت خوش نبن تأکیدی دکارت نکا سلبی هبیتن و ده پاش روجا کا گلکا یا بجن یا رش و باور بکجی وقتی مدیتن اف سنلت کبنا مشکله یعنی جریمه کت کن چه کشتن بیت چه دزی بیتن هر یعنی هکو بجن هر جریمه کا کر بیتن وقتی حال نفسیه وانت تورگتن آن باحث اجتماعي وقت دا چیتن دراسه کتن چکو لازم دراسه صح کت افزارو که یان دی بابتون فکر نکن یان باب نینه یان دیک نینه یان بردان مایلان چه بو یعنی هر نبونا بابی آن نبونا دیک آن خلافات تونت بردوام تأثیر خوی سرکی بو سرنسیت و ویزارو که بو مجرم و مروه که سلبی سرجوا کی جو سر دی باباجی یعنی بجا پکینان خزانه گلکا گرنگه پیورن اختیارا یا ظلامی آن یا جن لازم سر اساسه که امنو بجین بس هما عقلا نبتن بیتو عاطفت دا نبیتن چونکو اگر حیشه کدو جیب کن بس نه حیشه کرم تنه و یعنی انسانی چافتاری کتن تو همی واقعی وی ظلامی نبینی آن حقیقت و وی صفات یمی نبینی یا جنکیجی صبایی وقت شیب اکودوت گانو و روجک و دو روج و هیبک و بشنگش نیکا اوتش دیار بمدل جنکینا اوتش نمدل ظلامی و یشنیکا مشکل دست بکنو بشتی هکود بجن یعنی راست نه باشه واسه ده پتریا خفتنت خدا گوتی کو هل بشارتنا هفجینی اگر برازمندیا که چه کره بیده باشتر بیدن اره اف آزادی ها یا که چه آنیا کری بو هر دو بجن رگزن بارابتر به حسب کن اف آزادی همی گوایا باشه اف خوب هل بجرین یا نه اف خو دیف قانونه وکی ما گوتی قانون اگر کچ یا 18 سال یک کمتر بیتن لازم باب راضی بیتن دیف شریعت یجی لازم راضی بونا بابه بیتن ولی امر نه لباب ولی امر حکمش ویزدو اواکو پیتر بسیار که زانیتن کو تاگی گرنگ بارزان خلکن چوی داشت دست فکر ما بحث جی کاردکی ناویل سر که جو کرد ما بری خزانه دیسا ما بحث هفنیاسینه که ناورا که جو کرد و دیسا چون ما بحث کاردکی نا دیکو بابا جی کرد خانه دیکو بابا انجا چه کاردکی سر که جو کرد ها بری بگیرن خزانه افروکدا یا ما بحث نگیری اوجی خالن دست نشان که نه هفجینی نه اف که جو کرد چهاشن بخو کسی که دست نشان کن کو اف کسی هب گیر بگ اینها خزانوی بتن بو که چیجی او بو کارشی راستشی بابت که گیرنگه یا دفم آماده وجی راستشی ما مستحق زده چلنگ و زده یا زیرک و شارازات بوار جواکی دا اوجی ما مستا نجیب کو اندام پرلمان عراق و سرکفتن جی دست خو و اینا بو خلابهت یا پرلمانی و چالاکوانت بوار رکخراو سیویل دا و پارزه رجی بو ما 22 سالا کو راستشی چالاکوانه که زیرک یا جواکیه وان همین مثلا دا کار کیه دست پی کم بجنه ما مسا گلک بخیر هاتی سپاسیات کن و سپاسیا وی پروگرامیت کن و راستی گلک گرنگه تایبت بی وقتی و بو گنجد ما و بو وان خزان تنه درست کردن بله ما مسا هر بجارتنا هفجینه براستشی گلک گرنگه جارم بهین تو یک ما مستا نجیبو بو ما چندین سالات پارزه بو ما یک وکی تاگوتی 22 ساله پتره ام بهین بگینان خزانه تو چه بر خودت چند یا گرنگه بگینان خزانه جاره بابا تاگله که گرنگه که مواجه پیدایی و راستی جی نبس یعنی زنجیره کن حلقه کتنه تو شی سر هر بابته که گره دی حتی نکب که حتی هل بجارتنا هفجینی و چواده هل بجیری یعنی برای من تو شی گله حلقه سر بس بی بابتی چی که تو گله که گرنگه و تو خلاص جینا که مواه که کرده بگینان خزانه گرنگترین قوناغه و قناغ جیان انسانی دا هر وصا بجن پیشکتنا حتی جواکی جی چنکو اف خزانه دسباهی زاروک چه بنو اف زاروک دبنا شنگستن وی جواکی اگر بکینان خزانه سر اساس و شنگستن درست هاتا داناندن بگومان ده خزانه که یا بختور خزانه که ناجح وقتی بجی خزانه که ناجح تو چه چند خزانه که ناجح دانی ده وقتی جواکی که یه سرکفتی تهبیتن پاش روجه که باش بو هبیتن و خاصا املت کرد نو کد به قناغه دا زیده محتاجی هندینه که ما جواکی سرکفتی بهمی بوارد
ده بیتن چکو کسی سرکفتی ته بیتن چه باره ده بیتن تأکید ده ملت ما به قناغانو که ام یا درزبون دولت ده ام گلت محتاجین کارت کرنا پیک اینا خزانه اجبلی کو فایده سر دیکو بابا سر جنو میرا سر عائله بخو سر جواکی جی و سر ملت ما جی کد به قناغا سیاست امتدا. بله ما مثلا اگرم بشین هل بجارتنا هفجینی جاره من گفت چینگی بابته هل بجارتنا هفجینی استویکه ده بهرابتر و دیسان ناف جواکی مدا هفجین چهات ده هل بجارتن اری که چه کره مب خوب خود هل بجارن یانجی دوره برند بنا اگر هل بجارتن و دستین شان کرنوا. بله دوره راستی ما پیور قانون هی ما پیور شریعتی هی ما پیور جواکی هی قانون بیشتر لازمه هر دو یعنی ترازی مش اکودو اختیار وان هر دو ترازی بنسر بکنار و خزانه نکسک تعداری الظلام يمكن نکسک تعداری جنب کد شریعت جی عینی بند شریعتی تنکو بکنار خزانه لازمه رازمندی هر دو کابیت هر دو اکودو ترازی بنو و حتی تک شهر زوجی بن بزان اخلاقیه شويه روشتويه شويه نفسيتويه شويه مشكله صحيحه انا تش صحه حتى يعني عندما تدرستن همي تشتغل داي بتشب جنيفا بيتن تشب ظلام بيتن لازمه واضح وديار بيتن بو هر دولايا بري بكينانا يا خزانه و اگر رازمندی سروان همي خاله دیش نیکا وقتی ده خزانه راضی بیت کا یعنی بو بجنب عیبتی و ام باشیتی و بو بکینانا خزانه یا دی ناحیه جواکی راستین و که جواکی ما وقت اسپارزر کمدیش یعنی امت قناقه کا باش دا امت بورینینگه یعنی دا برای یادای که بیتن بابه بیتن ام بجن یادای بابا بیتن یا برای بیتن که چه دانشین و که آن جنه بکره این هر چند اوا صدا صد مایک نات یا بس حتی کینو که امشین بیجین که چه اختیارت کت کره اختیارت کت یعنی دی فرازمندی هر دوکا بشتینگه دای باب دبیج مادام دلوان هر دوکای ام دچین خازین امشین بیجین اساس نوکه یا بویا رازمندی كتشو كرا بس با اري اختياروانا سر اساسه که يعني بيجي درست انا درست اوا بابتك جلك مهمه كم سر راوستين اف كتش چه هزرت كتن وقت ظلام اختيار كت اف ظلامه چه هزرت كتن دمي كتش اختيار كتن اختياروانا بيورن وكنا يا خيزان راست تشتغرنك ام بيجين الفيري خيزان قدسيات اخويا هي وقت جن قبيل كتم ببيتا يعني شكتشينية ببيتا جن وظلام وقت قبيل كتم شكورينية ببيتا ظلام ومال بالريبة بتن التزامات كيف سر ظلامت كيف سر جنجي وهر وصى برامبري وان التزامات حقوق جي كتين حقوق برامبري اي كتين وبرامبري وهك بجن يعني خوشيك جي كهيو مقابلي وواجبات جي كتين لازم بدنا برجبت خو التزامات جنو مرينية عيال بونه بريبة برنه خوشي ونخوشي كوبشين بريبة بن امشين بيجين تحملها مسئولیتا پیک اینا خزانه هبیتن اگر هزار خوب کن کوبچین تحمل پیک اینا خزانه کن اوا گرینگترین خاله دیشن چون صباحی فقیریا های نشین جان خوب رو ببند تدخل دای بابا تدخل دشایا های یا تیا های احتمال های نخوشی بود چه بن زاروکت وانا بود چه بن آنچه نبن یعنی گلک بجین آستان کبنت ریکواندا اگر نیت هر دوکا بو پیک اینا خزانه کا بختور و یا باش بیتن و تحمل مسئولیت یا جنو مرینیه بیتن و خزانه بیتن بگمان دشین چه آستانگه که بیت اترکواندا تحمل بکن و برای واسه تعامل قلب کن کوی آستانگه نهیلن و سرکفتیانه برای ببن چون کو راستی شریک حیاتت ایکن یعنی همشین بیجین هفجینیه که یعنی یا بردوامه نه هم کراسه کده که برخوده ها بجیو نه هم تشتکه تو شیب گوهری خانیه که دلتن نده ده گوهری بوچی یعنی بوچی اوهی چون وقت سر اساسه که باشه تا داناندن بردوامی پیدانا یا ویژیان پرنگه که باش و یه پیتر حق بجن روش بروش که خوشتر بیت نفاندا و اوه ده زاروک چه بن یعنی جه درست کرنا یا جیلک یا اف جیله یه گریدا یا پیوندی یا جنومرا و آن دیک و بابا و چند پیکت خوش بن دکارت که نکا یا ایجابی آن یا بجن یا ارینی هیل سر نفسیت و رابونا وان زاروکا آن آوا کرنا وی جیلینی اگر جی علاقت وانت خوش نبن
تأکیدی د کارتنکا سلبیه بیتن و د پاش روژه که گلکا یا بجین یا رش و باور بکجی وقتی مدیتن اف سنه لت کبنا مشکله یعنی جریمه کت کن چه کشتن بیت چه دزی بیتن هر یعنی هکو بجین هر جریمه که کر بیتن وقتی حال نفسیه و انت تورگتن آن باحث اجتماعي وقت دا چیتن دراسه کتن چکو لازم دراسه صح کت افزارو که یان دی بابتون فکر نکن یان باب نینه یان دیک نینه یان بردان ویلان چه بو یعنی هر نبونا بابی آن نبونا دیکه آن خلافات تونت بردمم تأثیر خوی سرکی بو سرمسه تا ویزارو که بو مجرم و مروه که سلبی سرجوا کی جو سر دی باباجی یعنی بجا پکینان خزانه گلکا گرنگه پیورن اختیارا یا ظلامی آن یا جن لازم سر اساسه که امنو بجین بس هما عقلا نبتنه بیتو عاطفت دا نبیتن چونکو اگر حیشه کدو جیب کن بس نه حیشه کرم تنه و یعنی انسانی چافتاری کتن تو همی واقعی وی ظلامی نبینی آن حقیقت و وی صفات تو یمی نبینی یا جنکیجی صبایی وقت شیب اکودوت گانو و روجک و دو روج و هیبک و بشنگش نیکا او تش دیار بمدل جنکینا او تش نبدل ظلامی و یش نیکا مشکل دست بکنو بشتی هکود بجن یعنی راست نه باشه واسه دا پتریا خفتنت خدا گوتی کو هل بشارتنا هفجینی اگر برازمندیا که چه کره بیده باشتر بیدن اره اف آزادی ها یا که چه آنیا کری بو هر دو بجین رگزن بارابتر به حسب کن اف آزادی همی گوایا باشه اف خوب هل بجرین یا نه اف خو دیف قانونه وکی ما گوتی قانون اگر کچ یا 18 سال کمتر بیتن لازم باب راضی بیتن دیف شریعت یجی لازم راضی بونا باب بیتن ولی امر نه لباب ولی امر حکمش ویزدو اوه کو پیتر بسیار که زانیتن کو افکره یه بکرهات یه بو کچاوی آن بو خیشکاوی آن بو یعنی کو ببیتا زاوایوانا و دشت خیزانه که بکنن پیتر معلومات سرکم کت کال کیره چت کتن لو كحال حاضر راستی بین یابویا کو بجن یعنی اختیارا که چکورا آزادیانو که پیتر هی بس از بینم اگر راضی بونا یعنی یا بجنی ولی امری و دیبا بت بیتن دهش یا باشتر بده یا خوشتر بیتن بو چی چنکو دیتنا کسین ماسترش کچه خاصن که کچهش تا نگهش بتا عمره که وصا کو بشتن مامستا نجیب کو اندام پرلمان عراق و سرکفتن جیب دست خوب اینه بو خلابهت یا پرلمانی و چالاکوانت بوار رکخراب سیویل دو پارزه رجیب ماه 22 ساله کو راستشی چالاکوانه که زیرک یا جواکیه وان همین مثلا دا کار کیه دست بکی هم بجنه مامستا گلک بخیر هاتی سپاسیات کن و سپاسیا وی پروگرامیت کن کو راستی گلک گرنگه بتایبت بی وقتی و بو گنجد ما و بو وان خزان تنه درست کردن بله مامستا هر بجارتنا هفجینه براستشی گلک گرنگه جارم بهین تو یک مامستا نجیب و بو ماه چندین سالات و پارزه بو ماه مکوی کی تاگوتی 22 ساله پتره ام بهین پیکینان خزانه تو چه بر خدا چند یا گرنگه پیکینان خزانه جاره بابا گلک گرنگه که مواجه پیدای و راستی جی نبس یعنی زنجیره کن حلقه کتنه تو شی سر هر بابت کی گره دی حتی نو که حتی هل بجارتنا هفجینی و چواده هل بجری یعنی برای من شی گله حلقه سر بس بی بابتی چی که تو گلک گرنگه و تو خلاص جینا که مواه کی کرده بکنن خزانه گرنگترین قوناغه و قناغ جیان انسانی دا هر وصا بجین پیشکتنا حتی جواکی یجی چنکو اف خزانه دسباهی زاروک چه بنو اف زاروک دبنا شنگستن وی جواکی اگر بکینان خزانه سر اساس و شنگستن درست هاته داناندن بگومان ده خزانه که یا بختور خزانه که ناجح وقتی بجی خزانه که ناجح تو چند خزانه که ناجح دانی ده وقتی جواکی که یه سرکفتی تهبیتن پاش روجه که باش بو هبیتن و خاصا املت کرد نو کد بقناغه دا زیده محتاجی هندینه که ما جواکی سرکفتی بهمی بوارده هبیتن چکو کسی سرکفتی تهبیتن چه بوارده هبیتن تأکید ده ملت ما بقناغه نو که ام یا درزبون دولت دا ام گلت محتاجین کارت کرنا پیک اینا خزانه اجبلی کو فایده سر دیکو بابا سر جنو میرا سر عائله بخو سر جواکی جی و سر ملت مجی کد بقونا غاسیست امتدا بله ما مثلا اگرم بیشین هل بجارتنا هفجینی جاره من گوتی چینگی بابته هل بجارتنا هفجینی ستویکه دا بهرابتر و دیسان ناف جواکی مدا
هفجین چهات ده هل بجارتن اری که چکره مب خوب خود هل بجارن یان جی دور برند بنا اگر هل بجارتن و دستین شان کرنوا بله دویره راستی ما پیوره قانونه هی ما پیوره شریعتی هی ما پیوره جواکی هی قانون بیشتر لازمه هر دو يعني ترازي مش ايكودو اختياره وانا هر دو ترازي بنسر بكينانا في خزانه نكسك تعداريه الظلام يمكن نكسك تعداريه جنب كد شريعه جي عيني بندن شريعتي تنكو بكينانا خزانه لازمه رزمنديه هر دو كوبيت هر دو بايكودو ترازي بنو وحتى تك شهرزوجي بن بظان اخلاقييه شويه روشتويه شويه نفسيتويه شويه مشكله صحي هنا انا حتى يعني عندما تدرستن همي تشتغل داي تشب جنيف بيتن تشب ظلام بيتن لازمه واضح وديار بيتن بو هر دولايا بري بكينانا يا خزانه واگر رازمندي سروان همي خاله ديش نيكا وقت دي خزانه راضي بتكا يعني بو بجنب عيبتي و ام باشيتي و بو بكينانا خزانه يا دي ناحيه جواكي راستين وكجواكي ما وقت اسپارزر کمدیش یعنی امت قناق کا باش دا امت بورینینگه یعنی دا برای یادای که بیتن بابه بیتن ام بجنی یادای بابا بیتن یا برای بیتن که چه دانشین و که آن جنه بکره این هر چند اوا صدا صد مایک نات یا بس حتی کینو که امشین بیجین که چه اختیارت کرد کره اختیارت کرد یعنی دی فراز من دی هر دوکا بشتینگه دی باب دبج مادام دلوان هر دوکای ام دچین خازین امشین بیجین اساس نوکه یا بویا رازمندیا كتشو كرا بس با اري اختياروانا سر اساسه که يعني بيجي درست انا درست اوا بابتا که گله که مهمه که امسر راوستين اف که چه هزرت کتن وقت ظلام اختیار کت اف ظلامه چه هزرت کتن دمی که چه اختیار کتن اختياروانا بيورن او كنا يا خيزان راستي تشتغرنك ام بيجين الفيري خيزان قدسيات اخويا هي وقت جن قبيل كتم ببيتا يعني شكتشينية ببيتا جن وظلام وقت قبيل كتم شكورينية ببيتا ظلام ومال بالربا بتن التزامات كيف نسر ظلامت كيف نسر جناجي وهر وصا برامبري وان التزامات حقوق جي كتين حقوق برامبري اي كتين وبرامبري وهك بجن يعني خوشيك جي كهيو مقابلي وواجبات جي كتين لازم بدنا برجبت خوك التزامات جنو مرينية عيال بونه بربا برنه خوشي ونخوشي كوبشين بربا بن امشين بيجين تحملها مسئولیتا بک اینانا خزانه هبیتن اگر هزار خوب کن کو بچین تحملها بک اینانا خزانه کن اوا گرینگترین خاله دیشین چکو صباحی فقیریا های نشین جیان خوب رو ببند تدخل دی بابا تدخل دشایا های یا تیایا های احتمال های نخوشی بود چه بن زاروکت وانا بود چه بن آن چه نبن یعنی گلک بجین آستان کبنت ریکواندا اگر نیت هر دوکا بو بک اینانا خزانه کا بختور و یا باش بیتن و تحملها مسئولیتا یا جنو مرینیه بیتن و خزانه بیتن بگمان دشین چه آستانگه که بیت اترکواندا تحمل بکن و برای واسه تعامل گل بکن کوی آستانگه نهیلن و سرکفتیانه برای ببن چون کو راستی شریک حیاتت ایکن یعنی همشین بیجین هفجینیه که یعنی یا بردوامه نه هما کلاسه که دکه برخوده ها بجیو نه هما تشتکه تو شیب گوهری خانیه که دلتن نده ده گوهری بوچی یعنی بوچی های چون وقت سر اساسه که باشه تا داناندن بردوامی پیدانا یا ویژیان پرنگه که باش و یه پیتر حق بشن روش بروش که خوشتر بیت نفاندا و اوه ده زاروک چید بن یعنی جه درست کرنا یا جیلک یا اف جیله یه گریدا یا پیوندی یا جنومرا و آن دیکو بابا و چند پیکت خوش بن دکارت که نکا یا ایجابی آن یا بجن یا ارینی هیل سر نفسیت و رابونا وان زاروکا آن آواکرنا وی جیلینی اگر جی علاقت دوانت خوش نبن تأکیدی دکارت نکا سلبی هبیتن و ده پاشروج اکا گل اکا یا بجن یا رش و باور بکجی وقتی مدیتن افسنه لت کبنا مشکله یعنی جریمه کت کن چه کشتن بیت چه دزی بیتن هر یعنی هکو بجن هر جریمه که کر بیتن وقتی حال نفسیه وانت تورگتن آن باحث اجتماعي وقت دا چیتن دراسه کتن چه کل لازم دراسه صح کت افزارو که یان دی بابتون فکر نکن
یان باب نینه یان دیک نینه یان بردان ویلان چه بو یعنی هر نبونا بابی آن نبونا دیکه آن خلافات تونت بردوام تأثیر خوی سرکی بوی سلام ستا ویزارو که بوی مجرم و مروه که سلبی سرجوا کی جو سردی باباجی یعنی بجا بکینان خزانه گلک آگرنگه بیبرن اختیارا یا ظلامی آن یا جن لازم سر اساسه که امنو بجیم بس هما عقلا نبتنه بیتو عاطفت دا نبیتن چونکو اگر حیشه کدو جیب کن بس نه حیجه کرم تنه و يعني انساني چافتاری کتن تو همی واقعی وی ظلامی نبینی آن حقیقت و وی صفات یمی نبینی جنکیجی صبایی وقت شیب اکودوت گانو و روجک و دو روج و هیبک و شنگشنیکا او تش دیار بمدل جنکینا او تش نمدل ظلامی و شنیکا مشکل دست بکنو پشتی هکود بجن یعنی راست نه باشه واسه ده پتر یا خفتنت خدا گوتی که هل بشارتنا هفجین اگر برازمندیا که چه کاری بیده باشتر بیدن اره اف آزادی ها یا که چه آنیا کاری بو هر دو بجین رگزن بارا بتر بحث کن اف آزادی همی گوایا باشه اف خوب هل بجرن یا نه اف خو دیف قانونه وکی ما گوتی قانون اگر کچ یا 18 سالی کمتر بیتن لازم باب راضی بیتن دیف شریعت یجی لازم راضی بونا باب بیتن ولی امر نه الا باب ولی امر حکمش ویز دو اوا کو پیتر بسیار که زانیتن کو اف قرا یه کرهات یه بو کچاوی آن بو خیشکاوی آن بو یعنی کو ببیتا زاوایوانا و دشت خیزانه که بکنن پیتر معلومات سرکم کت کال کیره چت کتن لو که حال حاضر راستی بین یا بویا کو بجن یعنی اختیارا که قرا آزادیانو که پیتر هی بس از بینم اگر راضی بونا یعنی یا بجنی ولی امری و دی بابت ببیتن دهش یا باشتر بده یا خوشتر بیتن بو چی چنکو دیتنا کسین ماسترش که چه خاصن که چش تا نگه بتاع امریکا واسه کو بشتن درس بریاره خوب دتن امشه بيجين هشتا نگه يعني 18 ساليه چنكو 15 ساليه يجي ديف قانون وديف شريعه تشيت شيكتن مجال شيكرنه يعني حقيقه بس رازم دي ولي امر بس 18 سالي وقتي تشيتن بولي امر بس ديف شريعتي نشيتن بيتر ده پیزانین جواکی و حوالی بسیار کتن آن پیتر یه دیر بینترش شکچه آن همی لاینن کوری ده نورگیتن مالاوی خیزانوی که او چوان رفتارتان چوانن که بشیتن بریاره که باشتر بدتن و نکه نجیبا بمای چندین سالات و پارزر بمای مک وکی تاگوتی 22 ساله پتره ام بهین پیکینان خیزانه تو چه بر خودت چند یا گیرنگه پیکینان خیزانه جاره بابا گلک گرینگاک مواجه پیدای و راستی جی نبس يعني زنجيرك عن حلقة كتنت الشيء سر هر بابته كي جريدي حتى انه كيف حتى هل بجرتنا هفجيني وشواده هل بجيري يعني برأيي من شيء جلك حلقة سر بس ببابتي شيء كتو جلك جرينجا وتخلص جناكي مواهيك كردا بكنا خزانة جرينترين قناغة و قناغ جیان انسانی دا هر وصا بجین پیشکتنا حتی جواکی جی چنکو اف خزانه دسباهی زاروک چه بنو اف زاروک دبنا شنگستن وی جواکی اگر بکینان خزانه سر اساس و شنگستن درست هاتا داناندن بگومان ده خزانه که یا بختور خزانه که ناجح وقتی بجی خزانه که ناجح تو چند خزانه که ناجح دانی ده وقتی جواکی که یه سرکفتی تهبیتن پاش روجه که باش بو هبیتن و خاصا املت کرد نو کد به قناغه دا زیده محتاجی هندینه که ما جواکی سرکفتی بهمی بوارد هبیتن چکو کسی سرکفتی تهبیتن چه بوارد هبیتن تأکید ده ملت ما به قناغه نو که ام یا بندرزبون دولت دا ام گلت محتاجین کارت کرنا پیک اینا نخزانه اجبلی کو فایده سر دیکو بابا سر جنو میرا و سر عائله بخو سر جواکی جی و سر ملت ما جی کد بقونا غاسیست امتدا بله ما مثلا اگرم بیشین هل بجارتنا هفجینی جاره من گوتی چینگی بابته هل بجارتنا هفجینی ستویکه دا بهرابتر و دیسان ناف جواکی مدا هفجین چهات ده هل بجارتن اریکی چکوره مب خوب خود هل بجارن یانجی دوره برند بنا اگر هل بجارتنو دستین شان کرناو
بلد بره راستی ما پیور قانونی هی ما پیور شریعتی هی ما پیور جواکی هی قانون بیشتر لازمه هر دو يعني ترازي مش اكودو اختياره وانا هر دو ترازي بنسر بكينانا في خزانه نكسك تعداريه الظلام يمكن نكسك تعداريه جنب كد شريعه جي عيني بندن شريعتي تنكو بكينانا خزانه لازمه رزمنديه هر دو كوبيت هر دو باكودو ترازي بنو وحتى تك شهر زوجي بن بظان اخلاقيويه شويه روشتويه شويه نفسيتويه شويه مشكله صحي هنا انا حتى يعني عندما تدرستن همي تشتغل داي بتشب جنيفا بيتن تشب ظلام بيتن لازمه واضح وديار بيتن بو هر دولايا بري بكينانا يا خزانه واگر رازمندي سروان همي خاله ديش نيكا وقت دي خزانه راضي بتكا يعني و بجنب عيبتي و ام باشيتي و بو بكينانا يا خزانه يا دي ناحيه جواكي راستين وك جواكي ما وقت اسپارزر کمدیش یعنی امت قناق کا باش دا امت بورینینگه یعنی دا برای یادای که بیتن بابه بیتن ام بجنی یادای بابا بیتن یا برای بیتن که چه دانشینو که آن جنه بکره این هر چند اوا صدا صد مایک نات یا بس حتی کینو که امشین بیجین که چه اختیارت کرد کره اختیارت کرد یعنی دی فراز من دی هر دوکا بشتینگه دای باب دبج مادام دلوان هر دوکای ام دچین خوازین امشین بیجین اساس نوکه یا بویا رازمندیا كتشو كرا بس با اري اختياروانا سر اساسا که يعني بيجي درست انا درست اوا بابتا که جلك مهمه كم سر راوستين اف كتش چه هزرت كتن وقت ظلام اختيار كت اف ظلامه چه هزرت كتن دمي كتش اختيار كتن اختياروانا بيورن وكنا يا خيزان راست تشتغلنك ام بيجين الفيري خيزان قدسيات اخويا هي وقت جن قبيل كتم ببيتا يعني شكتشينية ببيتا جن وظلام وقت قبيل كتم شكورينية ببيتا ظلام ومال بالريبة بتن التزامات كبنا سر ظلامت كبنا سر جناجي وهر وصا برامبري وان التزامات حقوق جي كتين حقوق برامبري اي كتين وبرامبري وهك بجن يعني خوشيك جي كهيو مقابلي وواجبات جي كتين لازم بدنا برجبت خوك التزامات جنو مرينية عيال بونه بريبة برنه خوشي ونخوشي كوبشين بريبة بن امشين بيجين تحملها مسئولیتا بک اینانا خزانه هبیتن اگر هزار خوب کن کو بچین تحملها بک اینانا خزانه کن اوا گرینگترین خاله دیشین چون صباحی فقیریا های نشین جیان خوب رو ببن تدخل دای بابا تدخل دشایا های یا تیایا های احتمال های نخوشی بود چه بن زارو کتوانا بود چه بن آن چه نبن یعنی گلک بجین آستان کبنت ریکواندا اگر نیت هر دوکا و بو بک اینانا خزانه کا بختور و یا باش بیتن و تحملها مسئولیتا یا جنو مرینیه بیتن و خزانه بیتن بگمان دشین چه آستانگه که بیت اترکواندا تحمل بکن و برای واسه تعامل قلب کن کوی آستانگه نهیلن و سرکفتیانه برای ببن چون کو راستی شریک حیاتت ایکن یعنی همشین بیجین هفجینیه که یعنی یا بردوامه نه هما کراسه که دکه برخوده ها بجیو نه هما تشتکه تو شیب گوهری خانیه که دلتن نده ده گوهری بوچی یعنی بوچی های چون وقت سر اساسه که باشه داناندن بردوامی پیدانا یا ویژیان پرنگه که باش و یه پیتر حق بشن روش بروش کو خوشتر بیت نفاندا و اوه ده زاروک چه بن یعنی جه درست کرنا یا جیلک یا اف جیله یه گریدا یا پیوندی یا جنو میرا و آن دیکو بابا و چند پیکت خوش بن دکارت که نکا یا ایجابی آن یا بجن یا ارینی هیل سر نفسیت و رابونا وان زاروکا آن آواکرنا وی جیلینی اگر جی علاقت دوانت خوش نبن تأکیدی دکارت نکا سلبی هبیتن و ده پاشا روژه که گلکا یا بجن یا رش و باور بکجی وقتی مدیتن افسنه لت کبنا مشکله یعنی جریمه کت کن چه کشتن بیت چه دزی بیتن هر یعنی هکو بجن هر جریمه که بیتن وقتی حاله نفسیه وانت تورگتن آن باحث اجتماعي وقت دا چیتن دراسه کتن چه کل لازم دراسه صح کت افزارو که یان دای بابتون فکر نکن یان باب نینه یان دیک نینه یان بردان واینا چه بو یعنی هر نبونا بابی آن نبونا دیک آن خلافات تونت بردوام تاثیر خویا سرکی بو سلامسه تا ویزارو که بویا مجرم و مروه که سلبی سرجوا کیجی و سردای باباجی یعنی بجا بکینان خزانه گلک آگرنگه بیورن اختیارا یا ظلامی آن یا جن لازم سر اساسه که امنو بجین بس هما عقلا نبتن بیتو عاطفت دا نبیتن چون
چنكو اگر حيش اكودو جيب كان بس نحيجي كلمتني حيجي كلمتني يعني انساني تشافتاري كتن تهمي واقعي وی ظلمی نبینی آن حقیقت و وی صفات یمی نبینی جنکیجی صبایی وقت شیب اکودت گانو و روجک و دروج و هیبک و شنگشنیکا او تش دیار بمدل جنکینا او تش نبدل ظلمی و شنیکا مشکل دست بکنو پشتی هاکد بجن یعنی راست نه باشه واسه ده پتریا خفتنت خدا گوتی کو هل بشارتنا هفجینی اگر برازمندیا که چه کاری بیده باشتر بیدن اره اف آزادی ها یا که چه آنیا کاری بو هر دو بجین راگزن بارا بتر بحث کن اف آزادی همی گوایا باشه اف خوب هل بجرن یا نه اف خو الديف قانون وكي ما قلتي قانون اگر كتش يا 18 سال كمتر بيتن لازم بابي راضي بيتن ديف شريعتي يجي لازم راضي بونا بابي بيتن ولي امر نايل باب ولي امر حكماش بيزدو اواكو بيتر بسيار كاب زانيتن كو افكرا يبكيرهات يبو كتشاوي ام بو خيشكاوي ام بو يعني كو ببيتا زافايوانا ودشيت خزانك بكن بيتر معلومات سركم كات كال كيريا تشتكتن لوكا حال حاضر راستي بين يبويا كو بجن يعني اختيارك كتشكورا ازاديانو كبيتر هاي بس از بينم اگر راضی بونا يعني یا بجنی ولی امری و دی بابت و بیتن دهش یا باشتر بده یا خوشتر بیتن بو چی چنکو دیتنا کسی ماسترش که چه خاصا که کچش تا نگه بتا امریکا واسه کو بشتن درس بریار خوب دتن امشه بجین هشتا نگه بتا يعني 18 سالی چنکو 15 سالی جی دیف قانون و دیف شریعتی تشیت شیکتن مجال شیکرنه يعني حقیقه بس رازم دی ولی امری بس 18 سالی وقتی تشیتن به ولی امر بس دیف شریعتی نه نشیتن پیتر ده پیزانین جواکی و حوالی توی بسیار کتن آن پیتر یه دیر بینترش شکچه آن همی لاین کوری ده نورگیتن مالاوی خیزانوی که او چوان رفترتان چوانن که بشیتن بریاره که باشتر بدتن و نکه بارا پیتر جی امشن بجین یه ولی هاتی که وقتی کچ اختیارا کوری جید کتن رأي مال ور بقريتن باشترا رأي خيش كبريت خو ان ديبابت خو ان ولي امر خو بزامش بس اگر كيش درس بيت وقري باش بيتن ديباب جبنا رأي جرو ان ولي امر بيت امنا دين افجي خلتا يعني اگر صفات خراب دف قري نبون شمالك باش بيتن اخلاقك باش بيتن بكير بكينانو خزانه بيتن بوك تشوانا باش اخيش كون باش بيتن لازم اوجي رفص نكن ان رفص كان سر كوبا ولا عقل ما جنبري ان هم مساله يا بجن يا شخصي ان يا مزاجي لا يعني اختيار ده هر وصا بجن بيشكتنا حتى جواكي يجي چنكو اف خزانه دسباهی زاروک چه بنو اف زاروک دبنا شنگستن وی جواکی اگر بکینان خزانه سر اساس و شنگستن درست هاتا داناندن بگومان ده خزانه که یا بختور خزانه که ناجح وقتی بجی خزانه که ناجح تو چه خزانه که ناجح دانی ده وقتی جواکی که یه سرکفتی تهبیتن پاش روجه که باش بو هبیتن و خاصا املت کرد نو کد بقو ناغدا زیده محتاجی هندینا که ما جواکی سرکفتی بهمی بوارد هبیتن چکو کسی سرکفتی تهبیتن بچه بوارد هبیتن تأکید ده ملت ما بقو ناغدا که ام یا درزبون دولت ده ام گلت محتاجین کارت کرنا پیک اینا خزانه اجبلی کو فایده سر دیکو بابا سر جنو میرا سر عائله بخو سر جواکی جی و سر ملت ماجی کد بقونا غاسیست امتدا بله ما مثلا اگرم بشین هل بجارتنا هفجینی جاره من گفت چینگی بابته هل بجارتنا هفجینی ستویکه ده بهرابتر و دیسان ناف جواکی مدا هفجین چهات ده هل بجارتن اری که چه کره مب خوب خود هل بجارن یانجی دوره برند بنا اگر هل بجارتنو دستین شان کرناوه بله بيري راسي ما بيبري قانون هي ما بيبري شريعتي هي ما بيبري جواكي هي قانون بيش لازم هردو يعني ترازي مش ايكودو اختياره وانا هردو ترازي بنسر بكينانا في خزانه نكسك تعداريه الظلام يمكن نكسك تعداريه جنب كد شريعه جي عيني بندن شريعتي تنكو بكينانا خزانه لازم رازمنديه هردو كوبيت هردو بايكودو ترازي بنو وحتى تك شهر زوجي بن بظان الاخلاقيه
روانیه چویا روشتویه چویا نفسیتویه چویا مشکلة صحي هنا أنا چه صحت حتى يعني اندامت درستن همي تشتغل داي چه بجنبه بیتن چه بظلام بیتن لازمه واضح و دیار بیتن بو هر دولایا بری پکینانا یا خزانه و اگر رازمندی سروان همی خالا دیش نیکا وقتی ده خزانه راضی بیت که یعنی بو بجنب عیبتی و آن باشیتی و بو پکینانا خزانه یا دی نحیا جواکی راستین و که جواکی ما وقت اسپارزر کمدیش یعنی امت قناق کا باش دا امت بورینینگه یعنی دا برای دایکی بیتن بابه بیتن ام بجن یا دای بابا بیتن یا برای بیتن که چه دانشین و که آن جنه بکر این هر چند اوا صدا صد مایک نهات یا بس حتی که نو که امشین بیجین که چه اختیارت کرد کار اختیارت کرد یعنی دی فراز من دی هر دوکا بشتینگه دای باب دبج مادام دلوان هر دوکای ام دچین خازین امشین بیجین اساس نو که یا بویا رازمندیا كتشو كرا بس با اري اختياروانا سر اساسه که يعني بيجي درست انا درست افا بابتا که جلك مهمه كم سر راوستين اف كتش چه هزرت كتن وقت ظلام اختيار كت اف ظلامه چه هزرت كتن دمي كتش اختيار كتن اختياروانا بيبرن ابا كنا يا خيزان راستش تگرنك ام بيجين الفيري خيزان قدسيات اخويا هي وقت جن قبيل كتم ببيتا يعني شكتشينية ببيتا جن وظلام وقت قبيل كتم شكورينية ببيتا ظلام ومال بالربا بتن التزامات كبنا سر ظلامت كبنا سر جناجي وهر وصا برانبري وان التزامات حقوق جي كتين حقوق برانبري اي كتين وبرانبري وهك بجن يعني خوشيك جي كهيو مقابلي وواجبات جي كتين لازم بدنا برجبت خو التزامات جنو مرينية عيال بونه بربا برنه خوشي ونخوشي كوبشين بربا بن امشين بيجين تحملها مسؤوليتها بك إنانا خزانة هبيتن أجر هزر خوب كان كوبتشين تحملها بك إنانا خزانة كان أبا جرينكترين خالة ديشين تشكو صباحي فقير يا هاي نشين جانا خبر ببن تدخل داي بابا تدخل دشايا هاي يا تيا هاي احتمال هاي نخوشي بوتشبن زاروكت وانا بوتشبن آنچه نبن يعني جلك بجين آستان كبنت ريكواندا أجر نيتها هر دوكا و بك إنانا خزانة كبختور ويا باش بيتن وتحملها مسؤوليتها يا جنو مرينيها بيتن وخزانة بيتن بگمان دشين چه آستان که بیت ترکواندا تحمل بکن و برای واسه تعامل گل بکن کوی آستان نهیلن و سرکفتیانه برای ببن چون کو راستی شریک حیاتت ایکن یعنی همشین بیجین هفجینیا که یعنی یا بردوامه نه هم کراسه کده که برخوده ها بجیو نه هم تشتکه تو شیب گوهری خانیه که دلتن نده ده گوهری بوچی یعنی بوچی های چون وقت سر اساسه که باشه تا داناندن بردوامی پیدانا یا ویژیان پرنگه که باش و یه پیتر حق بشن روش بروش که خوشتر بیت نفاندا و اوه ده زاروک چه بن یعنی جه درست کرنا یا جیلک یا اف جیله یه گریدا یا پیوندی یا جنومرا و آن دیک و بابا و چند پیکت خوش بن دکارت که نکا یا ایجابی آن یا بجن یا ارینی هیل سر نفسیت و رابونا وان زاروکا آن آواکرنا وی جیلینی اگر جی علاقت وانت خوش نبن تأکیدی دکارت نکا سلبیه بیتن و ده پاش روژه کا گلکا یا بجن یا رش و باور بکجی وقتی مدیتن افسنه لت کبنا مشکله یعنی جریمه کت کن چه کشتن بیت چه دزی بیتن هر یعنی هکو بجن هر جریمه کا کر بیتن وقتی حال نفسیه وانت تورگتن آن باحث اجتماعي وقت داشتن دراسه کتن چه کل لازم دراسه صح کت افزارو که یان دای بابتون فکر نکن یان باب نینه یان دیک نینه یان بردان ویلان چه بو یعنی هر نبونا بابی آن نبونا دیک آن خلافات تونت بردمم تأثیر خوی سرکی بو سرنسیت و ویزارو که بو مجرم و مروه که سلبی سرجوا کی جو سر دی باباجی یعنی بجا بکینان خزانه گلکا گرنگه بیورن اختیارا یا ظلامی آن یا جن لازم سر اساسه که امنو بجین بس هما عقلنا بتنبت عاطفت دانا بیتن چونکو اگر حیش کدوجی بکن بس نه حیجی کرم تنه و یعنی انسانی چافتاری کردن تو همی
واقعي وي ظلامي نبيني ان حقيقته وي صفات يمي نبيني جنكيجي صباي وقت شيب ايكودوت كانوا وروجك ودروج وهيبك بشنجشنيكو او تشديار ببدل جنكنا او تشدل ظلامي ويشنيكو مشكله داس بكانوا بشتي هاكد بجن يعني راس نا باشا وصا ده پتریا خفتنت خدا گوتی کو هل بشارتنا هفجین اگه برازمندیا که چه کره بیده باشتر بیدن اره اف آزادی ها یا که چه آنیا کری بو هر دو بجین رگزن بارا بتر بحث کن اف آزادی همی گوایا باشه اف خوب هل بجرن یا نه افخو الديف قانون وكي ما قلتي قانون اگر كتش يا 18 سال كمتر بيتن لازم بابا راضي بيتن ديف شريعت يجي لازم راضي بونا بابا بيتن ولي امر نايل باب ولي امر حكماش بيزدو اوا كو بيتر بسيار كاب زانيتن كو افكرا يبكيرهات يبو كتشاوي ام بو خيشكاوي ام بو يعني كو ببيتا زافايوانا ودشيت خزانك بيتر معلومات سركم كات كال كيريا تشتكتن لوكا حال حاضر راستي بين يبويا كو بجن يعني اختيارك كتشكورا ازاديانو كبيتر هاي بس از بينم اگر راضی بونا يعني یا بجنی ولی امری و دی بابت و بیتن دهش یا باشتر بده یا خوشتر بیتن بو چی چنکو دیتنا کسن ماسترش کچه خاصا که کچهش تا نگه بتاع امریکا وصا کو بشتن درس بریاره خوب دتن امشي بيجي تا نگه يعني 18 ساليه چنكو 15 ساليه يجي ديف قانون وديف شريعتي تشيت شيكتن مجال شيكرنه يعني حقيقيه بس رازمندي ولي امر بس 18 سالي وقتي تشيتن بولي امر بس ديف شريعتي نشيتن بيتر ده پیزانین جواکی و حوالی و بسیار کتن آن پیتر یه دیر بینترش شکچه آن همی لاین کوری ده نورگیتن مالاوی خزانوی که او چوان رفتارتان چوانن که بشیتن بریاره که باشتر بدتن و نکه بارا پیتر جی امشن بجین یا ولی هاتی که وقتی که اختیارا کوری جید کتن رأيه مال ور بقريتن باشترا رأيه خيش كبريت خوان داي بابت خوان ولي أمري خو بزامش بس أجر كيش درس بيت وكره باش بيتن داي باب جبنا رأي جرو أن ولي أمري بيت أمنا دين أبجي خلته يعني أجر تصفت خراب ده في كوري نبون شمالك باش بيتن أخلاقك باش بيتن بكير بكينان خزانه بيتن بوك جوانا باش ما خيش كون باش بيتن لازم اوجي رفص نكن نرفص كان سر كوبا ولا عقل ما جنبري ان هم مساله يا بجين يا شخصي ان يا مزاجي لا يعني اختيارك كتشي وبجر زمان ديا مالوي ويا ولي امري ديجلك باشر بيت شكر راستي نبس هم كتشكر تناشي بايكودت كان خزان جي عشيرات جي يعني خاصه جواكي مدى يعني بنا ديهناك يعني بكينان خزانه كنا بس يا كتشكرا كبتنا وانو كجواكن بيجي روش او احتمال بس اختياره يا كتشكرا يا ود بيك ببر بس يوما يعني خزان تكل يا خزان يا بنا مالا يا عشيرته يا ابهمي حتى انو ك بيجين كارتك ناخويا هي وتاثير اخويا يا حتى يا ايجابيه هي چنكو مشكلك تشي بيت مجبا والله ما قالت محتاجين كارتكرنا بيك انو خزانه اجبلي كو فايده سر ديكو بابا سر جنو ميرا سر عائله بخو سر جواکی جی و سر ملت ماجی کد بقونا غاسیست امتدا. بله ما مثلا اگر بیشین هل بجارتنا هفجینی جاره من گفت چینگی بابته هل بجارتنا هفجینی استویکه ده بهرابتر و دیسان ناف جواکی مدا هفجین چهات ده هل بجارتن اری که چکره مب خوب خود هل بجارن یانجی دوره برند بنا اگر هل بجارتنو دستین شان کرنوا. بله بيري راسي ما بيبري قانون هي ما بيبري شريعتي هي ما بيبري جواكي هي قانون بيش لازم هردو يعني ترازي مش ايكودو اختياره وانا هردو ترازي بنسر بكينانا في خزانه نكسك تعداري الظلام يمكن نكسك تعداري جنب كده شريعه جي عيني بندن شريعتي تنكو بكينانا خزانه لازم رزمنديه هردو كوبيت هردو بايكودو ترازي بنو وحتى تك شهر زوجي بن بظان اخلاقيه شويه روشتويه شويه نفسيتويه شويه مشكله صحي هنا انا حتى يعني عندما تدرستن همي تشتغل داي تشب جنيفا بيتن تشب ظلام بيتن لازم واضح وديار بيتن بو هر دولايا بري بكينانا يا خزانه واگر رازمندي سروان همي خاله ديش نيكا وقت دي خزانه راضي بيت يعني بو بجنب عيبتي و ام باشيتي و بو بكينانا يا خزانه يا دي ناحيه جواكي راسين وكجواكي ما وك اسپارزر کومدیج یعنی امت قوناغا کو باش دا
امت بورینینگه یعنی دو برای یادکی بیتن بابه بیتن آن بجنی یادی بابا بیتن یا برای بیتن که چه دانشینو که آن جنب بکره این هر چند اوه صدا صد مایک نات یا بس حتی حدا کینو که امشین بیجین که چه اختیارت کرد کره اختیارت کرد یعنی دیف رازمندی هر دوکا پشتینگه دی باب دبیج مادام دلوان هر دوکای ام دچین خوازین امشین بیجین اساس نوکه یا بویا رازمندی که چه کره بس پا اره اختیاروانا سر اساسه که یعنی بجینی درسته آن درسته اوه بابته که گله که مهمه که سر راوستین اف که چه هزرت کتن وقتی ظلام اختیار کت اف ظلامه چه هزرت کتن دمی که چه اختیار کتن اختیار وانا بیورین او کنا یا خیزان راستش تگرنگ ام بجین البره خیزان قدسیت خویا هی وقت جن قبيل كتم ببيتا يعني شكتشينية ببيتا جن وظلام وقت قبيل كتم شكورينية ببيتا ظلام ومال بالريبة بتن التزامات كبنا سر ظلامت كبنا سر جناجي وهر وصا برامبري وان التزامات حقوق جي كتين حقوق برامبري اي كتين وبرامبري وهك بجن يعني خوشيك جي كهيو مقابلي وواجبات جي كتين لازم بدنا برجبت خو التزامات جنو مرينية عيال بونه بريبة برنه خوشي ونخوشي كوبشين بريبة بن امشين بيجين تحمل مسئولیت بک اینا خزانه هبیتن اگر هزار خوب کن کوبچین تحمل بک اینا خزانه کن اول گرینگترین خاله دیشن چون صباحی فقیریا های نشین جان خوب رو ببند تدخل دی بابای تدخل دشایا های یا تیایا های احتمال های نخوشی بود چه بن زاروکت وانا بود چه بن آنچه نبن یعنی گلک بجین آستان که نترای کواندو اگر نیت هر دوکا و بو بک اینا خزانه کا بختور و یا باش بیتن و تحمل مسئولیت یا جنو مرینی هبیتن و خزانه هبیتن بگمان دشین چه آستانگه که بیت ترکواندا تحمل بکن و برای واسه تعامل قلب کن کوی آستانگه نهیلن و سرکفتیانه برای ببن چون کو راستی شریک حیاتت ایکن یعنی همشین بیجین هفجینیه که یعنی یا بردوامه نه هم کراسه کده که برخوده ها بجی نه هم تشتکه تو شیب گوهری خانیه که دلتن نده ده گوهری بوچی یعنی بوچی هی چون وقت سر اساسه که باشه تا داناندن بردوامی پیدانا یا ویژیان پرنگه که باش و یه پیتر حق بشن روش بروش کو خوشتر بیت نفاندا و اوه ده زاروک چه بن یعنی جه درست کرنا یا جیلک یا اف جیله یه گریدا یا پیوندی یا جنومرا و آن دیک و بابا و چند پیکت خوش بن دکارت که نکا یا ایجابی آن یا بجن یا ارینی هیل سر نفسیت و رابونا وان زاروکا آن آواکرنا وی جیلینی اگر جی علاقت دوانت خوش نبن تأکیدی دکارت نکا سلبی هبیتن و ده پاشروجا کا گلکا یا بجن یا رش و باور بکجی وقتی مدیتن افسنه لت کبنا مشکله یعنی جریمه کت کن چه کشتن بیت چه دزی بیتن هر یعنی هکو بجن هر جریمه کا کر بیتن وقتی حاله نفسیه وانت تورگتن آن باحث اجتماعي وقت دا چیتن دراسه کتن چکو لازم دراسه صح کت افزارو که یان دی بابتون فکر نکن یان باب نینه یان دیک نینه یان بردان ویلان چه بو یعنی هر نبونا بابی آن نبونا دیک آن خلافات تونت بردوام تأثیر خوی سرکی بو سنفسه ویزارو که بویا مجرم و مروه که سلبی سرجوا کیجی و سردی باباجی یعنی بجا پکینان خزانه گلکا گرنگه بیورن اختیارا یا ظلامی آن یا جن لازمه سر اساسه که امنو بجین بس هما عقلا نبتنه بیتو عاطفت دا نبیتن چونکو اگر حیشه کدو جی بکن بس نه حیشه کرم تنه و یعنی انسانی چافتاری کتن تو همی واقعي وي ظلامي نبيني ان حقيقته وي صفاته يمي نبيني يجنكجي صباي وقت شيب ايكودوت كانوا وروجك ودروج وهيبك باش نيكا او تشديار ببدل جنكنا او تشدل ظلامي باش نيكا مشكله داس بكانوا بشتي هاكو بجن يعني راس نا باشه وصا ده پتریا خفتنت خدا گوتی کو هل بشرتنا هفجینی اگر برازمندیا که چه کور بیده باشتر بیدن اره اف آزادی ها یا که چه آنیا کوری بو هر دو بجن رگزن بارابتر به حسب کن اف آزادی همی گوایا باشه اب خوب هل بجرین یا نه اب خو دیف قانونه وکی ما گوتی قانون اگر کچ یا 18 سال کمتر بیتن لازم باب راضی بیتن دیف شریعت یجی لازم راضی بونا باب بیتن ولی امر نه لباب ولی امر
حکمش ویزدو اوه کو پیتر بسیار که زانیتن کو افکره یه بکرهات یه بو کچاوی آن بو خیشکاوی آن بو یعنی کو ببیت زاوایوان و دشت خیزانه که بکنن پیتر معلومات سرکم کت کال کیره چت کتن لو که حال حاضر راستی بین یا بویا کو بجن یعنی اختیارا که چکورا آزادیانو که پیتر هی بس از بینم اگر راضی بونا یعنی یا بجنی ولی امری و دیبا بت و بیتن دهش یا باشتر بده یا خوشتر بیتن بو چی چنکو دیتنا کسی ماسترش کچه خاصا که کچهش تا نگه بتا امریکا واسه کو بشتن درس بریاره خوب دتن امشي بيجينيش انا قلت يعني 18 ساليه چنكو 15 ساليه يجي ديف قانون وديف شريعتي تشيت شيكتن مجال شيكرني يعني حقيدايه بس رازم دي ولي امر بس 18 سالي وقتي تشيتن بولي امر بس ديف شريعتي نقنشيتن بيتر ده پیزانین جواکی و حوالی توی بسیار کتن آن پیتر یه دیر بینترش شکچه آن همی لاین کوری ده نورگیتن مالاوی خیزانوی که او چوان رفتارتان چوانن که بشیتن بریاره که باشتر بدتن و نکه بارا پیتر جی امشن بجین یه ولی هاتی که وقتی کچ اختیارا کوری جید کتن رأيه مال ور بقريتن باشترا رأيه خيش كبريت خو ان ديبابت خو ان ولي امر خو بزامش بس اگر كيش درس بيت وكره باش بيتن ديباب جبنا رايجرو ان ولي امر بيس امنا دين ابجي خلته يعني اگر صفات خراب دف كوري نبون شمالك باش بيتن اخلاقك باش بيتن بكير بكينانو خزانه بيتن بوك جوانه باش ما خيش كون باش بيتن لازم اوجي رفص نكن ان رفص كان سركو والله عقل ما جنبري ان هم مساله كو يا بجين يا شخصي ان يا مزاجي لا يعني اختيارك كتشي وبقر زمان ديا مالوي ويا ولي امري ديجالك باشر بتشكو راستي نبس هم كتشكر تناشي بايكودت كان خزان جي عشيرات جي يعني خاصه جواك مدى يعني بنا جهناك يعني بكينانو خزانه كنا بس يا كتشكورا كبتنا وانو كجواكن بيجي روش او احتمال بس اختياره يا كتشكورا يا ود بيك ببر بس يوما يعني خزان تكل يا خزانه يا بنا مالا يا عشيرته يا ابهمي حتى انو ك بيجي كارتك نخويا هي وتاثير اخويا يا حتى يا ايجابيه هي چنكو مشكلك تشي بيت بجبا والله ما خزمانيل قال لك كتش فلان كاسيل داف انضط ماما ما ان كتش خالته ما اف علاقات اجتماعي وهمي تشود جهنه كمي بريكو بزواج بجبر هنده دم اختياره كتشي يا راضي بيتم شي بكراي كيب كتن ودي بابت و ان ولي امره و ان خزانه يا راضي بيتن سر همی یک بجتشتن روشتن وی کوری کد بکر که چوانه تمکر او بکر نوی خزانتن لازم نبنا ریگر چکو او ریگراتی جی کارت که نکاسلوی های آن بجن انجامت نباشه دیدی جو که خوب سوجیتن آن کار خوب سوجیتن آن خونتی حرکتن نتیجه نقبل کنن بلد بره راستی ما بیور قانون هی ما بیور شریعتی هی ما بیور جواکی هی قانون بیشتر لازم هر دو يعني ترازي مش ايكودو اختياره وانا هر دو ترازي بنسر بكينانا في خزانه نكسك تعداريه الظلام يمكن نكسك تعداريه جنب كد شريعه جي عيني بندن شريعتي تنكو بكينانا خزانه لازم رزمنديه هر دو كوبيت هر دو بايكودو ترازي بنو وحتى تك شهر زوجي بن بظان اخلاقييه شويه روشتويه شويه نفسيتويه شويه مشكله صحي هنا انا حتى يعني اندومت درستن همي تشتغل داي بتشب جنيف بيتن تشب ظلام بيتن لازم واضح وديار بيتن بو هر دولايا بري بكينانا يا خزانه واگر رازمندي سروان همي خاله ديش نيكا وقت دي خزانه راضي بتكا يعني بو بجنب عيبتي و ام باشيتي و بو بكينانا يا خزانه يا دي ناحيه جواكي راستين وكجواكي ما وقت اسپارزر کومدیش یعنی امت قوناغا کو باش دا امت بورینینگه یعنی دا برای دایکی بیتن بابه بیتن ام بجنی دای بابا بیتن یا برای بیتن که چه دانشینو که آن جنه بکر این هر چند اوا صدا صد مایک نات یا بس حتی کینو که امشین بیجین که چه اختیارت کت کار اختیارت کت یعنی دی فرازمندی هر دوکا بشتینگه دای باب دبج مادام دلوان هر دوکای ام دچین خازین امشین بیجین اساس نوکه یا بویا رازمندی که چه کار بس با اره اختیاروانا
سر اساسه که یعنی بجینی درسته آن نه درسته اوه بابته که گله که مهمه که ام سر راوستین اف که چه هزرت کتن وقت ظلام اختیار کت اف ظلامه چه هزرت کتن دمی که چه اختیار کتن اختیار وانا بیورین او کرنا یا خیزان راستی تشتی گرنگ ام بجین الویره خیزان قدسیت خویا هی وقت جن قبيل كتم ببيتا يعني شكتشينية ببيتا جن وظلام وقت قبيل كتم شكورينية ببيتا ظلام ومال بالربا بتن التزامات كبنا سر ظلامت كبنا سر جناجي وهر وصا برامبري وان التزامات حقوق جي كتين حقوق برامبري اي كتين وبرامبري وهك بجن يعني خوشيك جي كهيو مقابلي وواجبات جي كتين لازم بدنا برجبت خو التزامات جنو مرينية عيال بونه بربا برنه خوشي ونخوشي كوبشين بربا بن امشين بيجين تحملها مسئولیتا پک اینانا خزانه هبیتن اگر هزار خوب کن کو بچین تحملها پک اینانا خزانه کن اوه گرینگترین خاله دیشین چکو صباحی فقیریا های نشین جیانا خوب رو ببن تدخل دی بابا تدخل دشایا های یا تیا های احتمال های نخوشی بود چه بن زاروکت وانا بود چه بن آن چه نبن یعنی گلک بجین آستان کبنت ریکواندا اگر نیت هر دوکا بو پک اینانا خزانه کا بختور و یا باش بیتن و تحملها مسئولیتا یا جنو مرینیه بیتن و خزانه بیتن بگمان دشین چه آستانگه که بیت اترکواندا تحمل بکن و برای واسه تعامل گل بکن کوی آستانگه نهیلن و سرکفتیانه برای ببن چون کو راستی شریک حیاتت ایکن یعنی همشین بیجین هفجینیه که یعنی یا بردوامه نه هما کراسه که دکه برخوده ها بجی و نه هما تشتکه تو شیب گوهری خانیه که دلتن نده ده گوهری بوچی یعنی بوچی اوهی چون وقت سر اساسه که باشه تا داناندن بردوامی پیدانا یا ویژیان پرنگه که باش و یه پیتر حق بشن روش بروش که خوشتر بیت نفاندا و اوه ده زاروک چید بن یعنی جه درست کرنا یا جیلک یا اف جیله یه گریدا یا پیوندی یا جنومرا و آن دیک و بابا و چند پیکت خوش بن دکارت کنه که یا ایجابی آن یا بجن یا ارینی هیل سر نفسیت و رابونا وان زاروکا آن آواکرنا وی جیلینی اگر جی علاقت دوانت خوش نبن تأکیدی دکارت نکا سلبی هبیتن و ده پاشروج که گلکا یا بجن یا رش و باور بکجی وقتی مدیتن اف سنلت که بنا مشکله یعنی جریمه که کن چه کشتن بیت چه دزی بیتن هر یعنی هکو بجن هر جریمه که کر بیتن وقتی حال نفسیه وانت تورگتن آن باحث اجتماعی وقتی دا چیتن دراسه کتن چه کل لازم دراسه صح کت افزارو که یان دی بابتون فکر نکن یان باب نینه یان دیک نینه یان بردان وایلان چه بو یعنی هر نبونا بابی آن نبونا دیک آن خلافات تونت بردوام تأثیر خوی سرکی بو سلامسه تا ویزارو که بویا مجرم و مروه که سلبی سرجوا کی جو سردی باباجی یعنی بجا بکینان خزانه گلکا گرنگه بیورن اختیارا یا ظلامی آن یا جن لازم سر اساسه که امنو بجین بس هما عقلا نبتنه بیتو عاطفت دانه بیتن چونکو اگر حیشه کدو جیب کن بس نه حیشه کرم تنه و یعنی انسانی چافتاری کتن تو همی واقعي وي ظلامي نبيني ان حقيقته وي صفاته يمي نبيني جنكيجي صباي وقت شيب ايكودوت كانوا وروجك ودروج وهيبك باش نيكا او تشديار بمدل جنكنا او تشدنا بمدل ظلامي باش نيكا مشكله داس بكانوا باش تي هاكو بجن يعني راس نا باشه وصا دا پتریا خفتنت خدا گوتی کو هل بشارتنا هفجین اگر برازمندیا که چه کور بیده باشتر بیدن اره اف آزادی ها یا که چه آنیا کوری بو هر دو بجن راگزن بارابتر بحث کن اف آزادی همی گوایا باشه اف خوب هل بجرین یا نه اف خو دیف قانونه وکی ما گوتی قانون اگر کچ یا 18 سالی کمتر بیتن لازم باب راضی بیتن دیف شریعت یجی لازم راضی بونا باب بیتن ولی امر نه لباب ولی امر حکمش ویز دو اوا کو پیتر بسیار که زانیتن کو افکره یه کیرهات یه بو کچاوی آن بو خیشکاوی آن بو یعنی کو ببیت زاوایوانا و دشت خیزانه که بکنن پیتر معلومات سرکم کت کال کیره چت کتن لو که حال حاضر راستی بین یا بویا کو بجن یعنی اختیارا که چکورا آزادیانو که پیتر هی بس از بینم اگر راضی بونا یعنی یا بجنی ولی امری و دی بابت و بیتن دهش یا باشتر بده یا خوشتر بیتن بو چی چنکو دیتنا
دیتنا کسی ماسترش کچه خاصن که کچهش تا نگهش بتا عمره که وصا کو بشتن درس بریاره خوب دتن امشه بیجین هشتا نگهش يعني 18 سالیه چون کو 15 سالیه جی دیف قانون و دیف شریعتی تشيت شيكتن مجال شيكرنه يعني حقيدايه بس رازمان دي ولي امر بس 18 سالي وقتی تشيتن بي ولي امر بس دیف شریعتی نه شيتن پیتر ده پیزانین جواکی و حوالی و بسیار کتن آن پیتر یه دیر بینترش شکچه آن همی لاین کوری ده نورگیتن مالاوی خیزانوی که او چوان رفتارتان چوانن که بشیتن بریاره که باشتر بدتن و نکه بارا پیتر جی امشن بجین یه ولی هاتی که وقتی کچ اختیارا کوری جید کتن رأيه مال ور بقريتن باشترا رأيه خيش كبريت خو ان ديبابت خو ان ولي امر خو بزامش بس اگر كيش درس بيت وكره باش بيتن ديباب جبنا رايجرو ان ولي امر بيت امنا دين ابجي خلته يعني اگر صفات خراب دف كوري نبون شمالك باش بيتن اخلاقك باش بيتن بكير بكينان خزانه بيتن بوك جوانه باش ما خيش كون باش بيتن لازم اوجي رفص نكن نرفص كان سر كوبا ولا عقل ما جنبري ان هم مساله يا بجين يا شخصي ان يا مزاجي لا يعني اختيارك كشي وبقر زمان ديا مالوي ويا ولي امري ديجالك باشه بيتش كراستي نبس هم كتشو كرتنه شيب ايكودت كان خزان جي عشيرات جي يعني خاصه جواكي مدى يعني بنا دجهنا يعني بكينان خزانه كنا بس هم كتشو كرا كبتنا وانو كجواكن بيجي روش او احتمال بس اختياره يا كتشو كرا ود بيك ببر بس يما يعني خزان تكل يا خزانه يا بنا مالايا يا عشيرته ابهمي حتى انو ك بيجين كارتك ناخويا هي وتاثير اخويا يا حتى یا ایجابی های چون که مشکلات چه بیدم جبا والله ما خزمانیل قال لك كيتش فلان كاس يدف انضت ماما ما ان كيتش خالتها ما اف علاقات اجتماعي وهمي تشود جهنا كمي بريكا بزواج بجبر هنده دم اختياره كيتش يرازي بيتمشي بكراكي بكتن ودي بابت و ان ولي امره و ان خزانه يا راضي بيتن سر همی یک بتشتن روشتن وی کوری کو دبکر کی چوانه تمکر او فکر نوی خزانتن لازم نبنا ریگر چونکو او ریگراتی جی کارت که نکا سلبیه آن بجن انجامت نباشه دیگه جو که خوب سوجیتن آن کور خوب سوجیتن آن خونتی حرکتن نتیجه نقبل کنن اون بجی خرابه بله ما مثلا هبونا هندک پیوا بون هندک پیوت هن کی چک دبیش ولا و نبیتن مکاس نبیت آن دیسان کور اگر اوه نبیتن مکاس نبیتن و جاده رکومانی سر و اوه چند هگیریم تایبیتی بو کچه اگر گلک ما سر هندید بیتن دی رزق خوش دست خو کردن اره اف پیوت هد چه خرابیت خو هنه و قیربون الوره دی بیت اگر قیربونا کچه اگر همی کسان بشن رافض کردن والله لازم ورگرتنا آن هل بجارتنا آن رازیبونا کچه بو کری آن یا کریجی بو کچه تایبش از بحث کچه کم چونکو امریکا کچه یشی کرنه و هر دولایا بری پکینانا یا خزانه و اگر رازمندی سروان همی خالا دیش نیکا وقتی ده خزانه رازی بیت که یعنی و بجنب عیبتی و آن باشیتی و بو پکینانا یا خزانه یا دی نحیا جواکی راستین و که جواکی ما وقت اسپارزر کمدیش یعنی امت قناق کا باش دا امت بورینینگه یعنی دا برای دای که بیتن بابه بیتن ام بجن یا دای بابا بیتن یا برای بیتن که چه دانشین و که آن جنه بکره این هر چند اوا صدا صد مایک نات یا بس حتی که نو که امشین بیجین که چه اختیارت کرد کره اختیارت کرد یعنی دی فراز من دی هر دوکا بشتینگه دای باب دبج مادام دلوان هر دوکای ام دچین خازین امشین بیجین اساس نو که یا بویا رازمندیا كتشو كرا بس با اري اختياروانا سر اساسه که يعني بيجي درست انا درست ابا بابتا که جلك مهمه كم سر راوستين اف كتش چه هزرت كتن وقت ظلام اختيار كت اف ظلامه چه هزرت كتن دم كتش اختيار كتن اختياروانا بيورن او كنا يا خزان راستش تگرنك ام بيجين الفيري خزان قدسيات اخويا هي وقت جن قبيل كتم ببيتا يعني شكتشينية ببيتا جن وظلام وقت قبيل كتم شكورينية ببيتا ظلام ومال بالربا بتن التزامات كبنا سر ظلامت كبنا سر جناجي وهر وصا برامبري وان التزامات حقوق جي كتين حقوق برامبري اي كتين وبرامبري وهك بجن يعني خوشيك جي كهيو مقابلي وواجبات جي كتين لازم بدنا برجبت خو التزامات جنو مدينية عيال بونه بربا برنه خوشي ونخوشي كوبشين بربا بن امشين بيجين تحملها مسؤوليتها
بک اینا خزانه هبیتن اگر هزار خوب کن کو بچین تحمل بک اینا خزانه کن اوا گرینگ ترین خاله دشن چکو صباحی فقیریا های نشین جیان خوب رو ببند تدخل دای بابا تدخل دشایا های یا تیا های احتمال های نخوشی بود چه بن زاروکت وانا بود چه بن آن چه نبن یعنی گلک بجین آستان کبنت ریکواندا اگر نیت هر دوکا و بو پکینان خزانه کا بختور و یا باش بیتن و تحمل مسئولیت یا جنو مرینی بیتن و خزانه بیتن بگمان دشین چه آستان کا بیت ریکواندا تحمل بکن و برای واسه تعامل گل بکن کوی آستان نهلن و سرکفتیانه برای ببن چونکو راستی شریک حیاتت ایکن یعنی همشین بجین هفجینیا کا یعنی یا بردوامه نه هم کلاس کدیکه برخوده ها بجیو نه هم تشتکه تو شیب گوهری خانیه که دلتن نده ده گوهری بوچی یعنی بوچی های چون وقت سر اساسه که باشه تا داناندن بردوامی دانا یا ویژیان پرنگه که باش و یه پیتر حق بشن روش بروش کو خوشتر بیت نفاندا و اوه ده زاروک چید بن یعنی جه درست کرنا یا جیلک یا اف جیله یه گریدا یا پیوندی یا جنومرا و آن دیکو بابا و چند پیکت خوش بن دکارت کرنا که یا ایجابی آن یا بجن یا ارینی هیل سر نفسیت و رابونا وان زاروکا آن آواکرنا وی جیلینی اگر جی علاقات دوانت خوش نبن تأکیدی دکارت نکا سلبی هبیتن و ده پاش روژه که گلکا یا بجن یا رش و باور بکجی وقتی مدیتن افسنه لت کبنا مشکله یعنی جریمه کت کن چه کشتن بیت چه دزی بیتن هر یعنی هکو بجن هر جریمه که کر بیتن وقتی حال نفسیه وانت تورگتن آن باحث اجتماعي وقت داشتن دراسه کتن چه کل لازم دراسه صح کت افزارو که یان دی بابتون فکر نکن یان باب نینه یان دیک نینه یان بردان ویلان چه بو یعنی هر نبونا بابی آن نبونا دیکه آن خلافات تونت بردوام تأثیر خوی سرکی بو سلام ستا ویزارو که بویا مجرم و مروه که سلبی سرجوا کی جو سردی باباجی یعنی بجا بکینان خزانه گلکا گرنگه بیورن اختیارا یا ظلامی آن یا جن لازم سر اساسه که امنو بجین بس هما عقلنا بتنبت عاطفت دانا بیتن چونکو اگر حیش کدوجی بکن بس نه حیجی کرم تنه و یعنی انسانی چافتاری کتن تو همی واقعي وي ظلامي نبيني ان حقيقته وي صفاته يمي نبيني جنكيجي صباي وقت شيب ايكودوت كانو وروجك ودروج وهيبك بشنجشنيكو او تشديار بمدل جنكينا او تشدنا ظلامي ويشنيكو مشكله داس بكانو بشتي هاكد بجن يعني راس نا باشه وصا ده پتریا خفتنت خدا گوتی کو هل بشارتنا هفجین اگر برازمدیا که چه کور بیده باشتر بیدن اره اف آزادی ها یا که چه آنیا کوری بو هر دو بجن راگزن بارابتر بحث کن اف آزادی همی گوایا باشه اف خوب هل بجرین یا نه اف خو دیف قانونه وکی ما گوتی قانون اگر کچ یا 18 سالی کمتر بیتن لازم باب راضی بیتن دیف شریعت یجی لازم راضی بونا باب بیتن ولی امر نه لباب ولی امر حکمش ویز دو اوا کو پیتر بسیار که زانیتن کو افکرا یه بکرهات یه بو کچاوی آن بو خیشکاوی آن بو یعنی کو ببیتا زاوایوانا و دشت خیزانه که بکنن پیتر معلومات سرکم کت کال کیره چت کتن لو كحال حاضر راستی بین یا بویا کو بجن یعنی اختیارا که چکورا آزادیانو که پیتر هی بس از بینم اگر راضی بونا یعنی یا بجنی ولی امری و دی بابت بیتن دهش یا باشتر بده یا خوشتر بیتن بو چی چنکو دیتنا کسین ماسترش که چه خاصن که کچش تا نگه بتا عمره که واسه کو بشتن درس بریار خوب دتن امشه بيجي هشتا نگه يعني 18 ساليه چنكو 15 ساليه يجي ديف قانون وديف شريعتي تشيت شيكتن مجال شيكرنه يعني حقيقيه بس رازم عندي ولي امري بس 18 سالي وقتي تشيتن بولي امر بس ديف شريعتي نشيتن بيتر ده پیزانین جواکی و حوالی و بسیار کتن آن پیتر یه دیر بینترش شکچه آن همی لاین کوری ده نورگیتن مالاوی خیزانوی که او چوان رفتارتان چوانن که بشیتن بریاره که باشتر بدتن و نکه بورا پیتر جی امشن بجین یه ولی هاتی که وقتی که اختیارا کوری جید کتن رأيه مال ور بقريتن باشترا رأيه خيش كبريت خو عن ديبابت خو عن ولي أمر خو بزامش بس أجر
كيشا درس بيت وكوري باش بيتن داي باب جبنا رايجر وان ولي امر بيت امنا دين ابجي خلته يعني اگر صفات خراب ده في كوري نبون شمالك باش بيتن اخلاقك باش بيتن بكير بيكينان خزانه بيتن بوك جوانه باش ما خيش كون باش بيتن لازم اوجي رفص نكن نرفص كان سر كوبا ولا عقل ما جنبري ان هم مساله يا بجين يا شخصي ان يا مزاجي لا يعني اختيارك كشي وبقر زمان ديا مالوي ويا ولي امري ديجالك باشر بيتش كوراستي نبس هم كتشو كرتنه شيب ايكودت كان خزان جي عشيرات جي يعني خاصه جواكي مدى يعني بنا ديهنا هيك يعني بيكينان خزانه كنا بس ما كتشو كورا كبتنا وانو كجواكن بيجي روش او احتمال بس اختياره يا كتشو كورا ود بيك ببر بس يوما يعني خزان تكل يا خزان يا بنا مالا يا عشيرته يا ابهمي حتى انو ك بيجين كارتك ناخويا هي وتاثير اخويا يا حتى يا ايجابيه هي چنكو مشكلات چه بيت بجبا والله ما خزمانيل قال لك كتشو فلان كاس يدف انضط ماما ما ان كتش خالته ما اف علاقات اجتماعي وهمي تشوت جهنا كمي بريكو بزواج بجبر هندي دم اختياره كتشي يرازي بيتمشي بكراكي بكتن وداي بابت وي ان ولي امري ان خزانه يا رازي بيتن سر همي يك بتشتن روشتن في كوري كود بكير كيشوانه تمكير او فكر نوي خزانتن لازم نبنى ريجر تشكو او ريجر تيجي كارتك انك سلبيه ام بيجن انجمت نباش الديلاوي جو كيش خبصو جيتن ان كور خبصو جيتن ان خونتي حركه نتيجه نقبل كنا باجي خربه بله ما بس هابونا هنداك بيفا بونا هنداك بيفت هن كيشك دبيش ولا ونابيت مكاس نافت انا ديسان كور اگر ابو هنابیتن مکس نبیتن و جادی رقمانی سر و ابو چند هگریب تایبیتی بو کیچه اگر گلک ما سر هندید بیتن دی رزق خوش دست خو کردن اره اف پیوت هات چه خرابیت خو هن و قیربون الوره دی بیت اگر قیربونا کیچه اگر همی کسان بشین رافض کردن والله لازم ورگرتنا ان هل بجارتنا ان رازیبونا کیچه بو کری ان یا کریجی بو کیچه تایبت از بحثی کیچه کم چونکو امریکا کیچه یشی کرنه بيتر برشفت تورجتن اختياره كتشي بو كوريت فترة عمري دراسة وجي اكوجن جهه برشفة الكوري يعني احتمال هي اگر صاله كيجي ماستر دو صاله جي ماستر بيتن كوري بسبب نقابل كرنوي ان حتى بنا مولوي جو تشي بو جبل المحكمه قال لك جرو يا تشي بس بالعكس اگر كتشي ماستر بيتن 10 صاله جي نكما يدرس تلفيري اگر هل بجارتنا كتشي نبس هم بتنك والله حزوي او کوشی وی کوریب کتن آن متعقا بجنیا بر وقت بیتن آن هما هزراوی دایا کو هما اوا کوشی بب که یادای کی بیتن بابه بیتن آن بجنیا یادای بابا بیتن یا برای بیتن که چه دانشینو که آن جنب بکر این هر چند اوا صدا صد مایک نات یا بس حتی کینو که امشین بیجین که چه اختیارت کت کار اختیارت کتن یعنی دی فراز من دی هر دوکا بشتینگ دای باب دبج مادام دلوان هر دوکای ام دچین خازین امشین بیجین اساس نوکه یا بویا رازمندیا كتشو كرا بس با اري اختياروانا سر اساسا که يعني بيجي درست انا درست اوا بابتا که جلك مهمه كم سر راوستين اف كتش هزرت كتن وقت ظلام اختيار كت اف ظلامه تش هزرت كتن دمي كتش اختيار كتن اختياروانا بيفرن او كنا يا خيزان راست تشتغرنك ام بيجين الفيري خيزان قدسيات اخويا هي وقت جن قبيل كتم ببيتا يعني شكتشينية ببيتا جن وظلام وقت قبيل كتم شكورينية ببيتا ظلام ومال بالريبة بتن التزامات كبنا سر ظلام كبنا سر جناجي وهر وصا برامبري وان التزامات حقوق جي كتهين حقوق برامبري اي كتهين وبرامبري وهك بجن يعني خوشيك جي كهيو مقابلي وواجبات جي كتهين لازم بدنا برجبت خوك التزامات جنو مرينية عيال بونه بريبة برنه خوشي ونخوشي كوبشين بريبة بن امشين بيجين تحملها مسؤوليتها بك إننا خزانة هبيتن أجر هزر خوب كان كوبتشين تحملها بك إننا خزانة كان أبا جرينكترين خالة ديشين تشكو صباحي فقير يا هاي نشين جانا خبر ببن تدخل داي بابا تدخل دشايا هاي يا تيا هاي احتمال هاي نخوشي بوتشبن زارو كتوانا بوتشبن آنچه نبن يعني جالك بجين آستان كبنت ريكواندا أجر نيتها هر دوكا وبو بك إننا خزانة كبختور ويا باش بيتن وتحملها مسؤوليتها يا جنو
نمرینی هبیتن و خزانه بیتن بگمان دشین چه آستانگه که بیت اترکواندا تحمل بکن و برای واسه تعامل قلب کن کوی آستانگه نهیلن و سرکفتیانه برای ببن چون کو راستی شریک حیاتت ایکن یعنی همشین بیجین هفجینیه که یعنی یا بردوامه نه هم کراسه که دکه برخوده ها بجی نه هم تشتکه تو شیب گوهری خانیه که دلتن نده ده گوهری بوچی یعنی بوچی هی چون وقت سر اساسه که باشه تا داناندن بردوامی پیدانا یا ویژیان پرنگه که باش و یه پیتر حق بشن روش بروش کو خوشتر بیت نفاندا و اوه ده زاروک چه بن یعنی جه درست کرنا یا جیلک یا اف جیله یه گریدا یا پیوندی یا جنو میرا و آن دیکو بابا و چند پیکت خوش بن دکارت که نکا یا ایجابی آن یا بجن یا ارینی هیل سر نفسیت و رابونا وان زاروکا آن آواکرنا وی جیلینی اگر جی علاقت دوانت خوش نبن تأکیدی دکارت نکا سلبی هبیتن و ده پاش روژه کا گلکا یا بجن یا رش و باور بکجی وقتی ما دیتن افسنه لت کبنا مشکله یعنی جریمه کت کن چه کشتن بیت چه دزی بیتن هر یعنی هکو بجن هر جریمه کا کر بیتن وقتی حاله نفسیه وانت تورجتن آن باحث اجتماعي وقت دا چیتن دراسه کتن چه کل لازم دراسه صح کت افزارو که یان دی بابتون فکر نکن یان باب نینه یان دیک نینه یان بردان مویلان چه بو یعنی هر نبونا بابی آن نبونا دیک آن خلافات تونت بردوام تأثیر خوی سرکی بو سنفسیت و ویزارو که بویا مجرم و مروه که سلبی سرجوا کیجی و سردی باباجی یعنی بجا پیکینان خیزان گلک آگرنگه پیورن اختیارا یا ظلامی آن یا جن لازم سر اساسه که امنو بجین بس هما عقلنا بتنه تو عاطفت دانا بیتن چونکو اگر حیشه کدو جیب کن بس نه حیشه کرم تنه و یعنی انسانی چافتاری کتن تو همی واقعی وی ظلامی نبینی آن حقیقت و وی صفات یمی نبینی جنکیجی صبایی وقت شیب اکودوت گانو و روجه کدو روج و هیبک و شنگشنیکا او تش دیار بمدل جنکینا او تش نبدل ظلامی و یشنیکا مشکل دست بکنو پشتی هکو بجن یعنی نه باشه واسه ده پتری آخفتنت خدا گوتی که هر بشارتنا هفجینی اگر پرازمندی که چه کره بیده باشتر بیدن اره اف آزادی ها یا که چه آنیا کری بو هر دو بجن رگزن بارابتر بحث کن اف آزادی همی گوایا باشه اف خوب هل بجرین یا نه اف خو دیف قانونه وکی ما گوتی قانون اگر کچ یا 18 سالی کمتر بیتن لازم باب راضی بیتن دیف شریعت یجی لازم راضی بونا باب بیتن ولی امر نه الا باب ولی امر حکمش ویزدو اوه کو پیتر بسیار که زانیتن کو افکره یه بکرهات یه بو کچاوی آن بو خیشکاوی آن بو یعنی کو ببیتا زاوایوانه و دشت خیزانه که بکنن پیتر معلومات سرکم کت کال کیره چت کتن لو که حال حاضر راستی بین یابویا کو بجن یعنی اختیارا کچکورا آزادیانو که پیتر هی بس از بینم اگر راضی بونا یعنی یا بجنی ولی امری و دیبا بت و بیتن دهش یا باشتر بده یا خوشتر بیتن بو چی چنکو دیتنا کسی ماسترش که چه خاصا که کچش تا نگه بتا امریکا واسه کو بشتن درس بریار خوب دتن امشه بجین هشتا نگه یعنی 18 سالیه چنکو 15 سالیه جدی قانون و دیف شریعتی تشیت شیکتن مجال شیکرنه یعنی حقیقه بس رازمند ولی امری بس 18 سالی وقتی تشیتن به ولی امر بس دیف شریعتی نشیتن پیتر ده پیزانین جواکی و حوالی بسیار کتن آن پیتر یه دیر بینترش شکچه آن همی لاین کوری ده نورگیتن مالاوی خیزانوی که او چوان رفتارتان چوانن که بشیتن بریاره که باشتر بدتن و نکه بهره پیتر جی امشن بجین یه ولی هاتی که وقتی کچ اختیارا کوری جید کتن رأي مال ور بقريتن باشترا رأي خيش كبريت خو آن ديبابت خو آن ولي أمر خو بزامش بس أجر كيش درس بيت وكره باش بيتن ديباب جبنا رأي جرو آن ولي أمر بيس أمنا دين أبجي خلته يعني أجر تصفت خراب دف كوري نبون شمالك باش بيتن أخلاقك باش بيتن بكير
بکینان و خزانه بیتن بو که چوانه باج آخیش کام باج بیتن لازم اوجی رفض نکن نه رفض کن سر کو بالا عقل ما جنبری آن هم مسئله کا یا بجین یا شخصی آن یا مزاجی نه یعنی اختیار که چه و بگر رازمندی مالوه او یا ولی امره دیگه لکا باشر بید چون که راستی نه بس همه که چکر تنه شیب ایکودت کن خیزان جی عشیرت جی یعنی لخاصا جوا که مدا بنا دیگه ایک یعنی بک اینان و خیزانه که نه بس همه که چکر که تنه و انو که جوا کن بجن روش او احتمالا بس اختیارا یا که چکر یا و دپیک ببره بس یا ما یعنی خیزان تکل یا خیزان یا بنا مال یا عشیرت ابهمی حتی انو که بجن کارت کردن خویه های و تأثیر خویه یا حتی یا ایجابی های چونکو مشکلی که بیت مجبور والله ما خزمانیل قال لك كيش فلان كاس يدف انضط ماما ما ان كيش خالته ما اف علاقات اجتماعي وهميه تشود جهنا اي كمي بريكا بزواج بجبر هنده دم اختياره كيش يرازي بيتم شيب كراي كيب كتن ودي بابت و ان ولي امره و ان خزانه يا راضي بيتن سر همی یک بتشتن روشتن وی کوری کد بکر کی چوانه تمکر او وکر نوی خزانتن لازم نبنا ریگر چکو او ریگراتی جی کارت که نکاسلوی های آن بجن انجامت نباشه دیوی جو که خوب سوجیتن آن کر خوب سوجیتن آن خونتی حرکتن نتیجه نقبل کنه آن ابجی خرابه بله ما مثلا هبون هندک پیوا بون من هندک پیوت هن کچک دیبش ولا و نبیت مکاس نبیت آن دیسان کر اگر اوه نبیتن مکاس نبیتن و جادی رقمانی سر و اوه چند هگریب تایبیتی بو کچه اگر گلگ ما سر هندید بیتن دی رزق خوش دست خو کردن اره اف پیوت هد چه خرابیت خو هن و غیربون الوره دی بیت اگر غیربونا کچه اگر همی کسان بشن رافض کردن والله لازم ورگرتنا آن هل بجارتنا آن رازیبونا کچه بو کری آن یا کریجی بو کچه تایبچ از بحثی کچه کم چونکو امریکا کچه یشی کرنه پیتر برچفته تاور گرتن اختیاره که چه بو کوريت فتره که عمری دراستی اوجی اکوجن جه برچاول کوری یعنی احتمال هی اگر ساله که جه ماستر دو ساله جه ماستر بیتن کوری بیت سبب نقبیل کردنوی آن یا حتی بنامولوی جو چه بو جه المحکمه قال لك جرا یا چه بو بس بالعكس اگر که جه ماستر بیتن 10 ساله جه نکمه یا درس تلویره اگر هل بجارتنا که چه نبس هم بتنك والله حزوي او کوشی وی کوریب کتن آن متعقا بجنیا بر وقت بیتن آن هما هزراوی دایا کو هما او کوشی بکتن و کما ظلم و خلاص نه الویری لازم اگر اختیاره که سر اساسه که هنده کو فعلا دشتن جیان خو بردام کت ابب گیر او کرنا خزانه تتن صباحی عیال هی زارو کتین دی عاجز بی دی عصبی بیتن اب تحمل مسئولیته هندت کت آن کیر مالاوی و بجنانی قدر و قیمته و احترامه و بری همیا کدان تبرت بدخلوی اختی امشين بيجين يعني بلا بيجين الله بلا ابابيتن چونكو مساله عاطفه و قبیل کردن که چه بکره کی چنکو اختیار وانا بیورن او کردن یا خیزان راستش تگرنگ ام بيجين الویره خیزان قدسیت خویا هی وقت جن قبيل كتم ببيتا يعني شكتشينية ببيتا جن وظلام وقت قبيل كتم شكورينية ببيتا ظلام ومال بالريبة بتن التزامات كفنا سر ظلامت كفنا سر جناجي وهر وصا برامبري وان التزامات حقوق جي كتين حقوق برامبري اي كتين وبرامبري وهك بجن يعني خوشيك جي كهيو مقابلي وواجبات جي كتين لازم بدنا برتبط خو التزامات جنو مرينية عيال بونه بريبة برنه خوشي ونخوشي كوبشين بريبة بن امشين بيجين تحملها مسئولیت بک اینان خزانه هبیتن اگر هزار خوب کن کو چین تحمل بک اینان خزانه کن اوا گرینگترین خاله دیشین چون صباحی فقیریا های نشین جان خوب رو ببند تدخل دای بابا تدخل دشایا های یا تیا های احتمال های نخوشی بود چه بن زارو کتوانا بود چه بن آن چه نبن یعنی گلک بجین آستان کردن ریکواندا اگر نیت هر دو کا و بک اینان خزانه کا بختور و یا باش بیتن و تحمل مسئولیت یا جنو مرینیه بیتن و خزانه بیتن بگمان دشین چه آستانگه که بیت اترکواندا تحمل بکن و برای واسه تعامل قلب کن کوی آستانگه نهیلن و سرکفتیانه برای ببن چون کو راستی شریک حیاتت ایکن یعنی همشین بیجین هفجینیه که یعنی یا بردوامه نه هم کراسه کده که برخوده ها بجیو نه هم تشتکه تو شیب گوهری خانیه که دلتن نده ده گوهری بوچی یعنی بوچی هی چون وقت سر اساسه که باش
باشد داناندن بردوامی پیدانا یا ویژیان پرنگه که باش و یه پیتر حق بشن روش بروش که خوشتر بیت نفاندا و اوه ده زاروک چید بن یعنی جه درست کرنا یا جیلک یا اف جیله یه گریدا یا پیوندی یا جنو میرا و آن دیکو بابا و چند پیکت خوش بن دکارت که نکا یا ایجابی آن یا بجن یا ارینی هیل سر نفسیت و رابونا وان زاروکا آن آواکرنا وی جیلینی اگر جی علاقت دوانت خوش نبن تأکیدی دکارت نکا سلبی هبیتن و ده پاشروج اکا گلکا یا بجن یا رش و باور بکجی وقتی ما دیتن افسنه لت کبنا مشکله یعنی جریمه کت کن چه کشتن بیت چه دزی بیتن هر یعنی هکو بجن هر جریمه که کر بیتن وقتی حاله نفسیه وانت تورجتن آن باحث اجتماعي وقت دا چیتن دراسه کتن چه کل لازم دراسه صح کت افزارو که یان دی بابتون فکر نکن یان باب نینه یان دیک نینه یان بردان ویلان چه بو یعنی هر نبونا بابی آن نبونا دیک آن خلافات تونت بردوام تأثیر خوی سرکی بو سلامسه تا ویزارو که بویا مجرم و مروه که سلبی سرجوا کیجی و سردی باباجی یعنی بجا پکینان خیزان گلک آگرنگه بیورن اختیارا یا ظلامی آن یا جن لازم سر اساسه که امنو بجین بس هما عقلا نبتنه بیتو عاطفت دا نبیتن چونکو اگر حیشه کدو جیب کن بس نه حیجه کرم تنه و یعنی انسانی چافتاری کتن تو همی واقعي وي ظلامي نبيني ان حقيقته وي صفاته يمي نبيني جنكيجي صباي وقت شيب ايكودوت كانو وروجك ودروج وهيبك وشنجشنيكو او تشديار ببدل جنكنا او تشدل ظلامي ويشنيكو مشكله داس بكانو بشتي هاكو بجن يعني راس نا باشه واسا دا پتریا خفتنت خدا گوتی کو هر بشارتنا هفجین اگر برازمندیا که چه کور بیده باشتر بیدن اره اف آزادی ها یا که چه آنیا کوری بو هر دو بجین راگزن بارابتر بحث کن اف آزادی همی گوایا باشه اف خوب هل بجرن یا نه اف خو دیف قانونه وکی ما گوتی قانون اگر کچ یا 18 سالی کمتر بیتن لازم باب راضی بیتن دیف شریعت یجی لازم راضی بونا باب بیتن ولی امر نه الا باب ولی امر حکمش ویزدو اوه کو پیتر بسیار که زانیتن کو افکره یه بکرهات یه بو کچاوی آن بو خیشکاوی آن بو یعنی کو ببیتا زاوایوانا و دشت خیزانه که بکنن پیتر معلومات سرکم کت کال کیره چت کتن لو که حال حاضر راستی بین یا بویا کو بجن یعنی اختیارا که چکورا آزادیانو که پیتر هی بس از بینم اگر راضی بونا یعنی یا بجنی ولی امری و دی بابت و بیتن دهش یا باشتر بده یا خوشتر بیتن بو چی چنکو دیتنا کسی ماسترش که چه خاصا که کچش تا نگه بتا امریکا واسه کو بشتن درس بریار خوب دتن امشه بجین هشتا نگه یعنی 18 سالیه چنکو 15 سالیه جدی قانون و دیف شریعتی تشیت شیکتن مجال شیکرنه یعنی حق دایه بس رازمندی ولی امری بس 18 سالی وقتی تشیتن به ولی امر بس دیف شریعتی نشیتن پیتر ده پیزانین جواکی و حوالی توی بسیار کتن آن پیتر یه دیر بینترش شکچه آن همی لاین کوری ده نورگیتن مالاوی خیزانوی که او چوان رفترتان چوانن که بشیتن بریاره که باشتر بدتن و نکه بهره پیتر جی امشن بجین یه ولی هاتی که وقتی کچ اختیارا کوری جید کتن رأي مال ور بقريتن باشترا رأي خيش كبريت خو ان دايبابت خو ان ولي امر خو بزامش بس اگر كيش درس بيت وكوري باش بيتن دايباب جبنا رايجرو ان ولي امر بيت امنا دين افجي خلتا يعني اگر صفات خراب دف كوري نبون شمالك باش بيتن اخلاقك باش بيتن بكير بكينانو خزانه بیتن بو که چوانه باج مخش کوم باج بیتن لازم اوجی رفض نکنه نه رفض کن سر کو بالا عقل ما جنبری آن هم مسئله کا یا بجین یا شخصی آن یا مزاجی نه یعنی اختیار که چه و بگر رازمندی مالاوه او یا ولی امری و دیگه لکا باشتر بید چون راستی نه بس هم که چون کرتنه شیب ایکودت کن خیزان جی عشیرت جی یعنی خاصا جوا که مدا یعنی بنا دیگه نه یعنی بک اینا خیزانه که نه
بس ما که چوکورای که تنه و انو که جوکن بجن روش او احتمال بس اختیارا یا که چوکورای و ده پیک ببره بس یا ما يعني خيزان تكل يا خيزان يا بنمال يا عشيرت أبهمي حتى إنه كبيجين كارتك النخويا هاي وتأثير أخويا يا حتى يا إيجابية هاي تشنكو مشكلة كتير بيتمجبا والله ما خزمانية قال لك كتش فلان كاس يدف أنضت ماما ما أن كتش خالته ما أف علاقات اجتماعي وهمي تشاود جهنا أي كمي بريكا بزواج بيجش برهنده دم اختياره كتش يرازي بيتمشي بكرة كيب كتن وداي بابت و آن ولی امروی آن خزانه یا راضی بیتن سر همی یک بتشتن روشتن وی کوری کد بکر که جوانه تمکر آوکر نوی خزانتن لازم نبنا رایگر چکو او رایگراتی جی کارت که نکاسلویه آن بجن انجامت نباشه دیگه جو که خوب سوجیتن آن کار خوب سوجیتن آن خونتی حرکتن نتیجه نقبل کنه آن بجی خرابه بله ما مثلا هبون هندک پیوا بون من هندک پیوت هن که چک دیوش بلا و نبیتن مکاس نبید آن دیسان کار اگر اوها نبیتن مکاس نبیتن و جاده رقمانی سر و اوها چند هگریب تایبیتی بوکیچه اگر گلگ ما سر هندید بیتن دی رزق خوش دست خو کردن اره اف پیوت هد چه خرابیت خو هن و غیربون الوره دی بیت اگر غیربونا کچه اگر همی کسان بیشن رافض کردن والله لازم ورگرتنا آن هل بجارتنا آن رازیبونا کچه بکری آن یا کریجی بکچه تایبچ از بحثی کچه کم چونکو عمری کچه یشی کرنه پیتر برچفته تاور گرتن اختیاره که چه بو کوريت فتره که عمری دراستی وجی اکوجن جه برچاول کوري يعني احتمال هي اگر ساله که جه ماستر دو ساله جه ماستر بیتن کوري بیت سبب نقبیل کرنوی آن یا حتی بنامالوی جو چه بو جه المحکمه قال لك جرا یا چه بو بس بالعكس اگر که جه ماستر بیتن 10 ساله جه نکما یا درس تلویره اگر هل بجارتنا که چه نبس هم بتنك والله حزوي او كوشي في قريب كتن آن متعقا بجنيا بر وقت بيتن آن هما هزراوي دايك وهما أبا كوشي بكتن وكما ظلام وخلاص لا الفيري لازم اگر اختيارك كسر اساسك هنديك وفعلا دشتن جیان خو بردام کرد ابب کیر آواکرنا خزانه تتن صباحی عیال هی زارو کتین دی عاجز بی دی عصبی بیتن ابب تحمل مسئولیته هندت کت آن کیر مالاوی و کبجنانی قدر و قیمته و احترامه و بری همیه کدان تبر برچه خلوی اختی امشين بيجين يعني بلا بيجين الله بلا ابا بيتن چونكو مسألة عاطفه و قبیل کردن که چه بکره کی چنکو یعنی بنت نزیک بونا که عاطفه های ابا مهمه بس نشرته که یعنی بجن هم او چه دینا نه هم او تنه بیتن نه او تنه بیبره لازم گله بیبره دین گل لبه بیبره عاطفه کم بیتن دابشتن خزانه که بیگ بیتن چنکو وکی ما اماجه پیدای یعنی تحمل مسئولیته تحمل مسئولیت همی بواره ناحية نفسي ناحية جسدي ناحية اجتماعي حتى ناحية يعني أوبوريجي يعني فهمي تحملها صباحي وتشو نشد جدابيت نشد بريفا بتن صباحي نسخ يكتا تخيزان دا فهمي تحمل بريفا بن أمشين بيجين تحملها مسئولیتا پک اینانا خزانه هبیتن اگر هزار خوب کن کو بچین تحمل پک اینانا خزانه کن اوا گرینگترین خاله دیشن چکو صباحی فقیر یا های نشن جیان خوب رو ببند تدخل دای بابای تدخل دشای های یا تیای های احتمال های نخوشی بود چه بن زارو کتوانا بود چه بن آن چه نبن یعنی گلک بجین آستان کتبنت ریکواندا اگر نیت هر دوکا و بو پک اینانا خزانه کا بختور و یا باش بیتن و تحمل مسئولیت یا جنو مرینیه بیتن و خزانه بیتن بگمان دشین چه آستانگه که بیت اترکواندا تحمل بکن و برای واسه تعامل قلب کن کوی آستانگه نهیلن و سرکفتیانه برای ببن چون کو راستی شریک حیاتت ایکن یعنی همشین بیجین هفجینیه که یعنی یا بردوامه نه هم کراسه کده که برخوده ها بجیو نه هم تشتکه تو شیب گوهری خانیه که دلتن نده ده گوهری بوچی یعنی بوچی هی چون وقت سر اساسه که باشه تا داناندن بردوامی پیدانا یا ویژیان پرنگه که باش و یه پیتر حق بشن روش بروش کو خوشتر بیت نفاندا
وأبد زوروك شدبن يعني جه درس كرنا يا جيلك يا أف جيلا يجريدا يا بيواندي جنوميرا و آن ديك و بابا و چند بيكت خوش بن دكارت كنكا يا إيجابي آن يا بجن يا أريني هيل سر نفسيته ورابونا وان زاروكا آن أفكرنا في جيلاني أجر جي علاقات تونا تخوش نبن تأكيدي دكارت نكا سلبيها بيتن و د پاشروجا کا جلكا يا بجن يا رش وباور بكجي وقتی مدیتن اف سنیلت که بنا مشکله یعنی جریمه کت کن چه کشتن بیت چه دزی بیتن هر یعنی هکو بجن هر جریمه که کر بیتن وقتی حال نفسیه وانت تورگتن آن باحث اجتماعي وقت داشتن دراسه کتن چه کل لازم دراسه صح کت افزارو که یان دی بابتون فکر نکن یان باب نینه یان دیک نینه یان بردان ویلان چه بو یعنی هر نبونا بابی آن نبونا دیک آن خلافات تونت بردوام تأثیر خوی سرکی بو سنفسه تا ویزارو که بويا مجرم ومروفك السلبي سرجواكي جي وسردي باباجي يعني بيجا بكينانا خزانة جلكا جرنجا بيورن اختيارا يا ظلامي آن يا جن لازم سر أساسه که امنو بجين بس هما عقلنا بتنه بتو عاطفات دانا بيتن چنكو اگر حيش اكودو جيب كان بس نحيجي كرم تنه حيجي كرم تنه يعني إنساني تشافتاري كتن تو همي واقعي وي ظلامي نبيني ان حقيقته وي صفات يمي نبيني جنكيجي صباي وقت شيب ايكودوت كانو وروجك ودروج وهيبك بشنجشنيكا او تشديار بمدل جنكنا او تشدل ظلامي بشنيكا مشكله داس بكانو بشتي هاكد بجن يعني راس نا باشا وصا دا پتریا خفتنت خدا گوتی کو هل بشارتنا هفجین اگر برازمدیا که چه کور بیده باشتر بیدن اره اف آزادی ها یا که چه آنیا کوری بو هر دو بجین راگزن بارابتر بحث کن اف آزادی همی گوایا باشه اف خوب هل بجرین یا نه اف خو الديف قانون وكي ما قلتي قانون اگر كتش يا 18 سال كمتر بيتن لازم بابا راضي بيتن ديف شريعت يجي لازم راضي بونا بابا بيتن ولي امر نايل باب ولي امر حكماش بيزدو اوا كو بيتر بسيار كاب زانيتن كو افكرا يبكيرهات يبو كتشاوي ام بو خيشكاوي ام بو يعني كو ببيتا زافايوانا ودشيت خزانك بيكن بيتر معلومات سركم كات كال كيريا تشتكتن لوكا حال حاضر راستي بين يبويا كو بجن يعني اختيارك كتشكورا ازاديانو كبيتر هاي بس از بينم اگر راضی بونا يعني یا بجنی ولی امری و دی بابت و بیتن دهش یا باشتر بده یا خوشتر بیتن بو چی چنکو دیتنا کسن ماسترش کچه خاصا که کچش تا نگه بتاع امریکا وصا کو بشتن درس بریار خوب دتن امشي بيجي هيش انا قلت يعني 18 ساليه چنكو 15 ساليه يجي ديف قانون وديف شريعتي تشيت شيكتن مجال شيكرني يعني حقيقيه بس لازم عندي ولي امر بس 18 سالي وقتي تشيتن بولي امر بس ديف شريعتي نانا شيتن بيتر ده پیزانین جواکی و حوالی و بسیار کتن آن پیتر یه دیر بینترش شکچه آن همی لاین کوری ده نورگیتن مالاوی خیزانوی که او چوان رفتارتان چوانن که بشیتن بریاره که باشتر بدتن و نکه بورا پیتر جی امشن بجین یه ولی هاتی که وقتی کچ اختیارا کوری جید کتن رأيه مال ور بجريتن باشترا رأيه خيش كبريت خوان داي بابت خوان ولي أمري خو بزامش بس أجر كيش درس بيت وكره باش بيتن داي باب جبنا رأيجرو أن ولي أمري بيت أمنا داين أبجي خلته يعني أجر تصفت خراب ده في كوري نبون شمالك أو باش بيتن أخلاقك باش بيتن بكير بكينان خزانه بيتن بوك جوانا باش ما خيش كون باش بيتن لازم اوجي رفص نكن ان رفص كان سر كوبا ولا عقل ما جنبري ان هم مساله يا بجن يا شخصي ان يا مزاجي لا يعني اختيارك كتشي وبجر زمان ديا مالوي ويا ولي امري ديجلك باشر بيت شكر راستي نبس ما كتشكر تناشي بايكودت كان خزان جي عشيرات جي يعني خاصه جواكي مدى يعني بنا دجهنا يعني بكينان خزانه كنا بس ما كتشكرا كبتنا وانو كجواكن بيجي روش او احتمال بس اختيارا يا كتشكرا يا ود بيك ببر بس يوما يعني خزان تكل يا خزان يا بنا مالا يا عشيرته يا افهمي حتى انو ك بيجين كارتك ناخويا هي وتاثير اخويا يا حتى يا ايجابيه هي چنكو مشكلك تشي بيد مجبا والله ما خزماني قال لك كتش فلان كاس يدف انضط ماما ما ان كتش خالته ما اف علاقات اجتماعي وهمي تشود جهنا كمي بريكو بزواج بجبر هندي
دم اختیاره که چه یا راضی بیتن شیب کرای کی بکتن و دی بابت و آن ولی امره و آن خزانه و یا راضی بیتن سر همی یک بتشتن روشتن وی کوری کو دبکر که چوانه تمکر او فکر نوی خزانتن لازم نبنا ریگر چکو او ریگراتی جی کارت که نکا سلبیه آن بجن انجامت نباشه دیگه جو که خوب سوجیتن آن کور خوب سوجیتن آن خونتی حرکتن نتیجه نقبل کنن آن بجی خرابه بله ما مثلا هبونا هندک پیوا بونو من هندک پیوت هن که چک دیبشت بلا و نبیتن مکاس نبیت آن دیسان کور اگر اوه نبیتن مکاس نبیتن و جادی رکومانی سر و اوه چند هگریب تایبیتی بو که چه اگر گلک ما سر هندت بیتن دی رزق خوش دست خو کردن اره اف پیوت هد چه خرابیت خو هن و غیربون الوره دی بیت اگر غیربونا که چه اگر همی کسان بشین رافض کردن والله لازم ورگرتنا آن هل بجارتنا آن راضی بونا که چه بو کری آن یا کری جی بو که چه تایبش از بحثی که چه کم چونکو امریکا چه یشی کرنه پیتر برچفته تا ورگرتن اختیاره که چه بو کریت فتره که عمری دراستی وجی اکوجن جه برچو الکوری یعنی احتمال هی اگر ساله که جه ماستر دو ساله جه ماستر بیتن کاری بیت سبب نقبیل کردنوی آن یا حتی بنامولوی جو چه بوجه ولی محکمه قال جرا یا چه بو بس بالعکس اگر که چه ماستر بیتن 10 ساله جه نکمه یا درست الویره اگر هل بجارتنا که چه نبس هم بتنك والله حزوي أو كوشي في قريب كتن آن متعقا بجنيا بر وقت بتن آن هما هزراوي دا يكو هما أبا كوشي بكتن وكما ظلام وخلاص لا الفيري لازم أجر اختيارك كسر أساسك هندي يكو فعلا دشتن جیان خو بردام کرد اوه کیر او کر ناخزان تتن صباحی عیال هی زارو کتین دی عاجز بی دی عصبی بیتن اوه تحمل مسئولیت هندت کت آن کیر مالوی و بجنانی قدر و قیمت و احترام و بری همیه کدان تبر برتبت خلوی اختی امشين بيجين يعني بلا بيجين الله بلا اوه بیتن چونکو مسئله عاطفه و قبیل کردن که چه بکرای کی چنکو یعنی بنت نزیک بونه که عاطفه های ابا مهمه بس نشرته که یعنی بجن هم او چه دینا نه هم ابتنه بیتن نه ابتنه بیبره لازم گل بیبره دین گل لبه بیبره عاطفه کم بیتن دابشتن خزانه که بیگ بیتن چنکو وکی ما اماجه پیدای یعنی تحمل مسئولیته تحمل مسئولیت همی بواره ناحية نفسي ناحية جسدي ناحية اجتماعي حتى ناحية يعني أوبوريجي يعني فهمي تحملها صبايات وشو نشد جدابيت نشد بريفابتن صباهي نسخ يكتا تخيزانه دا فهمي تحملها أجر أو ظلام بشيتن في تحملها مسؤوليات بكتن كيش بلا بينتن بس شبير نكت جي أجر كيش بيجتن بابا الله بس أز دخل في جرم وأجر أبنا بيت كسي كدينا وصباهي عمري بتشتنو بشتنجي وقيراجي أوجي مشكلة قالك ما زلنا رصيدنا في جباكي ده وقت جمهورا يعني يتقيرا كيش دبن أوجي كارتك نفسر نفسيته وهي وسر حتى شو لويش ده بيتنا جر صباحي شو لك بيتنا حتى سر مولويش هي جبزان كيش كوانا ما زنبو كسي نخاص شنكو فترة عمري شكرنا كيجي وقبل كرنا خلك كيكو بخبان ريبا بان شنكو راسي شريك حياتك إيكن يعني همشين بيجين هفجينيكا يعني يا بردوامه نه ما كراسه كدكه برخوده ها بيجي نه ما تشتكت الشيب جوهري خانيه كدلتن نده ده جوهري بوچي يعني بوچي ابا هي چون وقت سر اساسه که باشه داناندن بردوامی دانا یا ویژیان پرنگه که باش و یه پتر حق بشن روش بروش کو خوشتر بیت نفاندا و أبد ده زوروك شدن يعني جه درس كرنا يا جيلك يا أف جيلا يجريدا يا بيواندي يا جنوميرا و آن ديك وبابا و چند بيكت خوش بن دكارت كنا يا إيجابي آن يا بجن يا أريني هي السر نفسية ورابونا وان زوروكا آن أفكرنا في جيلاني أجر جي علاقات توانا خوش نبن تأكيدي دكارت نكا سلبيها بيتن و ده باشروجا كا جلكا يا بجن يا رش وباور بكاجي وقت ما ديتن اف سنه لت كابنا مشكله يعني جريمه كانت كانت كشتن بيت شد زيبيتن هر يعني هكو بيجن هر جريمه كوكر بيتن وقت حاله نفسيه وانت تورجتن ان بحث اجتماعي وقت داشتن دراسه كتن شكو لازم دراسه صح كانت افزارو كيان داي بوبتون فيك نكن يان باب نينا يان ديك نينا يان بردان موبايلون چه بو يعني هر نبونا بابي ان نبونا ديك ان خلافات تون بردوام تاثير خويا سركي
کی بویا سلام سه تا ویزا رو که اوه بویا مجرم و مروه که سلبیل سرجوا کی جو سردی باباجی یعنی بجا بکینان خزانه گلک آگرنگه پیورن اختیارا یا ظلامی آن یا جن لازم سر اساسه که امنو بجیم بس هما عقلنا بتنم تو عاطفت دانا بیتن چونکو اگر حیشه کدوجی بکن بس نه حیجه کرمتنه حیجه کرمتنه و يعني إنساني تشافتاري كتن تهمي واقعي وي ظلامي نبيني أن حقيقته وي صفات يمي نبيني يجنكيجي صباي وقت شيب إيكودوت جانو وروجك ودروج وهيبك وشنجشنيكا أو تجديار بمدل جنكنا أو تجدنا بمدل ظلامي ويشنيكا مشكلة دست بيبكانو بشتي هاكد بجن يعني راس نا باشا وصا ده پتریا خفتنت خدا گویی که هل بشرطنا هفشینی اگر پرازمندیا که چه کاری بیده باشتر بیدن اره اف آزادی ها یا که چه آنیا کاری بو هر دو بجین رگزن بارابتر بحث کن اف آزادی همی گوایا باشه اف خوب هل بجرن یا نه اف خو دیف قانونه وکی ما گویی قانون اگر کچ یا 18 سالی کمتر بیتن لازم باب راضی بیتن دي في شريعات يجي لازم راضي بونا بابي بيتن ولي امر نايل باب ولي امر حكماش بيزدو اواكو بيتر بسيار كاب زانيتن كو افكرا يبكيرهات يبو كتشاوي ام بو خيشكاوي ام بو يعني كو ببيتا زافايوانا ودشيت خزانك بيكن بيتر معلومات سركم كات كال كيريا تشتكتن لوكا حال حاضر راستي بين يبويا كو بجن يعني اختيارك كتشكورا ازاديانو كبيتر هاي بس از بينم اگر راضی بونا يعني یا بجنی ولی امری و دیبا بت و بیتن دهش یا باشتر بده یا خوشتر بیتن بو چی چنکو دیتنا کسی ماسترش کچه خاصا که کچهش تا نگه بتا امریکا واسه کو بشتن درس بریار خوب دتن امشه بجینش تا نگه يعني 18 سالی چنکو 15 سالی جدی قانون و دیف شریعتی تشیت شیکتن مجال شیکرنه يعني حقیقیه بس رازمند یا ولی امری بس 18 سالی وقتی تشیتن به ولی امر بس دیف شریعتی نشیتن پیتر ده پیزانین جواکی و حوالی بسیار کتن آن پیتر یه دیر بینترش شکچه آن همی لاینن کوری ده نورگیتن مالاوی خیزانوی که او چوان رفتارتان چوانن که بشیتن بریاره که باشتر بدتن و نکه بهره پیتر جی امشن بجین یه ولی هاتی که وقتی کچ اختیارا کوری جیت کتن رأي مال ور بگریتن باشتره رأي خیش کبرایت خو آن دیبابت خو آن ولی امر خوب بزامش بس اگر كيش درس بيت وكره باش بيت نديباب جبنا رايجرو ان ولي امر بيت امنا دين افجي خلته يعني اگر صفات خراب دف كوري نبون شمالك باش بيتن اخلاقك باش بيتن بكير بكينانو خزانه بيتن بوك جوانا باش اخيش كون باش بيتن لازم اوجي رفض نكن ان رفض كان سر كوبا ولا عقل ما جنبري ان هم مساله يا بجن يا شخصي ان يا مزاجي لا يعني اختيارك تشي وبجر زمان ديا مالوي ويا ولي امري ديجالك باشر بيتشن كراستي نبس هم كتشو كرتنه شيب ايكودت كان خزان جي عشيرات جي يعني خاصه جواكي مدى يعني بنا جهنا يعني بكينانو خزانه كنا بس هم كتشو كرا كبتنا وانك جواكن بيجن روش او احتمال بس اختياره يا كتشو كرا ود بيك ببر بس يوم يعني خزان تكل يا خزانه يا بنا مالويا يا عشيرته ابهمي حتى انك بيجن كارتك نخويا هي وتاثير خويا يا حتى یا ایجابیه هایی چونکو مشکلی که بیدم جبا والله ما خزمانیل قال لك كيتش فلان كاس يدف انضط ماما ما ان كيتش خالته ما اف علاقات اجتماعي وهمي تشود جهنا كمي بريكا بزواج بجبر هنده دم اختياره كيتش يرازي بيتمشي بكراي كيب كتن ودي بابت و ان ولي امره و ان خزانه يا راضي بيتن سر همي یک بتشتن روشتن في كوري كده بكير كجوانه تمكير او فكر نوي خزانتن لازم نبنى ريجر چونكو او ريجر تيجي كارتك انك سلبيه ام بيجن انجمت نباشه دي جو كي خوب سوجيتن ان كور خوب سوجيتن ان خونتي حركتن نتيجه نقبل كنا ابجي خربه بله ما مسا هبونا هندك بيفا بونا هندك بيفت هن كيچ دي بيش بلا ونابيت مكاس نبت ان ديسان كور اگر اوه نبیتن مکس نبیتن و جاده رقمانی سر و اوه چند هگریب تایبیتی بو کیچه اگر گلگ ما سر هندید بیتن دی رزق خوش دست خو کردن اره اف پیوت هد چه خرابیت خو هنه و غیربون الوره دی بیت اگر غیربونا کیچه اگر همی کسان بشن رافض کردن والله لازم ورگرتنا ان هل بجارتنا ان رازیبونا کیچه بو کوری ان یا کوریجی بو کیچه
تایبچ از بحثی کچه کم چون کو عمری کچه یشی کرنه پیتر برچفته تاور گرتن اختياره كتشي بو كوريت فترة كو عمري دراسي وجي اكوجن جهه برچاو لكوري يعني احتمال هي اگر ساله که جه ماستر 2 سال جه ماستر بیتن کاری بیت سبب نقابل کرنوی آن یا حتی بنا مولوی جو چه بوجه ولی محکمه قال لك جرا یا چه بس بالعكس اگر که ماستر بیتن 10 سال جه نکمه یا درس تلویره اگر هل بجارتنا که نبس هم بتنك والله حزوي او کوشی وی کوریب کتن آن متعقا بجنیا بر وقت بیتن آن هما هزراوی دایا کو هما او کوشی بکتن و کما ظلام و خلاص نه الویری لازمه اگر اختیاره که سر اساسه که هنده کو فعلا دشتن جیان خو بردام کت ابب کیر او کرنا خزانه تتن صباحی عیال هی زارو کتین دی عاجز بی دی عصبی بیتن ابد تحمل مسئولیته هندت کت آن کیر مالوی و بجنانی قدر و قیمته و احترامه و بری همیا کدان تبر برتبت خلوی اختی امشين بيجين يعني بلا بيجين الله بلا ابابيتن چونكو مساله عاطفه و قبیل کردن که چه بکره کی چنکو يعني بنت نزیک بونا که عاطفه های ابا مهمه بس نشرته که يعني بجن هم او چه دینا نه هم ابتنه بیتن نه ابتنه بیبره لازم گله بیبره دن گل لبه بیبره عاطفه کم بیتن دابشتن خزانه که بیگ بیتن چنکو وکی ما اماجه پیدای يعني تحمل مسؤوليته تحمل مسؤوليته همي بوربه ناحية نفسي ناحية جسدي ناحية اجتماعي حتى ناحية يعني أوبوريجي يعني فهمي تحملها صبايات وشو نشت جدابيت نشت بريفا بتن صباهي نسخ يكتا تخيزان دا فهمي تحملها أجر أو ظلام بشيتن في تحملها مسؤوليته بكتن كتش بلا بينتن بس شبير نكت جي أجر كتش بيجتن بابا والله بس أزدخل فيجرم وأجر أبا نبي تكسي كدينا وصباهي عمري بتشتن وبشتنجي وقيرجي أوجي مشكلة قالك ما زلنا رصيتنا في جواكي ده وقت جمهورا يعني يتقيلك جاز دبن اوجي كارتك نفس نفسيته وهي وسر حتى شو لويج ده بينجر صباحي شو لك بيتن حتى سر مولويج هي قبزان كتاك وانا ما زنبو كسي نخاص شنكو فتره عمري شي كرنا كتيجي وقبل كرنا خلكك كو بخبان اوجي يعني وبرشفت تورجتن تأكيد بله جبلي پشیمانی يعني جبلي پشیمانی او پشیمانی چنكو بار بك يا بجهت عمركي وشينا كتن احتمال حتى اداء او شوري يا كيمت مثلا مال دا سحكته يا هندا يعني هر عاجزه هر قهريه مال دا احتمال هي كبرويه جنبرويه ان حتى بوبي قد ما ينسخ ان يعني هر توبك ي يتشوف يعني جوك عاطفي صحت كانك ودل بيفابونه ابجي بو نخوشه بو نفسيته بجبر هند عمري كتشي بو شيكر نجي او بكرنا بابا چند بيكت خوش بن دكارت كنكا يا ايجابي ان يا بجن يا اريني هي السر نفسيته رابونا وان زاروكا ان او بكرنا في جيلاني اگر جي علاقات توانت خوش نبن تاكيدي دكارتنكا سلبيه بيتن و دي باشروجكا جلكا يا بجن يا رش و بكاجي وقت ما ديتن افسن اللي تكابنا مشكله يعني جريمه كانت شكوشتن بيت شد زيبيتن هر يعني هكو بيجن هر جريمه كوكر بيتن وقت حاله نفسيه وانت تورجتن ان باحث اجتماعي وقت داتشتن دراسه كتن شكو لازم دراسه صح كت افزارو كيان داي بوبتون بكنا كان يان باب نينا يان ديك نينا يان بردان مويلون چه بو يعني هر نبونا بابي ان نبونا ديك ان خلافات تونت بردوام تاثير اخويا سركي بو سلامسته ويزارو بويا مجرم ومروفك السلبي سرجواكي جي وسردي باباجي يعني بيجا بكينانا خزانه جلكا جرنجا بيورن اختيارا يا ظلامي ان يا جن لازم سر اساسه كه امنو بجين بس هما عقلنا بتنبي عاطفات دنا بيتن چنكو اگر حيشي كودوجي كان بس نحيجي كلمتني حيجي كلمتني يعني انساني چافتاری كتن تو همي واقعي وي ظلامي نبيني ان حقيقته وي صفاته يمي نبيني يجنكجي صباي وقت شيب ايكودوت كانوا وروجك ودروج وهيبك باش نيكا او تجديار بمدل جنكنا او تجدنا ظلامي ويشنيكو مشكله داس بكانوا بشتي هاكو بجن يعني راس نا باشه وصا ده پتریا خفتنت خدا گوتی کو هر بشارتنا هفجینی اگه برازمدیا که چه کار بیده باشتر بیدن اره اف آزادی ها یا که چه آنیا کاری بو هر دو بجن راگزن بارابتر بحث کن اف آزادی همی گوایا باشه اف خوب هر بجرین یا نه
ابخو الديف قانون وكي ما قلتي قانون اگر كت يا 18 سال كمتر بيتن لازم بابا راضي بيتن ديف شريعت يجي لازم راضي بونا بابا بيتن ولي امر نيل باب ولي امر حكماش بيزدو اواكو بيتر بسيار كر زانيتن كو افقرا يبكيرهات يبو كتشاوي ام بو خيشكاوي ام بو يعني كو ببيتا زافايوانا ودشيت خيزانك بيكن بيتر معلومات سركم كت كال كيريا تشتكتن لوكا حال حاضر راستي بين يبويا كو بجن يعني اختيارك كتشكورا ازاديانو كبيتر هاي بس از بينم اگر راضی بونا يعني یا بجنی ولی امری و دی بابت و بیتن دهش یا باشتر بیت یا خوشتر بیتن بو چی چنکو دیتنا کسی ماسترش کچه خاصن که کچهش تا نگه بتا امریکا واسه کو بشتن درس بریار خوب دتن امشه بجینش تا نگه بتا يعني 18 سالیه چنکو 15 سالیه جدی قانون و دیف شریعتی تشیت شیکتن مجال شیکرنه يعني حقیقیه بس رازم دی ولی امری بس 18 سالی وقتی تشتن به ولی امر بس الديف شريعتي نقنشتن بيتر ده بزانين جواكي و هوالتي و بسيار كتن ام بيتر يدير بنترش شكچه ان همي لاين كوري دنا ورگتن مالاوي خزانوي كا او چاوان رفترتون چاوانن كو بشتن بريارا كا باشتر بدتن و نوكا بورا بيتر جي امشن بجين يوالهاتي كو وقت كچ اختيارا كوريجيت كتن رأيه مال ور بگریتن باشتره رأيه خیش کبرایت خو آن دی بابت خو آن ولی امر خوب بزامش بس اگر كيش درس بيت وكره باش بيت ندي باب جبنا رايجرو ان ولي امر بيت امنا دين افجي خلته يعني اگر صفات خراب ده كوري نبون شمالك باش بيتن اخلاقك باش بيتن بكير بكينانو خزانه بيتن بوك جوانا باش اخيش كون باش بيتن لازم اوجي رفص نكن ان رفص كان سركو والله عقل ما جنبري ان هم مساله يا بجن يا شخصي ان يا مزاجي لا يعني اختيارك كتشي وبقر زمان ديا مالوي ويا ولي امري ديجالك باشر بيتشن كراستي نبس هم كتشو كرتنه شي بايكودت كان خزان جي عشيرات جي يعني خاصه جواك مدى يعني بنا دجهنا يعني بكينانو خزانه كنا بس هم كتشو كراك بتنا وانك جواكن بيجي روش او احتمال بس اختياره يا كتشو كرايا ود بيك ببر بس يوما يعني خزان تكل يا خزانايا يا بنا مالايا يا عشيرتايا ابهمي حتى انه ك بيجي كارتك نخويا هي وتاثير اخويا يا حتى يا ايجابيه هي چنكو مشكلك تشي بيت بجبا والله ما خزمانيل قال لك كتشو فلان كاس يدف انضط ماما ما ان كتش خالته ما اف علاقات اجتماعي وهمي تشود جهنا اي كمي بريكو بزواج بجبر هنده دم اختياره كتشي يا راضي بيتمشي بكراكي بكتن ودي بابت و ان ولي امري ان خزانه يا راضي بيتن سر همي یک بتشتن روشتن في كوري كده بكير كجوانه تمكير او فكر نوي خزانتن لازم نبنى ريجر تشكو او ريجر تيجي كارتك انك سلبيه ام بيجن انجمت نباشه دي جو كش خوب سوجيتن ان كور خوب سوجيتن ان خنتي حركتن نتيجه نقبل كنا باجي خربه بله ما بس هبونا هندك بيفا بونا هندك بيفت هن كچك دبش ولا ونابيت مكاس نبت انا ديسان كور اگر اوه نبیتن میکس نبیتن و جاده رقمانی سر و اوه چند هگریب تایبتی بو کچه اگر گلگ ما سر هندید بیتن دی رزق خوش دست خو کردن اره اف پیوت هد چه خرابیت خو هنه و قیربون الوره دی بیت اگر قیربونا کچه اگر همی کسان بشن رافض کردن والله لازم ورگرتنا ان هل بجارتنا ان رازیبونا کچه بو کری ان یا کری جی بو کچه تایبت از بحث کچه کم چونکو امریکا کچه یشی کرنه بيتر برشفت تاورجتن اختياره كتشي بو كوريت فتره كو عمري دراسه وجي اكبجن جهه برشفل لكوري يعني احتمال هي اگر ساله كيجي ماستر بدو ساله جي ماستر بيتن كوريك بسبب نقابل كرناوي ان حتى بنا مولوي تشي بو جبل المحكمه قال لك جرو يا تشي بس بالعكس اگر كتشي ماستر بيتن 10 ساله جي نكما يدرس تلفيري اگر هل بجارتنا كتشي نبس هم بتنك والله حزوي او کوشی وی کوریب کردن آن متعقا بجنیا بر وقت بیتن آن هما هزراوی دایا کو هما او کوشی بیب کردن و کما ظلام و خلاص نه الویری لازمه اگر اختیاره که سر اساسه که هنده کو فعلا دشتن
جیان خو بردام کرد اوه گیر آواکرنا خیزان تتن صباحی عیال های زارو کتین دی عاجز بید دی عصبی بیتن اوه تحمل مسئولیته هندید کت آنه گیر مالاوه و بجنانی قدر و قیمته و احترامه و بری همیه کدان برچه بدخلوی اختی امشين بيجين يعني بلا بيجين الله بلا أفابيتن چنكو مسألة عاطفة و قبيل كرنا كتشي بكرة كي چنكو يعني بنت نزيك بونا عاطفية هي أبا مهمة بس نشرتك يعني بيجين هم أو تشي دينا نهما أو بتنه بيتن نا أو بتنه بيبرة لازم جلا بيبرة دين جل لبي بيبرة عاطفية كم بيتن دبشتن خزانة كبيك بيتن چنكو وكي ما أمجا بيداي يعني تحمل مسؤوليته تحمل مسؤوليته هم بوروا ناحية نفسي ناحية جسدي ناحية اجتماعي حتى ناحية يعني أوبوريجي يعني بهم تحملها صبايات وشو نشد جدابيت نشد بريفابتن صباهي نسخ يكتا تخيزان دا بهم تحملها أجر أو ظلام بشيتن في تحملها مسؤولية بكتن كتش بلا بينتن بس جبير نكت جي أجر كتش بيجتن بابا الله بس أزدخل بيجرم وأجر أبا نبيت كسي كدينا وصباهي عمري بيجتن وبشتنجي وقيلاجي أوجي مشكلة قالك أمازنا رصيتنا في جباكي ده وقت جمارة يعني يتقيل لك جاز دبن أو جي كارتك نفسر نفسيته وهي وسر حتى شو لويج ده بينا جر صباحي شو لك بيتنا حتى سر مالويج هي جبزان كتاك وانا مازن بو كسي نخاص شنكو فترة عمري شكرنا كتيجي وقبل كرنا خلك كيكو بخبان أو جي يعني وبرشفت تورجتن تأكيد بله جبلي پشیمانی يعني جبلي پشیمانی أو پشیمانی چنكو بار بيكا يا بجهة عمركي وشينا كتن احتمال حتى أداء أو شوري يا كمت مثلا مال دا دسحكته يا هندا يعني يا هرا عاجزة هرا قهرية مال دا احتمال هاي كبروية جنبروية أنا حتى بابي قد ما ينسخ أنا يعني هر جوابك ي يتشوف يعني جوابك عاطفي صحت كانك ودل بفابونه أبجي بوي نخوشه بو نفسيته بجبر هندي عمري كتشي بوشي كرنيجي وبكرنا خيزانه كي او بكرنا خيزانه كي طبعا لازم همي تشتنا بس هم يعني بس حكايه خبتني يعني خبتني مثلا بيجي بابا بس بكير منه ودمتنت النا صباهي او خيزان تدنا كيتشن قرن دراكي اري شيء قلبي ظلامي في خزانه قوسه باش بكيني ده شيء او جيلكي وصراكي وببنا مروبن باشد فيجوا كده أن لازم أو شريك حياته تبيت هفجينه تبيتن دو مسئولیت ده. بله. اگر هم بشین گله گنجاندن که چه کاری چند آگیرین که شمیله و گله نکن یان باب نینه یان دیک نینه یان بردان ویلان چه بو یعنی هر نبونا بابی آن نبونا دیکه آن خلافات تونت بردمم تأثیر خوی سرکی بوی سلامت و ویزارو که بوی مجرم و مروی که سلبی سرجوا کی جو سردی باباجی یعنی بجا بکینان خزانه گله که گرینگه بیورن اختیارا یا ظلامی آن یا جن لازم سر اساسه که امنو بجیم بس هما عقلنا بتنبت عاطفت دانا بیتن چونکو اگر حیشه کدوجی بکن بس نه حیجه کرم تنه و يعني إنساني شافتاري كتن تهمي واقعي وي ظلامي نبيني أن حقيقته وي صفات يومي نبيني يجنكيجي صباي وقت شيب إيكودوت كانوا وروجك ودروج وهيبك وبشنجشنيكا أو تشديار بمدلي جنكنا أو تشدنا ظلامي ويشنيكا مشكلة دست بيبكانوا بشتي هاكد بجن يعني راس نا باشا وصا ده پتریا خفتنت خدا گویی که هل بشارتنا هفجین اگر برازمندیا که چه کاری بیده باشتر بیدن اره اف آزادیه یا که چه آنیا کاری بو هر دو بجین راگزن بارابتر به حسب کن اف آزادیه همی گوایا باشه اف خوب هل بجرن یا نه اف خو الديف قانون وكي ما قلتي قانون اگر كتش يا 18 سال كمتر بيتن لازم بابا راضي بيتن دي في شريعة يجي لازم راضي بونا بابا بيتن ولي امر نايل باب ولي امر حكماش بيزدو اواكو بيتر بسيار كاب زانيتن كو افكرا يبكيرهات يبو كتشاوي ام بو خيشكاوي ام بو يعني كو ببيتا زافايوانا ودشيت خزانك بيكن بيتر معلومات سركم كات كال كيريا تشتكتن لو كحال حاضر راستي بين يبويا كو بجن يعني اختيارك كتشكورا ازاديانو كبيتر هاي بس از بينم اگر
راضی بونا يعني یا بجنی ولی امری و دی بابت و بیتن دهش یا باشتر بیت یا خوشتر بیتن بو چی چنکو دیتنا کسین ماسترش کچه خاصن که کچهش تا نگه بتا عمره که وصا کو بشتن درس بریاره خوب دتن امشه بيجين هشتا نجت يعني 18 سالية شنكو 15 سالية يجي ديف قانون وديف شريعة تشيت شيكة مجال شيكرني يعني حقيقية بس رازمان دي ولي أمري بس 18 سالي بوقتي تشيتن بولي أمر بس الديف شريعتي نأنا شيتن بيتر ده پیزانین جواکی و هوالی و بسیار کتن آن پیتر یه دیر بینترش شکچه آن همی لاین کوری ده نورگیتن مالاوی خیزانوی که او چوان رفتارتان چوانن که بشیتن بریاره که باشتر بدتن و نکه بورا پیتر جی امشن بجین یه ولی هاتی که وقتی که اختیارا کوری جیت کتن رأيه مال ور بقريتن باشترا رأيه خيش كبريت خو ان دايبابت خو ان ولي امر خو بزامش بس اگر كيش درس بيت وكوري باش بيتن دايباب جبنا رايجرو ان ولي امر بيت امنا دين ابجي خلتا يعني اگر صفات خراب دف كوري نبون شمالك باش بيتن اخلاقك باش بيتن بكير بكينان خزانه بيتن بوك جوانه باش ما خيش كون باش بيتن لازم اوجي رفص نكن ان رفص كان سر كوبا ولا عقل ما جنبري ان هم مساله يا بجن يا شخصي ان يا مزاجي لا يعني اختيارك كتشي وبقر زمان ديا مالوي ويا ولي امري ديجالك باشر بيتشن كراستي نبس هم كتشو كرتنه شيب ايكودت كان خزان جي عشيرات جي يعني خاصه جواكي مدى يعني بنا ديهنا هيك يعني بكينان خزانه كنا بس يا كتشو كراي كبتنا وانو كجواكن بيجن روش او احتمال بس اختياره يا كتشو كرايا ود بيك ببر بس يوما يعني خزان تكل يا خزانه يا بنا مالويا يا عشيرته ابهمي حتى انو ك بيجين كارتك ناخويا هي وتاثير اخويا يا حتى یا ایجابی هایی چون که مشکلاتی چه بیدم جبا والله ما خزمانیال قال لك كيتش فلان كاس يدف انضت ماما ما ان كيتش خالته ما اف علاقات اجتماعي وهمي تشود جهنا كمي بريكا بزواج بجبر هنده دم اختياره كيتش يرازي بيتمشي بكراي كيب كاتن ودي بابت و ان ولي امره و ان خزانه يا راضي بيتن سر همي یک بتشتن روشتن في كوري كده بكير كجوانه تمكير او بكير نوي خزانتن لازم نبنى ريجر چكو او ريجر تيجي كارتك نكا سلبيه ام بيجن انجمت نباشه دي جو كيش خوب سوجيتن ان كور خوب سوجيتن ان خونتي حركتن نتيجه نقبل كنا باجي خربه بله ما بس هبونا هندك بيفا بون هندك بيفت هن كيچك دبشت بلا و نبيت مكاس نبيت آن دیسان کور اگر ابو نبیتن مکس نبیتن و جاری رقمانی سر و ابو چند هگریب تایبیتی بو کیچه اگر گلک ما سر هندید بیتن دی رزق خوش دست خو کردن اره اف پیوت هات چه خرابیت خو هن و غیربون الوره دی بیت اگر غیربونا کیچه اگر همی کسان بشین رافض کردن والله لازم ورگرتنا ان هل بجارتنا ان رازیبونا کیچه بو کوری ان یا کوریجی بو کیچه تایبچ از بحثی کیچه کم چونکو امریکا کیچه یشی کرنه بيتر برشفت تورجتن اختياره كتشي بو كوريت فترة عمري دراسة وجي أكوجن جهة برشفة الكوري يعني احتمال هي اگر سالا که جه ماستر دو سالا جه ماستر بیتن کاری بیت سبب نقابل کردنوی آن یا حتی بنامالوی جو چه بوجه ولی محکمه قال جرا یا چه بو بس بالعكس اگر که ماستر بیتن 10 سالا جه نکما یا درست الویره اگر هل بجارتنا که نبس هم بتنك والله حزوي او كوشي في قريب كتن ان متعقه بجنيا بر وقت بتن ان هما هزراوي دا يكو هما ابا كوشي بكتن وكما ظلمه وخلاص لا الفيري لازم اگر اختيارك كسر اساسك هندي يكو فعلا دشتن جیان خو بردام کرد ابب کیر او کرد خزانه تتن صباحی عیال هی زارو کتین دی عاجز بی دی عصبی بیتن اب تحمل مسئولیته هندت کت آن کیر مالوی و بجنانی قدر و قیمته و احترامه و بری همیا کدان تبر برچه خلوی اختی امشي بيجين يعني بلا بيجين الله بلا ابابيتن چونكو مساله عاطفه و قبل كرنا كتشي بكرة كي تشنكو يعني بنت نزيك بونا عاطفية هي أبا مهمة بس نشرتك يعني بجنهم أو تشيد دينا لا نهما أو بتنة بيتن نا أو بتنة بيفرة لازم جل بيفرة دين جل لبي بيفرة عاطفية كم بيتن دبشتن خزانة كبيك بيتن تشنكو وكما أمجا بيداي يعني تحمل مسؤوليته تحمل مسؤولية بهمي بوروا نحيا نفسي
ناحية جسدي، ناحية اجتماعي، حتى ناحية يعني أوبوريجي، يعني فهمي تحملها صباحي وتشو نشت جدابيت نشت بريفا بتن صباحي نسخ كتا تخيزان دا فهمي تحملها أجر أو ظلام بشيتن في تحملها مسؤولية بكتن كتش بلا بينتن بس شبير نكتجي أجر كتش بيجتن بابا والله بس أز خل في جرم وأجر أبنا بيت كسي كدينا وصباحي عمري بتشتنو بشتنجي وقيراجي أوجي مشكلة كوجلك ما زلنا رصيتنا في جباكي ده وقت جمهورا يعني يتقيرك كتش زدبن أوجي كارتك نفسر نفسيته وهي وسر حتى شو لويج ده بيتنا جر صباحي شو لك بيتنا حتى سر مولويج هي جر زان كتش كونا ما زنبو كسي نخواست شنكو فترة عمري شكرنا كتشي وقبل كرنا خلك كيكو بخبان أوجي يعني وبرشفت توارجتن تأكيد بله جبلي پشیمانی يعني جبلي پشیمانی أو پشیمانی چنكو بار بك يا بجيت عمرك وشينا كتن احتمال حتى أداء أو شوري يا كمت مثلا مال دا دسحكته يا هندا يعني هرا عاجزة هرا قهرية مال دا احتمال هاي كبروية جنبروية أن حتى بابي قد ما ينسخ أن يعني هر بتوفك ي يتشوف يعني جوك عاطفي صحت كانك ودل ببابونه أبجي بوي نخوشه بو نفسيته بجبر هندي عمري كتشي بوشي كرنيجي أو بكرنا خيزانك أو بكرنا خيزانك طبعا لازم همي تشتنا بس هم يعني بس حكاية خبتني يعني خبتني مثلا بيجي بابا والله بس بكير منه ودمتني تنا صباحي أو خيزان تدرنا كيتشن قرن دراكي أري تشي تجلبي ظلامي بخزانة قوس وباش بكيني ده شيء أو جيلكي وصراكي وببنا مروبن باشد فيجوا كده أننا لازم أول شريك حياته تبيت هفجين تبيتن دو مسئولیت دا. بله. اگر هم بشند گله گنجاندن که کاری چند آگیرن که شمیلا و گله کدوب گنجان. آن بشین و کهویه گلوانه هبیدن دا کو دی آریشه پیدا بن اگر هاتو. اصلا گرینگ ترین پیور بو آواکرنا خزانه پکینان خزانه اوه یعنی یا وکهوی یا اکبرن الکفء. كيف قانون ده وهروس الشريعة جبيجن كو كيف يعني مثلا كتشكوش بنا مالك او كراكيش بنا مالك وديا نكف يدين يعني اكبر هف كيفت ايكن قال مشكله تشبون رشات تشبون تشكو صباحي طعنت له تنادان كش تحملنا كريا رانجي اون مثلا بيجين نحيا حتى جسدي جوا كيكنين حتى نحيا تشنكو اجر حيشي كودوجي كان بس لا حيجي كلمتني يعني إنساني شافتاري كتن تهمي واقعي وي ظلامي نبيني أن حقيقته وي صفاته يمي نبيني يجنكيجي صباحي وقت شيب إيكودوت كانوا وروجك ودروج وهيبك بشنكشنيكا أو تشديار ببدل جنكنا أو تشد نبدل ظلامي ويشنيكا مشكلة دست بكانوا بشتي هاكد بيجن يعني راس نا باشا وصا ده پتریا خفتنت خدا گویی که هر بشارتنا هفجینی اگر برازمندیا که چه کاری بیده باشتر بیدن اره اف آزادی ها یا که چه آنیا کاری بو هر دو بجین رگزن بارا بتر به حسب کن اف آزادی همی گوایا باشه اف خوب هر بجرن یا نه ابخو الديف قانون وكي ما قلتي قانون اگر كتش يا 18 سال كمتر بيتن لازم بابا راضي بيتن ديف شريعه يجي لازم راضي بونا بابا بيتن ولي امر نايل باب ولي امر حكماش فيزدو اواكو بيتر بسيار كاب زانيتن كو افكرا يبكيرهات يبو كتشاوي ام بو خيشكاوي ام بو يعني كو ببيتا زافايوانا ودشيت خزانك بيتر معلومات سركم كات كال كيريا تشتكتن لوكا حال حاضر راستي بين يبويا كوبجن يعني اختيارك كتشكورا ازاديونو كبيتر هاي بس از بينم اگر راضي بونا يعني يا بجني ولي امري ودي بابت وبيتن دهش يا باشتر بده يا خوشتر بيتن بوچي چنكو ديتنا كسن ماسترش كجي خاصة ككتشش تا نجش بتاع أمريكا وصاكو بشيتن درس بريارة خبدتن أمشي بيجي نيش نجش يعني 18 سالية شنكو 15 سالية يجي ديف قانون وديف شريعة تشيت شيكتن مجال شيكرني يعني حقيقية بس رازم عندي ولي أمري بس 18 سالي بوقتي تشيتن بولي أمر بس ديف شريعتي نأنا شيتن بيتر ده پیزانین جواکی و حوالی توی بسیار کتن آن پیتر یه دیر بینترش شکچه آن همی لاین کوری ده نورگیتن مالاوی خزانوی که او چوان رفتارتان چوانن که بشیتن بریاره که باشتر بدتن و نکه بارا پیتر جی امشن بجین
يا ولهاتي كو وقت كيتش اختيار كوريجيت كتن رأيه مال ور بقريتن باشترا رأيه خش كبريت خو آن ديبابت خو آن ولی امر خو بزامش بس اگر كيش درس بيت وكوري باش بيتن ديباب جبنا رايجرو آن ولی امر بيت امنا دين ابجي خلتا يعني اگر چه صفات خراب دف كوري نبون شمالك او باش بيتن اخلاقك باش بيتن بكير بكينان خزانه بيتن بوك جوانه باش ما خش كون باش بيتن لازم اوجي رفص نكن نرفص كان سر كوبا ولا عقل ما جنبري ان هم مساله كو يا بجين يا شخصي ان يا مزاجي لا يعني اختيارك كتشي وبقر زمان ديا مالوي ويا ولي امري دي قالك باشر بتشكر راستي نبس هم كتشكر تناشي بايكودت كان خزان جي عشيرات جي يعني خاصه جواك مدى يعني بنا ديهنا هيك يعني بكينان خزانه كنا بس هم كتشكر كي بتنا وامريكا جواكن بيجي نروش او احتمال بس اختياره يا كتشكر يا ود بيك ببر بس يوما يعني خزان تكل يا خزان يا بنا مالا يا عشيرته يا افهمي حتى انه ك بيجين كارتك ناخويا هي وتاثير اخويا يا حتى يا ايجابيه هي تشنكو مشكلك تشي بيت مجبا والله ما خزمانيل قال لك كيتش فلان كاسير داف انضط ماما ما ان كيتش خالته ما اف علاقات اجتماعي وهمي تشوت جهنا اي كمي بريكو بزواج بجبر هندي دم اختياره كتشي يرازي بيتمشي بكراكي بكتن ودي بابت وي ان ولي امري ان خزانه يرازي بيتن سر همي يك بتشتن روشتن في كوري كود بكير كجوانه تمكير او بكير نبي خزانه لازم نبنى ريجر تشكو او ريجر تيجي كارتك انك سلبيه ام بيجن انجمت نباش الدي فيجو كت خوب سوجيتن ان كور خوب سوجيتن ان خنتي حركه نتيجه نقبل كنا باجي خربه بله ما بس هبونا هندك بيفا بونا هندك بيفت هن كيچ دبش بلا و نبيت مكاس نبيت انا ديسان كور اگر اوه نبیتن مکس نبیتن و جاری رقمانی سر و اوه چند هگریب تایبیتی بو کیچه اگر گلگ ما سر هندید بیتن دی رزق خوش دست خو کردن اره اف پیوت هد چه خرابیت خو هنه و قیربون الوره دی بیت اگر قیربون ها کیچه اگر همی کسان بشن رافض کردن والله لازم ورگرتنا آن هل بجارتنا آن رازیبونا کیچه بو کری آن یا کریجی بو کیچه تایبیت از بحثی کیچه کم چونکو امریکا کیچه یشی کرنه بيتر برشفت تورجتن اختياره كتشي بو كوريت فتره كو عمري دراسه وجي اكوجن جهه برشوف الكوري يعني احتمال هي اگر صاله كيجي ماستر بدو صاله جي ماستر بيتن كوري بسبب نقابل كرنوي ان حتى بنا مولوي جو تشي بو جبل المحكمه قال لك جرو يا تشي بس بالعكس اگر كتشي ماستر بيتن 10 صاله جي نكما يدرس تلفيري اگر هل بجارتنا كتشي نبس هم بتنك والله حزوي او کوشی وی کوریب کتن آن متعقا بجنیا بر وقت بیتن آن هما هزراوی دایا کو هما اوه کوشی بیب کتن و کما ظلام و خلاص نه الویری لازمه اگر اختیاره که سر اساسه که هنده کو فعلا دشتن جیان خو بردام کت اوه بکیر او کرنا خزانه تتن صباحی عیال هی زارو کتین دی عاجز بی دی عصبی بیتن اوه تحمل مسئولیت هندت کت آن کیر مالاوی و کو بجنانی قدر و قیمته و احترامه و بری همیا کدان تبر برچوت خلوی اختی امشي بيجين يعني بلا بيجين الله بلا اوه بیتن چونکو مسئله عاطفه و قبل كرنا كتشي بكرة كي تشنكو يعني بنت نزيك بونك عاطفية هي أبا مهمة بس نشرتك يعني بجنهم أو تشي دينا لا نهما أو بتني بيتن نا أو بتني بيبرة لازم جل بيبرة دل لبي بيبرة عاطفية كم بيتن دبشتن خزانك بيك بيتن تشنكو وكي ما أمجا بيداي يعني تحمل مسؤوليته تحمل مسؤولية هم بوربه ناحية نفسي ناحية جسدي ناحية اجتماعي حتى ناحية يعني أوبوريجي يعني فهمي تحملها صبايات وشو نشت جدابيت نشت بريفا بتن صباهي نسخ يكتا تخيزان دا فهمي تحملها أجر أو ظلام بشيتن في تحملها مسؤولية بكتن كتش بلا بينتن بس شبير نكت جي أجر كتش بيجتن بابا والله بس أزدخل فيجرم وأجر أبا نبي تكسي كدينا وصباهي عمري بتشتنو بشتنجي وقيلاجي أوجي مشكلة قال لك ما زلنا رصيتنا في جواكي ده وقت جمهوره يعني يتقيل لك جاز دبن اوجي كارتك نفسر نفسيته وهي وسر حتى شو لويش ده بينجر صباحي شو لك بيتن حتى سر مولويش هي جبزان كتاك وانا ما زنبو كسي نخاص شنكو فتره عمري شكرنا كتيجي وقبل كرنا خلكي كيكو بخبان اوجي يعني وبرشفت تورجتن تأكيد
بله جبلی پشیمانی یعنی جبلی پشیمانی او پشیمانی چنکو بار بکه یا بگهیت عمرکی و شینه کتن احتمال حتی اداء او شوری یا کمیت مثلا مال دا دسحكته یا هندا يعني یا هر عاجزه هر قهریه مال دا احتمال هی کبرویه جنبرویه آن حتی بابی کدومین استخ آنه يعني هر توبه که يتشوف يعني جوك عاطفي صحت كانك ودل بيفابونه أبجي بوي نخوشه بو نفسيته بجبر هند عمري كتشي بوشي كرنيجي أو بكرنا خيزانه كي أو بكرنا خيزانه كي طبعا لازم همي تشتنا بس هم يعني بس حكاية خبتني بتني يعني خبتني مثلا بيجي بابا بس بكير منه ودمتني تتنا صباحي أو خيزان تدنا كيتشن قرن دراكي أري شيء تقال في ظلامي بخزانة قوسة باش بكيني ده شيء أو جيلك وصراكي وببنا مروبن باشد في جوا كده أنه لازم أو شريك حياته تبيت هفجينه تبيت دبي مسؤوليته ده. بله. اگر هم بشن گله گنجاندن ها که چه کاری چند آگیرن که شمیله و گله کدوب گنجان. آن بشن وقت هفیه گلوانه هفیدن تا کو دی آریشه پیدا بن اگر هاتو. اصلا گرینگ ترین پیور بو آواکرنا خزان و پکینان خزان اوه يعني يا وكهبي يا يا أكبر الكفء كفء قانون ده وهروس الشريعة جبجن كفء يعني مثلا كتشكوش بنا مالك أو كراكش بنا مالك وديا نكف يدكن يعني أكبر هف كيفت إيكن قال مشكلات شبون رشات شبون شكو صباحي طعنت له تندانا كش كتحملنا كريا برانجي أون مثلا بجين نحيا حتى جسدي جواكي إيكنين أن حتى نحيا يا شهادة وكي إيكنين هر چند شهادة أسنابينم يعني صداصات يعني كو هف كيفي بس أجر مثلا ظلم بشهادة بتوجدين كوب شهادة بتن شهادة قبل أنت بتوي وقت يعني دي تأثير خابط بيجا هاف كيفي وقت بيجن بيفري ي شرعي وقانون بيجن كفء جلك جرينجا وأبى جلت اشتوريتن عمري بات جريتن حال اجتماعي ورد جريتن يعني حتى يا ثقافي روشن بيريون ورد جريتن حتى نحيا جسدي جون يوان تازات يوانا اگر برازمندی ها که چه کاری بیده باشتر بیدن اره اف آزادی ها یا که چه آنیا کاری بو هر دو بجین رگزن بارابتر به حسب کن اف آزادی همی گوایا باشه اف خوب هل بجرین یا نه أبخو الديف قانون وكي ما قلتي قانون أجر كتش يا 18 سال كمتر بيتن لازم بابي راضي بيتن ديف شريعة يجي لازم راضي بونا بابي بيتن ولي أمر نايل باب ولي أمر حكماش بيزدو أواكو بيتر بسيار كاب زانيتن كو أفكرة يبكيرهات يبو كتشاوي أم بو خيشكاوي أم بو يعني كو ببيتا زاوايوانا ودشيت خيزانك بيكنن بيتر معلومات سركم كت كال كيريا شت كتن لوكا حال حاضر راستي بين يبويا كو بجن يعني اختيارك كتشكورا أزاديانو كبيتر هاي بس أز بينم أجر راضي بونا يعني يا بجني ولي امري و دايبابت و بيتن دهش يا باشتر بده يا خوشتر بيتن بوچي چنكو ديتنا كسن ماسترش كچه خاصا كچش تا نگه بتاع امريكا وصا كو بشتن درس برياره خوب دتن امشي بيجين هشتا نگه يعني 18 ساليه چنكو 15 ساليه جدي قانون و ديف شريعه تشيت شيكتن مجال شيكرنه يعني حقيدايه بس رازم دي ولي امري بس 18 سالي وقت تشيتن بولي امر بس ديف شريعتي نشيتن بيتر ده بيزانين جواكي و هوالتي و بسيار كتن آن بيتر يدير بنترش شكتشي آن همي لاين كوري دهنا ورگتن مالاوي خيزانوي كا او چاوان رفترتان چاوانن كو بشيتن بريارا كا باشتر بدتن و نوكا بورا بيتر جي امشين بجين يوالهاتي كو وقت كتش اختيارا كوري جيت كتن رأيه مال ور بقريتن باشترا رأيه خيش كبريت خو عن دايبابت خو عن ولي أمري خو بزامش بس أجر كيش درس بيت وكره باش بيتن دايباب جبنا رايجرو عن ولي أمري بيت أمنا دين أفجي خلته يعني أجر تصفات خراب ده في كوري نبون شمالك أو باش بيتن أخلاقك باش بيتن بكير
بكينان خزانه بيتن بوك جوانا باج اخش كون باج بيتن لازم اوجي رفض نكن نرفض كان سر كوبا ولا عقل ما جنبري ان هم مساله كو يا بجين يا شخصي ان يا مزاجي لا يعني اختيارك كتشي وبقرا زمان ديا مالوي ويا ولي امري ديجالك باشر بتشن كراستي نبس هم كتشو كرتنه شي بيكودت كان خزان جي عشيرات جي يعني خاصه جواك مدى يعني بنا جهنا يعني بكينان خزانه كي نبس هم كتشو كرا كبتنه وانك جواك بيجن روش او احتمال بس اختياره يا كتشو كرا ود بيك ببر بس يما يعني خزان تكل يا خزان يا بنا مالويا يا عشيرته ابهمي حتى انك بيجين كارتك نخويا هي وتاثير اخويا يا حتى يا ايجابيه هي چنكو مشكلات چه بيت مجبا والله ما خزمانيل قال لك كيش فلان كاس يدف انضط ماما ما ان كيش خالته ما اف علاقات اجتماعي وهمي تشود جهنا اي كمي بريكو بزواج بجبر هنده دم اختياره كيش يرازي بيتمشي بكراي كيب كتن ودي بابت و ان ولي امري ان خزانه يرازي بيتن سر همي یک بتشتن روشتن في كوري كده بكير كجوانه تمكير او فكر نوي خزانه لازم نبنى ريجر چكو او ريجر تيجي كارتك انك سلبيه ام بيجن انجمت نباش الدي جو كي خوب سوجيتن ان كور خوب سوجيتن ان خونتي حركه نتيجه قبل كنا باجي خربه بله ما بس هبونا هندك بيفا بونا هندك بيفت هن كيچك دبش ولا ونابيت مكاس نبت ان ديسان كور اگر اوه نبیتن میکس نبیتن و جاری رقمانی سر و اوه چند هگریب تایبیتی بو کیچه اگر گلگ ما سر هندید بیتن دی رزق خوش دست خو کردن اره اف پیوت هد چه خرابیت خو هن و قیربون الوره دی بیت اگر قیربونا کیچه اگر همی کسان بيجن رافض كاتن والله لازم ورجرتنا ان هل بجارتنا ان رازيبونا كيتشي بوكوري ان يكوريجي بوكيتشي تایبچ از بحث کیچه کم چونکو امریکا چه یشی کرنه پیتر برچفته داور گرتن اختياره كتشي بو كوريت فترة كو عمري دراسي وجي اكوجن جهه برچوف الكوري يعني احتمال هي اگر ساله که جه ماستر دو ساله جه ماستر بیتن کرک بیت سبب نقابل کرنوی آن یا حتی بنا مولوی جو چه بوجه ولی محکمه قال لك جرا یا چه بس بالعكس اگر که ماستر بیتن 10 ساله جه نکمه یا درس تلویره اگر هل بجارتنا که نبس هم بتنك والله حزوي او كوشي في قريب كتن ان متعقوا بجنيا بر وقت بتن ان هم هزراوي دا كو هم اوا كوشي بكتن وكما ظلم وخلاص لا الفيري لازم اگر اختيارك كسر اساسك هندي كو فعلا دشتن جیان خو بردام کرد اوه کیر او کرنا خزانه تن صباحی عیال هی زارو کتین دی عاجز بی دی عصبی بیتن اوه تحمل مسئولیته هندت کت آن کیر مالاوی و بجنانی قدر و قیمته و احترامه و بری همیا کدان تبر برچبت خلوی اختی امشين بيجين يعني بلا بيجين الله بلا اوه بیتن چونکو مسئله عاطفه و قبیل کردن که چه بکره کی چنکو يعني بنت نزيك بونا كو عاطفيه هي ابا مهمه بس نشرتك يعني بجن هم او تشي دينا لا نهما ابتنه بيتن نا ابتنه بيبره لازم قال بيبره دين قال لبي بيبره عاطفيه كم بيتن دبشتن خزانه كبيك بيتن چنكو وكما امجا بيداي يعني تحمل مسؤوليته تحمل مسؤوليه هم بوربه ناحيه نفسي ناحية جسدي ناحية اجتماعي حتى ناحية يعني أوبوريجي يعني فهمي تحملها صبايات وشو نشت جدابيت نشت بريفا بتن صباهي نسخ يكتا تخيزان دا فهمي تحملها أجر أو ظلام بشيتن في تحملها مسؤوليته بكتن كتش بلا بينتن بس شبير نكت جي أجر كتش بيجتن بابا والله بس أزدخل بيجرم وأجر أبا نبي تكسي كدينا وصباهي عمري بتشتن وبشتنجي وقيراجي أوجي مشكلة قال لك ما زلنا رصيدنا في جباكي ده وقت جمهوره يعني يتقيل لك جاز دبن او جي كارتك نفس نفسيته وهي وسر حتى شو لويج ده بينجر صباحي شو لك بيتن حتى سر مولويج هي قبزان كتاك وانا ما زنبو كسي نخاص شنكو فتره عمري شي كرنا كتيجي وقبل كرنا خلك كيكو بخبان او جي يعني وبرشفت تورجتن تاكيد
بله جبلی پشیمانی یعنی جبلی پشیمانی او پشیمانی چونکو بار بکه یا بگیت عمرکی و شینه کتن احتمال حتی ادا او شوری یا کمیت مثلا مال دا دسحكت یا هندا يعني هر عاجزه هر قهریه مال دا احتمال هی کبرویه جنبرویه آن حتی بابی قد ما نسخ آن يعني هر جوابه که يتشوف يعني جوك عاطفي صحت كانك ودل بيفابونه أبجي بو نخوشه بو نفسيته وبجبر هند عمري كتشي بوشي كرنيجي وبكرنا خيزانه كي او بكرنا خيزانه كي طبعا لازم همي تشتونه بس هم يعني بس حكايه خبتنه بتنه يعني خبتنه مثلا بيجي بابا والله بس بكير منه ودمتنه النا صباحي او خيزان تدرن كيتشن قرن دراكي اري شيء تقال في ظلامي في خزانه قوسه باش بكيني ده شيء او جيلك وصراكي وببنا مروبن باشد فيجوا كده ان لازم او شريك حياته تبيت هفجينه تبيت دو مسئولیت دا. بله. اگر هم بشن گله گنجاندن که چه کاری چند آگیرن که شمیله و گله کدوب گنجان. آن بشن وقت هفیه گلوانه هبیتن دا کو دی آریشه پیدا بن اگر هاتو. اصلا گرینگ ترین پیور بو آواکرنا خزان و پکینان خزان اوه. اوه یعنی یا وقت هفی یا اکبرن الکفء. كيف قانون ده وهر وسط الشريعة جديجن كو كيف يعني مثلا كتشكوش بنا مالك او كراكيش بنا مالك وديه نكف يدين يعني اكوجن هاف كيفت ايكن قال مشكلات شي بونرشات شي بون تشكو صباحي طعنت له ندانن كنت تحملنا كريا رانجي اون مثلا بجين نحيا حتى جسدي وكي اكنين حتى نحيا يا شهاده وكي اكنين هر چند شهاده اسنا بينم يعني صداصات يعني كو هاف كيفي بس اگر مثلا ظلم بشهاده بتوجدين كوب شهاده بتن شهاده قبل انت بتي وقت يعني دي تأثير خابط بجا هاف كيفي وقت بيجن بيفري يه شرعي وقانون بيجن كفء جلك يجرنجا وأبى جلت اشتوري جدا عمري باد جريتن حال اجتماعي باد جريتن يعني حتى يا ثقافي روشن بيريون ورد جريتن حتى نحيا جسدي جون يوان تازات يوانا جلك خاله يعني أبى وكبي ورد جريتن أنا بس ما هاف كيف يوانا بس ما نحيا كبتنا دبيتن جلك نعود شانت هاف كيفت ایگبن دپتر شین خزانه که باشتر و یا چاکتر و یا درستر و یا بختورتر آفاکن. بله. نجیب خان تا بحث بارنامه کرد. ادخالکات شوی دا ما مستمون عبدالمجید دفعه بو مهوان گرین بحث سروی چنده کرد هر بحث بارنامه کرد که گویی اگر بارنامه نزدیکی یک نبیتن دبیت آریشه گود بونمونه اگر کلیجه بیتن بلا یادیم بجین معهد بیتن یا پیمانگه بیتن اره تجیل ویری. وایوانا و دشت خزانه که بکنن پیتر معلومات سرکم کت کال کیره چت کتن لوكا حال حاضر راستي بين يبويا كوبجن يعني اختيارك كتشكورا ازاديانو كبيتر هاي بس از بينم اگر راضي بونا يعني يا بجني ولي امري و دايبا بت بيتن دهش يا باشتر بده يا خوشتر بيتن بو چی چنكو دیتنا کسی ماسترش کچه خاصا که کچهش تا نگه بتا امریکا واسه کو بشتن درس بریار خوب دتن امشه بيجين هشتا نگه يعني 18 ساليه چنكو 15 ساليه جدي قانون و ديف شريعتي تشيت شيكتن مجال شيكرنه يعني حقيقيه بس لازم عندي ولي امر بس 18 سالي وقت تشيتن بولي امر بس ديف شريعتي نشيتن بيتر ده پیزانین جواکی و حوالی بسیار کتن آن پیتر یه دیر بینترش شکچه آن همی لاینن کوری ده نورگیتن مالاوی خیزانوی که او چوان رفتارتان چوانن که بشیتن بریاره که باشتر بدتن و نکه بارا پیتر جی امشن بجین یه ولی هاتی که وقتی کچ اختیارا کوری جید کتن رأي مال ور بجريتن باشترا رأي خيش كبريت خو ان دايبابت خو ان ولي امر خو بزامش بس اگر كيش درس بيت وقري باش بيتن دايباب جبنا راي جرو ان ولي امر بيت امنا دين افجي خلاتا يعني اگر صفات خراب دف قري نبون شمالك باش بيتن اخلاقك باش بيتن بكير
بکینان و خزانه بیتن بو که چوانه باج آخیش کام باج بیتن لازم اوجی رفض نکنن نه رفض کن سر کو والله عقل ما جنبری آن هم مسئله کا یا بجین یا شخصی آن یا مزاجی نه یعنی اختیار که چه و بگر رازمندی مالوه او یا ولی امره دیگه لکا باشر بید چون که راستی نه بس همه که چون کرتنه شیب ایکودت کن خیزان جی عشیرت جی یعنی لخاصا جوا که مدا بنا دیگه نه یعنی بک اینان و خیزانه که نه بس همه که چون کرا کبتنه و انو که جوا کن بجن روش او احتمالا بس اختیارا یا که چون کرا و دپیک ببره بس یا ما یعنی خیزان تکل یا خیزان یا بنا مال یا عشیرت ابهمی حتی انو که بجن کارت کردن خویه های و تأثیر خویه یا حتی یا ایجابی های چون که مشکلی که بیت مجبور والله ما خزمانیل قال لك كيش فلان كاس يدف انضط ماما ما ان كيش خالته ما افعل علاقات اجتماعي وهمي تشود جهنا كمي بريكا بزواج بجبر هنده دم اختياره كيش يرازي بيتم شيب كراكي بكتن ودي بابت و ان ولي امره و ان خزانه يا راضي بيتن سر همی یک بتشتن روشتن وی کوری کد بکر که جوانه تمکر او وکر نوی خزانتن لازم نبنا ریگر چون او ریگراتی جی کارت که نکاسلویه آن بجن انجامت نباشه دیگه ویجو که خوب سوجیتن آن کار خوب سوجیتن آن خونتی حرکتن نتیجه نقبل کنه آن ابجی خرابه بله ما مثلا هبون هندک پیوا بون من هندک پیوت هن که چه دیوش بلا و نویت مکاس نویت آن دیسان کار اگر اوه نبیتن مکاس نبیتن و جاده رقمانی سر و اوه چند هگریب تایبیتی بو کچه اگر گلگ ما سر هندید بیتن دی رزق خوش دست خو کردن اره اف پیوت هد چه خرابیت خو هن و غیربون الوره دی بیت اگر غیربونا کچه اگر همی کسان بشن رافض کردن والله لازم ورگرتنا آن هل بجارتنا آن رازیبونا کچه بو کری آن یا کریجی بو کچه تایبچ از بحثی کچه کم چون کو امریکا کچه یشی کرنه پیتر برچفته تاور گرتن اختیاره که چه بو کوريت فتره که عمری دراستی وجی اکوجن جه برچفل کوري يعني احتمال هی اگر ساله که جه ماستر دو ساله جه ماستر بیتن کوري بیت سبب نقبیل کردنوی آن یا حتی بنا مالوی جو چه بو جه المحکمه قال لك جرا یا چه بو بس بالعكس اگر که چه ماستر بیتن 10 ساله جه نکمه یا درس تلویره اگر هل بجارتنا که چه نبس هم بتنك والله حزوي او کوشی وی کوریب کردن آن متعقا بجنیا بر وقت بیتن آن هما هزراوی دایا کو هما او کوشی بیب کردن و کما ظلم و خلاص نه الویری لازم اگر اختیاره که سر اساسه که هنده کو فعلا دشتن جیان خو بردام کرد ابب گیر او کرنا خزانه تن صباحی عیال هی زارو کتین دی عاجز بی دی عصبی بیتن ابد تحمل مسئولیته هندت کت آن کیر مالوی و بجنانی قدر و قیمته و احترامه و بری همیا کدان تبر برتبت خلوی اختی امشين بيجين يعني بلا بيجين الله بلا ابابيتن چونكو مساله عاطفه و قبیل کردن که چه بکره کی چنکو یعنی بنت نزیک بونا که عاطفه های ابا مهمه بس نشرته که یعنی بجن هم او چه دینا نه هم ابتنه بیتن نه ابتنه بیبره لازم گله بیبره دن گل لبه بیبره عاطفه کم بیتن دابشتن خزانه که بیگ بیتن چنکو وکی ما اماجه پیدای یعنی تحمل مسئولیته تحمل مسئولیت همي بواره ناحية نفسي ناحية جسدي ناحية اجتماعي حتى ناحية يعني أوبوريجي يعني فهمي تحملها صبايات وشو نشت جدابيت نشت بريفا بتن صباهي نسخ يكتا تخيزان دا فهمي تحملها أجر أو ظلام بشيتن في تحملها مسؤوليته بكتن كتش بلا بينتن بس شبير نكت جي أجر كتش بيجتن بابا والله بس أزدخل فيجرم وأجر أبا نبي تكسي كدينا وصباهي عمري بتشتن وبشتنجي وقيلاجي أوجي مشكلة كل جالك أمازن رصيدنا في جباكي ده وقت جمارة يعني يتقيلك جاز دبن أوجي كارتك نفسر نفسيته وهي وسر حتى شو لويش ده بينجر صباحي شو لك بيتنا حتى السر مالويش هي جبزان كتاك وانا مازن بو كسي نخاص شنكو فترة عمري شي كرنا كتيجي وقبل كرنا خلك كيكو بخبان أوجي يعني وبرشفت تورجتن تأكيد
بله جبلی پشیمانی یعنی جبلی پشیمانی او پشیمانی چونکو بار بکه یا بگهی عمره کی و شینه کتن احتمال حتی ادا او شوری یا کمیت مثلا مال دا دسحكته یا هندا يعني هر عاجزه هر قهریه مال دا احتمال هی کبرویه جنبرویه آن حتی بابی قد ما نسخ آن يعني هر چوبه که يتشوف يعني جوك عاطفي صحت كانك ودل بيفابونه أبجي بوي نخوشه بو نفسيته وبجبر هند عمري كتشي بوشي كرنجي أو بكرنا خيزانه كي أو بكرنا خيزانه كي طبعا لازم همي تشتونه بس هم يعني بس حكاية خبتني يعني خبتني مثلا بيجي بابا والله بس بكير منه ودمتني تتنا صباحي أو خيزان تدرون كيتشن قرن دراكي أري شيء تجلبي ظلامي في خزانة قوسة باش بيكيني ده شيء أو إنجيلك وصراكي كوببنا مروفين باشد فيجوا كده أننا لازم أو الشريك حياة تبيت هفجين تبيتن دو مسئولیت ده. بله. اگر هم بشن گله گنجاندن که چه کاری چند آگیرن که شمیله و گله کدوب گنجان. آن بشن و کهویه گلوانه هبیتن داکو دی آریشه پیدا بن اگر هاتو. اصلا گرینگ ترین پیور بو آواکرنا خزانه پکینان خزانه اوه یعنی یا وکهوی یا اکبرن الکفء كيف قانون ده وهر وسط الشريعة جبجن كو كيف يعني مثلا كيش بنا مالك أو كرة كيش بنا مالك وديا نكف يدكن يعني أكبر هف كيفت إيكن قال مشكلات شبون أرشات شبون شكو صباحي طعنت له تندانا كيش كتحملنا كريا برانجي أون مثلا بيجين نحيا حتى جسدي جوا كيكنين حتى نحيا يا شهادة وكي إيكنين هر چند شهادة أسنابينم يعني صداصات يعني كو هف كيفي بس أجر مثلا ظلم بشهادة بتوجدين كوب شهادة بتن شهادة قبل أنت بتوي وقت يعني دي تأثير خابت بيجا هف كيفي وقت بيجن بيفري ي شرعي وقانون بيجن كفء جلك يجرنجا وأبى جلت اشتوار جدا عمري باد جريتن حال اجتماعي ورد جريتن يعني حتى يا ثقافي روشن بيريون ورد جريتن حتى نحيا جسدي جون يوان تازات يوانا جلك خاله يعني أبى وكبي ورد جريتن أنا بس ما هف كيف يوانا بس ما نحيا كيف تنادبيتن جلك نعود شان هف كيف إيجبن ده بيتر شين خزانك باشتر ويا چاکتر ويا درستر ويا بختورتر آفاکن. بله. نجیب خان تا بحث بارنامه کرد. ادخالکات شوی دا ما مستمون عبدالمجید دفعه بو مهوان گرین بحث سروی چندی کرد هر بحث بارنامه کرد که گویی اگر بارنامه نزدیکی یک نبیتن دبیت آریشه گود بونمونه اگر کلیجه بیتن بلا یادیم بجین معهد بیتن یا پیمانگه بیتن اره توجیل وری بارنامه پیوره بود دستین شانکن هفجینه یا نه و چوا بله ابخو ورجتنا بورنامه معنا اوتو بريكو في خواندنه في شهاده في بورنامه تو کسات یک باشتر آواکی اگر او تيجهش نوتا يعني تيجهش نوتا بو جواكي تيجهش نوتا بو برانبر او شهاده ولتب كدن احتماله ای که هی شهاده جی کوور گرتی و باورنامه جو گرتی بس بار بك افتگهش نا یا برانبر نینه و ای که دی هی شهاده جی نه بس افتگهش نا مقابل گلک هی یعنی مشه بجیم باورنامه نه پیوره که سرکی و یدماهی که بو شکرنه يعني حقیقه بس رازمندی ولی امر بس 18 سالي وقتی شتن به ولی امر بس الدي شريعتي نأنا شتن بيتر ده پیزانین جواکی و حوالی و بسیار کتن آن پیتر یه دیر بینترش شکچه آن همی لاین کوری ده نورگیتن مالاوی خیزانوی که او چوان رفتارتان چوانن که بشیتن بریاره که باشتر بدتن و نکه بارا پیتر جی امشن بجین یه ولی هاتی که وقتی کچ اختیارا کوری جید کتن رأيه ماله ور بقريتن باشترا رأيه خيش كبريت خوان داي بابت خوان ولي أمري خو بزامش بس أجر كيش أدرس بيت وقري باش بيتن داي باب جبنا رأي جرو أن ولي أمري بيت أمنا داين أبجي خلته يعني أجر تصفات خراب ده في قري نبون شمالك أو باش بيتن أخلاقك باش بيتن بكير
بكينان وخزانة بيتن بوك تشوانا باج ما خش كون باج بيتن لازم أوجي رفص نكن إن رفص كان سر كوبا ولا عقل ما جنبري أن هم مسألة كا يا بجين يا شخصي أن يا مزاجي لا يعني اختيارك كتشي وبجر زمن ديا مالوي ويا ولي أمره دجالك وباشر بتشكر راستي نبس هم كتشكر تناشي بإيقادت كان خزان جي عشيرات جي يعني خاصة جواك مدى يعني بنا جهنا إيك يعني بكينان وخزانة كنا بس هم كتشكر راكب تنا وأنو كجواك بيجي روش أو احتمال بس اختياره يا كتشكر يا ودي بيك ببر بس يوما يعني خزان تكل يا خزان يا بنا مالا يا عشيرات يا أبهمي حتى أنو كبيجين كارتك ناخويا هاي وتأثير أخويا يا حتى يا إيجابية هاي تشنكو مشكلة كتير بيت مجبور والله ما خزماني رجال كي كتش فلان كسر دف أنضت ماما ما أن كتش خالته ما أف علاقات اجتماعي وهمي بتشود جهنا كمي بريكا بزواج بيجبر هندي دم اختياره كتير يرازي بيتمشي بكراكي بكتن وداي بابت وي أن ولي أمره أن خزانه يرازي بيتن سر همي يك بتشتن روشتن في كوري كده بكير كجوانة تمكير أو بكير نبي خزانة لازم نبنى ريجر تكو أو ريجر تيجي كارتك إنك سلبية أم بيجن أنجمت نباش الدليل بيجو كش خب صوجيتن أن كور خب صوجيتن أن خنتي حركة نتيجة نقبل كنا أبجي خربة. بله ما بس هبونا هنداك بيفا بونا من هنداك بيفت هن كشك دبشت ولا بنابيت من مكاس نبت أنا ديسان كور اگر اوه نبیتن مکس نبیتن و جاده رقمانی سر و اوه چند هگریب تایبیتی بو کچه اگر گلک ما سر هندید بیتن دی رزق خوش دست خو کردن اره اف پیوت هد چه خرابیت خو هنه و قیربون الوره دی بیت اگر قیربون ها کچه اگر همی کسان بشین رافض کردن والله لازم ورگرتنا آن هل بجارتنا آن رازیبونا کچه بو کری آن یا کریجی بو کچه تایبیت از بحثی کچه کم چونکو امریکا کچه یشی کرنه بيتر برشفت تورجتن اختياره كتشي بو كوريت فترة عمري دراسة وجي أكبجن جه برشفة الكوري يعني احتمال هي اگر صالة كيجي ماستر بدو صالة جي ماستر بيتن كوري بتسبب إن قبيل كرنوي أن حتى بنا مولوي جو تشي بو جي المحكمة قال لك جرا يا تشي بس بالعكس اگر كتشي ماستر بيتن 10 صالة جي نكما يدرس تلفيري اگر هل بجارتنا كتشي نبس هم بتنك ولا حزوي أو كوشي في قريب كتن آن متعقا بجنيا بر وقت بتن آن هما هزراوي دايك وهما أبا كوشي بكتن وكما ظلام وخلاص لا الفيري لازم أجر اختيارك كسر أساسك هنديك وفعلا دشتن جیان خو بردام کرد اوه کیر او کرنا خزانه تتن صباحی عیال هی زارو کتین دی عاجز بی دی عصبی بیتن اوه تحمل مسئولیت هندت کت آن کیر مالوی و بجنانی قدر و قیمته و احترامه و بری همیا کدان تبر برچوت خلوی اختی امشي بيجين يعني بلا بيجين الله بلا اوه بیتن چونکو مسئله عاطفه و قبیل کردن که چه بکره کی چنکو يعني بنت نزيك بونا عاطفية هي أبا مهمة بس نشرتك يعني بجن هم أو تشيد دينا لا نهما أو بتني بيتن نا أو بتني بيبرة لازم جل بيبرة دين جل لبي بيبرة عاطفية كم بيتن دبشتن خزانة كبيك بيتن شنكو وكما أمجا بيداي يعني تحمل مسؤوليته تحمل مسؤولية هم بيبوروا ناحية نفسي ناحية جسدي ناحية اجتماعي حتى ناحية يعني أوبوريجي يعني فهمي تحملها صبايات وشو نشد جدابيت نشد بريفابتن صباهي نسخ يكتت تخزانه دا فهمي تحملها أجر أو ظلام بشيتن في تحملها مسؤوليات بكتن كتش بلا بينتن بس جبير نكتجي أجر كتش بيجتن بابا الله بس أزدخل بيجرم وأجر أبا نبي تكسي كدينا وصباهي عمري بتشتنو بشتنجي وقيراجي أوجي مشكلة قالك ما زلنا راستنا في جواكي ده وقت جمهورا يعني يتقيرا كجاز دبن أوجي كارتك نفسر نفسيته وهي وسر حتى شو لويج ده بينجر صباحي شو لك بيتنا حتى سر مولويج هي جبزان كتاك وانا ما زنبو كسي نخاص شنكو فترة عمري شكرنا كتيجي وقبل كرنا خلك كيكو بخبان أوجي يعني وبرشفت تورجتن بالتأكيد
بله جبلي پشیمانی یعنی جبلي پشیمانی او پشیمانی چنکو بار بك یا بجهت عمرك وشينا كتن احتمال حتى اداء او شوري یا كيمت مثلا مال دا دسحكته یا هندا يعني یا هر عاجزه هر قهريه مال دا احتمال هي كبرويه جنبرويه ان حتى بوبي قد ما نسخ ان يعني هر تشوفك ي يتشوف يعني جوك عاطفي صحت كانك ودل ببابونه أبجي بوي نخوشه بو نفسيته بجبر هند عمري كتشي بوشي كرنيجي أو بكرنا خيزانه كي أو بكرنا خيزانه كي طبعا لازم همي تشتنا بس هم يعني بس حكاية خبتني بتني يعني خبتني مثلا بيجي بابا بس بكير منه ودمتني تتنا صباحي أو خيزان تدران كيتشن قرن دراكي أري شيء تقلبي ظلامي في خزانة قوسة باش بكيني ده شيء أو جيلكي وصراكي وببنا مروبن باشد في جوا كده أنه لازم أو شريك حياته تبيت هفجينه تبيت دو مسئولیت ده. بله. اگر هم بشند گله گنجاندن ها که چه کاری چند آگیرن که شمیله و گله کدوب گنجان. آن بشین وقت هفیه گلوانه هبیتن تا کو دی آریشه پیدا بن اگر هاتو. اصلا گرینگ ترین پیور بو آواکرنا خزان و پکینان خزان اوه یعنی یا وکهوی یا کف یا اکبرن الکفء كيف قانون ده وهروس الشريعة جبجن كو كيف يعني مثلا كتشكوش بنا مالك او كركش بنا مالك وديه نكف يدين يعني اكو هاف كيفت ايكن قال مشكلات شبون ارشاد شبون شكو صباحي طعنت له ندان كش تحملنا كريا رانجي اون مثلا بجين نحيا حتى جسدي جوكي اكنين ان حتى نحيا يا شهاده وكي اكنين هر چند شهاده اسنا بينم يعني صداصات يعني كو هاف كيفي بس اگر مثلا ظلم بشهاده بتوجين كوب شهاده بتن شهاده قبل انت بتي وقت يعني دي تأثير خابي تبجو هاف كيفي وقت بيجن بيفري ي شرعي وقانون بيجن كفء جلك جرينجا وأبى جلت اشتور جدا عمري فات جريتن حال اجتماعي وارد جريتن يعني حتى يا ثقافي روشن بيريون وارد جريتن حتى نحيا جسدي جون يوان تازات يوانا جلك خاله يعني أبى وكبي وارد جريتن أنا بس ما هاف كيف يوانا بس ما نحيا كيف تنادبيتن جلك نعود شنت هاف كيف ایگبن دپتر شین خزانه که باشتر و یا چاکتر و یا درستر و یا بختورتر آفکن. بله. نجیب خان تا بحث بارنامه کرد. ادخالکات شوی دا ما مستمون عبدالمجید دفمه بو مهوان گرین بحث سروی چنده کرد هر بحث بارنامه کرد که گویی اگر بارنامه نزدیکی یک نبیتن دبیت آریشه گود بونمونه اگر کلیجه بیتن بلا یادیم بجین معهد بیتن یا پیمانگه بیتن اره تجر وری بارنامه پیوره بود دستین شانکن هفجینه یا نه و چوا بله ابخو ورجتنا بورنامه معنا اوتو بريكو في خواندنه في شهاده في بورنامه تو کسات یک باشتر آواگی اگر او تيجهش ناتا يعني تيجهش ناتا بو جواكي تيجهش ناتا بو برانبر او شهاده ولتب كتن احتمال ايكي هي شهاده جي كوار گرتي و باورنامه جو گرتي بس بار بك افتيجهش نا يا برانبر نينه و ايكي دي هي شهاده جي نه بس افتيجهش نا مقابل جلك هي يعني مش بيجي باورنامه نبي برك سركي و يدمهي كي بو بيجي افخزن بختوار بيت ان بس يعني هف كيفي ان كيف ان وكافي يا جنو ميرا اگر يعني اگر هبيتن باشترا و تشيترا بتايبت جي راستي امشين بيجين يعني اگر بيجن شهاده جن كيف بيش ظلام دائما ظلام دي شعوري كتنكو جواكي مدو بيرانجيا يعني دي صحكتي كو جنك شو بهترا اگر درستاهي تعامل جل ورقتنا يعني يا خزانه تا ورقتنا همي جو حساب كتن كل جنك شو بيترا شهاده هي شعور كماسيب كتب نقصه كيف كتن راسي جهه مشكل راي خيش كبريت خو ان ديبابت خو ان ولي امر خو بنظامش بس اگر كيشا درس بيت وكوري بوش بيت ندي باب جبنا رايجرو ان ولي امر بيت امنا دين افجي خلتا يعني اگر صفات خراب دف كوري نبون شمالك بوش بيتن اخلاقك بوش بيتن بكير بكينانو خزانه بيتن بوك جوانا بوش ما خشكون بوش بيتن لازم اوجي رفض نكن لان رفض كان سركو والله عقل ما جنبري ان هم مساله يا بجن يا شخصي ان يا مزاجي لا يعني اختيارك كشي وبجر زمن ديا مالوي ويا ولي امري ديجلك باشر بتشن كراستي نبس هم كتشو كرتنه شيب ايكودت كان خزان جي عشيرات جي يعني خاصه جواكي مدى يعني بنا ديهنا يعني بك انانو خزانه كنا
بس ما که چوکورا که بتنه و انو که جوکن بجن روش او احتمال بس اختیارا یا که چوکورا یا ود پیک ببره بس یا ما يعني خيزان تكل يا خيزان يا بنمال يا عشيرت افهمي حتى انه ك بجين كارتك ناخويا هي وتاثير اخويا يا حتى يا ايجابيه هي چنكو مشكلك چه بيت مجبا والله ما خزمانيل قال لك كيش فلان كاس يدف انضط ماما ما ان كيش خالتها ما اف علاقات اجتماعي وهمي تشود جهنا كمي بريكا بزواج بجبر هنده دم اختياره كيش يا راضي بتمشي بكراكي بكتن ودي بابت و آن ولی امره آن خزانه یا راضی بیتن سر همی یک بتشتن روشتن وی کوری کد بکر کی چوانه تمکر او بکر نوی خزانتن لازم نبنا ریگر چکو او ریگراتی جی کارت که نکا سلبیه آن بجن انجامت نباشه دیگه جو که خوب سوجیتن آن کار خوب سوجیتن آن خونتی حرکتن نتیجه نقبل کنن آن بجی خرابه بله ما مثلا هبون هندک پیوا بون من هندک پیوت هن کی چک دیش بلا و نبیتن مکاس نبیت آن دیسان کار اگر اوها نبیتن مکاس نبیتن و جاده رکومانی سر و اوها چند هگریب تایبیتی بو کیچه اگر گلک ما سر هندید بیتن دی رزق خوش دست خو کردن اره اف پیوت هد چه خرابیت خو هن و غیربون الوره دی بیت اگر غیربونا کیچه اگر همی کسان بشن رافض کردن والله لازم ورگرتنا آن هل بجارتنا آن رازیبونا کیچه بو کری آن یا کریجی بو کیچه تایبچ از بحثی کیچه کم چونکو عمری کیچه یشی کرنه پیتر برچفته تاور گرتن اختياره كتشي بو كوريت فترة كا عمري دراسة وجي أكبجن جهة برچاو الكوري يعني احتمال هي اگر ساله که جه ماستر دو ساله جه ماستر بیتن کاری بیت سبب نقابل کردنوی آن یا حتی بنامالوی جو چه بوجه ولی محکمه قال لك جرا یا چه بس بالعكس اگر که جه ماستر بیتن 10 ساله جه نکمه یا درس تلویره اگر هل بجارتنا که چه نبس هم بتنك والله حزوي او كوشي في كوريب كتن ان متعقا بجنيا بر وقت بتن ان هما هزراوي دا يكو هما ابا كوشي بكتن وكما ظلمه وخلاص لا الفيري لازم اگر اختيارك كسر اساسك هندي يكو فعلا دشتن جیان خو بردام کرد ابب کیر او کرنا خزانه تتن صباحی عیال هی زارو کتین دی عاجز بی دی عصبی بیتن ابد تحمل مسئولیته هندت کت آن کیر مالاوی و بجنانی قدر و قیمته و احترامه و بری همیا کدان تبر برچه خلوی اختی امشي بيجين يعني بلا بيجين الله بلا ابابيتن چنكو مساله عاطفه و قبیل کردن که چه بکرای کی چنکو يعني بنت نزیک بونا که عاطفه های ابا مهمه بس نشرته که يعني بجن هم او چه دینا نه هم او بتنه بیتن نه او بتنه بیبره لازم قال بیبره دین قال لبه بیبره عاطفه کم بیتن دابشتن خزانه که بیگ بیتن چنکو وقتی ما اماجه پیدای يعني تحمل مسؤوليته تحمل مسؤوليته همي بوروا ناحية نفسي ناحية جسدي ناحية اجتماعي حتى ناحية يعني أوبوريجي يعني فهمي تحملها صباحي وتشو نشد جدابيت نشد بريفا بتن صباحي نسخ يكتا تخيزان دا فهمي تحملها أجر أو ظلام بشيتن في تحملها مسؤوليته بكتن كتش بلا بينتن بس شبير نكت جي أجر كتش بيجتن بابا والله بس أز دخل في جرم وأجر أبنا بيت كسي كدينا وصباحي عمري بتشتنو بشتنجي وقيرجي أوجي مشكلة قال لك ما زلنا رصيتنا في جواكي ده وقت جمهورا يعني يتقيل كي جاز دبن اوجي كارتك نفس نفسيته وهي وسر حتى شو لويش ده بيتنجر صباحي شو لك بيتن حتى سر مولويش هي جبزان كي تكونا ما زنبو كسي نخاص شنكو فتره عمري شي كرنا كي تيجي وقبل كرنا خلكي كي بخبان اوجي يعني وبرشفت تورجتن تأكيد بله جبلي پشیمانی يعني جبلي پشیمانی او پشیمانی چنكو بار بك يا بجيت عمركي وشينا كتن احتمال حتى اداء او شوري يا كيمت مثلا مال دا سحكته يا هندا يعني يا هرا عاجزه هرا قهريه مال دا احتمال هي كبرويه جنبرويه ان حتى بابي قد ما ينسخ ان يعني هر بتوبك ي يتشوف يعني جوك عاطفي صحت كانك ودل بيبونه ابجي بو نخوشه بو نفسيته بجبر هند عمري كتشي بوشي كرنجي او بكرنا خيزانك او بكرنا خيزانك طبعا لازم همي تشتنا بس هم يعني بس حكايه خبتنه يعني خبتنه مثلا بيجي بابا بس كير منه ودمتنتنا صباحي او خيزان تدرندن
کچن کرن دراکی اره تو شی گلوی ظلامی به خزانه که حسا باش بکنی دشی او جیلکی و سراکی کو ببنا مروفن باشد ویجوا که آنها لازمه او شریک حیات تبیت هفجین تبیتن دو مسئولیت دا. بله اگر هم بشند گل گنجاندن که چه کاری چند آگیرن که شمیله و گل کدوب گنجان آن بشین وک هفیه گلوانا هبیتن تا کو دی آریشه پیدا بن اگر هاتو اصلا گرینگ ترین پیور بو آواکرنا خزانه پکنان خزانه اوه یعنی یا وک هفی یا اکبرن الکفء كيف قانون ده وهر وصل الشريعات جد كو كيف يعني مثلا كيش بنا مالك او كره كيش بنا مالك وديه نكف يدين يعني اكو هف كيفت ايكن قال مشكله شي بون رشت شي بون شكو صباحي طعنت له ندان كيش تحملنا كريا رانجي اون مثلا بجين نحيا حتى جسدي جوا كيكنين حتى نحيا يا شهاده وكي ايكنين هر چند شهاده اسنا بينم يعني صداصات يعني كو هف كيفي بس اگر مثلا ظلم بشهاده بتوجين كوب شهاده بتن شهاده قبل انت بتي وقت يعني دي تأثير خابي تبجا هاف كيفي وقت بيجن بيفري يه شرعي وقانون بيجن كفء جلك يجرنجا وأبى جلت اشتوار جدا عمري ورد جريتن حال اجتماعي ورد جريتن يعني حتى يا ثقافي روشن بيريون ورد جريتن حتى نحيا جسدي جون يوان تازات يوانا جلك خاله يعني أبى وكبي ورد جريتن أنا بس ما هاف كيف يوانا بس ما نحيا كبتنا دبيتن جلك نعود شان هاف كيفت ایگبن دپتر شین خزانه که باشتر و یا چاکتر و یا درستر و یا بختورتر آفاکن. بله نجیب خان تا بحث بارنامه کرد ادخالکات شوی دا ما مستمون عبدالمجید دفمه بو مهوان گرین بحث سروی چنده کرد هر بحث بارنامه کرد که گوتی اگر بارنامه نزدیکی یک نبیتن دبیت آریشه گود بونمونه اگر کلیجه بیتن بلا یادیم بجین معهد بیتن یا پیمانگه بیتن اره تو جل وری بارنامه پیوره بود دستین شان کنه هفجینه یا نه و چوا بله ابخو ورجتنا بورنامه معنا اوتو بريكو في خواندنه في شهاده في بورنامه تو کسات یک باشتر آواگی اگر او تيجهش ناتا يعني تيجهش ناتا بو جواك تيجهش ناتا بو برانبر او شهاده ولتب كدن احتماله ای که هی شهاده جی کوور گرتی و باورنامه جو گرتی بس بار بکه افتگاهش نا یا برانبر نینه و ای که دی هی شهاده جی نه بس افتگاهش نا مقابل گلک هی یعنی شه بجی باورنامه نه پیوره که سرکی و یدماهی که بو بجی افخزن بختوار بیت آن بس يعني هف كيفي آن كيف آن وكذي يا جنو ميرا يعني اگر هبیتن باشتره و چتره تایبت جی راستی همشین بجین يعني اگر بجین شهاده جن که پیتر بیش ظلمی دای من ظلم دی شعوری کتن کو جواکی ما دو بیرنگیه يعني دی صحکتی کو جنک شو بهتره اگر درستاهی تعامل گل ورگتنا يعني یا خزانه تا ورگتنا همین گو حساب کتن کلا جنک شو پیتر شهاده های و شعور که ماسیب کتن نقصه که کتن راستی دی جه مشکله و آریشه بس جلك ظلمت هين باورنامه که يعني بيجيني بلنج دسته چه ظروفه بیتن بس تيجهش نويا وصايا وصما له خيرا گرتي جنكو خيرا گرتي افجن كشعورنا كتن كو افضل ما ي هكذا بيجن يعني ي باورنامه چكو اساس باورنامه جكو تيجهش نگدته انساني وجنجي عيني وقتي اگر في ورگتنا باورنامه ان كو اف بلاوي زياترش يا ظلمي همي گوانا كتا هكو بيجن نقطه وسر ظلمي والله متشهاده انه هي والله اجاس استقبل انترمو يعني راستي ها بشتي خزانه كبدنا نافچا وده گدو بگید یا هی گلکا هی جی عشیرت جی يعني خاصه جواكي مدا يعني بنا ديهنا هيك يعني بك انو خزانه که نه بس ما كچوكورا كبتنا وانو كجواكن بيجي روش او احتمال بس اختياره يا كچوكورا يا ود بيك ببر بس يما يعني خزان تكل يا خزانه يا بنا مالا يا عشيرته يا ابهمي حتى انو ك بيجين كارتك نخويا هي وتاثير خويا يا حتى يا ايجابيه هي چنكو مشكله بيجي والله ما خزمانيل قال لك كيف فلان كاس يدف انضط ماما ما ان كيف خالته ما اف علاقات اجتماعي وهمي تشود جهنا كمي بريكا بزواج بجبر هنده دم اختياره كيف يرازي بتمشي بكراكي بكتن ودي بابت و ان ولي امره و ان خزانه و يا راضي بيتن سر
همی یک بتشتن روشتن وی کوری کد بکر که جوانت بکر او بکر نوی خزانتن لازم نبنا ریگر چونکو او ریگراتی جی کارت که نکاسلویه آن بجن انجامت نباشه دیدی جو که خوب سوجیتن آن کر خوب سوجیتن آن خونتی حرکتن نتیجه نقبل کنن اوجی خرابه. بله ما مثلا هبونا هندک پیوا بون من هندک پیوت هن که چک دیوش بلاوه نبیتن مکاس نبیت آن دیسان کر اگر اوه نبیتن مکاس نبیتن وجاده رقمانی سر و اوه چند هگریب تایبیتی بو کچه اگر گلک ما سر هندت بیتن دی رزق خوش دست خو کردن اره اف پیوت هد چه خرابیت خو هن و غیربون الوره دی بیت اگر غیربونا کچه اگر همی کسان بشن رافض کردن والله لازم ورگرتنا آن هل بجارتنا آن رازیبونا کچه بو کری آن یا کریجی بو کچه تایبش از بحثی کچه کم چونکو امریکا کچه یشی کرنه پیتر برچفته تا ورگرتن اختياره كتشي بو كوريت فترة كو عمري دراسة وجي اكوجن جهه برچو الكوري يعني احتمال هي اگر ساله که جه ماستر بی 2 سال جه ماستر بیتن کره بیت سبب نقبیل کردنوی آن یا حتی بنا مالوی جو چه بوجه ولی محکمه قال جرا یا چه بو بس بالعكس اگر که ماستر بیتن 10 سال جه نکما یا درست الویره اگر هل بجارتنا که نبس هم بتنك والله حزوي او کوشی وی کوریب کتن آن متعقا بجنیا بر وقت بیتن آن هما هزراوی دایا کو هما او کوشی بیب کتن و کما ظلم و خلاص نه الویری لازم اگر اختیاره که سر اساسه که هنده کو فعلا دشتن جیان خو بردام کرد اوه بگیر او کرنا خیزان تتن صباحی عیال های زارو کتین دی عاجز بی دی عصبی بیتن اوه تحمل مسئولیت هندت کت آن کیر مالاوی و بجنانی قدر و قیمته و احترامه و بری همیه کدان تبر برچوت خلوی اختی امشين بيجين يعني بلا بيجين الله بلا اوه بیتن چونکو مسئله عاطفه و قبیل کردن که چه بکره کی چنکو یعنی بنت نزیک بونه که عاطفه های ابا مهمه بس نشرته که یعنی بجن هم او چه دینه نه هم ابتنه بیتن نه ابتنه بیبره لازم گله بیبره دین گل لبه بیبره عاطفه کم بیتن دابشتن خزانه که بیگ بیتن چنکو وکی ما اماجه پیدای یعنی تحمل مسئولیته تحمل مسئولیت همی بواره ناحية نفسي ناحية جسدي ناحية اجتماعي حتى ناحية يعني أوبوريجي يعني فهمي تحملها صباحي وتشو نشت جدابيت نشت بريفا بتن صباحي نسخ يكتا تخيزان دا فهمي تحملها أجر أو ظلم بشيتن في تحملها مسؤولية بكتن كتش بلا بينتن بس شبير نكتجي أجر كتش بيجتن بابا الله بس أزدخل فيجرم وأجر أبا نبي كسي كدينا وصباحي عمري بتشتنو بشتنجي وقيراجي أوجي مشكلة كل جالك أمازنا رصيتنا في جواكي ده وقت جمارة يعني يتغير كجاز دبن أوجي كارتك نفسر نفسية وهي وسر حتى شو لويش ده بيتنا جر صباحي شو لك بيتنا حتى سر مالويش هي جبزان كتاك وانا مازن بو كسي نخاص شنكو فترة عمري شكرنا كتيجي وقبل كرنا خلك كيكو بخبان أوجي يعني وبرشفت تورجتن تأكيد بله جبلي پشیمانی يعني جبلي پشیمانی او پشیمانی چنكو بار بك يا بجهت عمرك وشينا كتن احتمال حتى اداء او شوري يا كيمت مثلا مال دا دسحكته يا هندا يعني هر عاجزه هر قهريه مال دا احتمال هي كبرويه جنبرويه ان حتى بوبي قد ما نسخ ان يعني هر توبك ي يتشوف يعني توبك عاطفي صحت كانك ودل ببابونه ابجي بو نخوشه بو نفسيته بجبر هند عمري كتشي بوشي كرنيجي او كرنا خيزانه كي او كرنا خيزانه كي طبعا لازم همي تشتنه بس هم يعني بس حكايه خبتنه بتنه يعني خبتنه مثلا بيجي بابا والله بس بكير منه ودمتنه تنا صباحي او خيزان تدرن كيتشن قرن دراكي اري شيء قلبي ظلامي بخزانه قوسه باش بكيني ده شيء او جيلكي وصراكي وببنا مروبن باشد فيجوا كده ان لازم او شريك حياته تبيت هفجينه تبيت دو مسئولیت دا. بله. اگر هم بشند گله گنجاندن ها که چه کاری چند تا گیرن که شمیله و گله کدوب گنجان. آن بشین وقت هفیه گلوانه هبیدن تا کو دی آرشه پیدا بن اگر هاتو. اصلا گرینگ ترین پیور بو آواکرنا خزان و پکنان خزان اوه. اوه یعنی یا وک هفی یا اکبرن الکفه.
كيف قانون ده وهر وسط الشريعة جبجن كو كيف يعني مثلا كتشكوش بنا مالك أو كراكش بنا مالك وديا نكف يدكن يعني أقول هف كيفت إيكن قال مشكلات شبون أرشاد شبون شكو صباحي طعنت له تندانا كش كتحملنا كريا برانجي أون مثلا بجين نحيا حتى جسدي جواكي إيكنين أو حتى نحيا يا شهادة وكي إيكنين هر چند شهادة أسنابينم يعني صداصات يعني كو هف كيفي بس أجر مثلا ظلم بشهادة بتوجين كوب شهادة بتن شهادة قبل أنت بتوي وقت يعني دي تأثير خابي تبجو هف كيفي وقت بيجن بيفري ي شرعي وقانون بيجن كيف جلك يجرنجا وأبى جلت اشتوار جدا عمري بات جريتن حال اجتماعي ورد جريتن يعني حتى يا ثقافي روشن بيريون ورد جريتن حتى نحيا جسدي جون يوان تازات يوانا جلك خاله يعني أبى وكبي ورد جريتن أنا بس ما هف كيف يوانا بس ما نحيا كيف تنادى بيتن جلك نعود شنت هف كيف ایگبن دپیتر شین خزانه که باشتر و یا چاکتر و یا درستر و یا بختورتر آفکن. بله نجیب خان تا بحث بارنامه کرد ادخالکات شوی دا ما مستمون عبدالمجید دفمه بو مهوان گرین بحث سروی چنده کرد هر بحث بارنامه کرد که گوتی اگر بارنامه نزدیکی یک نبیتن دبیت آریشه گود بونمونه اگر کلیجه بیتن بلا یادیم بجین معهد بیتن یا پیمانگه بیتن اره تو جلوری بارنامه پیوره بود دستین شانکن هفجینه یا نه و چوا بله ابخو ورجتنا بورنامه معنا اوتو بريكو في خواندنه في شهاده في بورنامه تو کسات یک باشتر آواگی اگر او تيجهش ناتا يعني تيجهش ناتا بو جواكي تيجهش ناتا بو برانبر او شهاده ولتبكتن احتمال ايكي هي شهاده جي كوار گرتی و باورنامه جو گرتی بس بار بك افتگهش نا یا برانبر نینه و ایکی دی هی شهاده جی نه بس افتگهش نا مقابل گلک هی یعنی بشه بجی باورنامه نپی بره که سرکی و دماهی که بو بجی افخزن بختوار بیت آن بس يعني هف كيفي آن كيف آن وكذي يا جنو ميرا أجر هبيتن باش ترى وتشترى بتايبات جي راستي أمشين بيجين يعني أجر بيجين شهادة جن كيف تبيش ظلامي دايما ظلام دي شعوري كتنكو جواكي ما دو بيرانجيا يعني دي صح كتنكو جنك شو بهترى أجر درستاهي تعامل جل ورقتنا يعني يا خزانة ورقتنا هم جوا حساب كتن كلا جنك شو بيترى شهادة هاي وشعور كماسيب كتن نقصة كتن راسي جه مشكلة وآريشة بس جلك ظلامت هين باورنامه که يعني بيجنيو بلنج دست چه ظروفه بیتن بس تيجهش نويا وصايا وصما له خيرا گرتي جنكو خيرا گرتي اف جنك شعورنا كتنكو افضل ما ي كنت بيجن يعني ي باورنامه چكو اساس باورنامه جي كنت تيجهش نگدته انساني وجنجي عيني وقتي اگر في ورگتنا باورنامه انكو اف بلاوي زياترش يا ظلامي همي گوانا كتا كو بيجن نقطه وسر ظلامي والله متشهاده انه هي والله اجاس اشلا بلنترمو يعني راستي بشت خزانه كوب دانا نافچا وده گودو يا هاي جلك هاي جو بسبب حتى يعني طلاقي وتكشونا خزانه بس تنشب كي بيجي يعني اساسك السرهميه يعني كنت بيجي بابا والله يبي شهاده بيتنو وجنكو بشهاده بدمال اخرابتنا نشوا بيجي بيفرك وبس اجر شهاده نبيتن والله سببك بخراب كننا چنكو تيجهشتن وتحمله مسؤوليته يا خزاني أبا جرينكترين سبب بور بك يعني زواجهات يا هلوشاندن طلاقة شيء بالمحكمة عيال دبوينة ضحية ويجي ورقتين ما بين الجنوميرا سبب احتمالي يعني تشكي جلك يورا كتشي يرازي بيتمشي بكراكي بكتن وداي بابتوي آن ولي أمريوي آن خزانوي يرازي بيتن سر همي یک بتشتن روشتن في كوري كده بكير كجوانه تمكير أو بكير نوي خزانتن لازم نبنى ريجر تشكو أو ريجر تيجي كارتك إنك سلبية آن بيجن أنجمت نباشل ديلاي بيجو كت خب صوجيتن آن كور خب صوجيتن آن خونتي حركتن نتيجة نقبل كنا بيجي خرابة. بله ما بس هبونا هنداك بيفا بونا هنداك بيفت هن كتشك دي بيشت ولا فنابيت مكاس نبيت آن ديسان كور
اگر اوه نبیتن میکس نبیتن و جاده رکومانی سر و اوه چند هگریب تایبیتی بو کچه اگر گلگ ما سر هندید بیتن دی رزق خوش دست خو کردن اره اف پیوت هد چه خرابیت خو هن و غیربون الوره دی بیت اگر غیربونا کچه اگر همی کسان بشین رافض کردن والله لازم ورگرتنا آن هل بجارتنا آن رازیبونا کچه بو کری آن یا کریجی بو کچه تایبچ از بحثی کچه کم چونکو عمری کچه یشی کرنه پیتر برچفته تورگرتن اختيارك كتشي بو كوريت فترة كو عمري دراسة وجي اكوجن جهه برچاو الكوري يعني احتمال هي اگر ساله که جه ماستر دو ساله جه ماستر بیتن کاری بیت سبب نقابل کرنوی آن یا حتی بنامولوی جو چه بوجه ولی محکمه قال لك جرا یا چه بس بالعكس اگر که ماستر بیتن 10 ساله جه نکما یا درست الویره اگر هل بجارتنا که نبس هم بتنك والله حزوي او کوشی وی کوریب کتن آن متعقا بجنیا بر وقت بیتن آن هما هزراوی دایا کو هما او کوشی بیب کتن و کما ظلام و خلاص نه الویری لازم اگر اختیاره که سر اساسه که هنده کو فعلا دشتن جیان خو بردام کت ابب کیر او کرنا خزانه تتن صباحی عیال هی زارو کتین دی عاجز بی دی عصبی بیتن ابد تحمل مسئولیته هندت کت آن کیر مالاوی و بجنانی قدر و قیمته و احترامه و بری همیا کدان تبر برچبت خلوی اختی امشي بيجين يعني بلا بيجين الله بلا ابابيتن چنكو مساله عاطفه و قبیل کردن که چه بکره کی چنکو يعني بنت نزیک بونا که عاطفه های ابا مهمه بس نشرته که يعني بجن هم او چه دینا نه هم ابتنه بیتن نه ابتنه بیبره لازم گله بیبره دین گل لبه بیبره عاطفه کم بیتن دابشتن خزانه که بیگ بیتن چنکو وکی ما اماجه پیدای يعني تحمل مسؤوليته تحمل مسؤوليته همي بورا ناحية نفسي ناحية جسدي ناحية اجتماعي حتى ناحية يعني أوبوريجي يعني فهمي تحملها صبايات وشو نشد جدابيت نشد بريفا بتن صباهي نسخ يكتا تخيزان دا فهمي تحملها أجر أو ظلام بشيتن في تحملها مسؤوليته بكتن كتش بلا بينتن بس شبير نكت جي أجر كتش بيجتن بابا الله بس أزدي خل فيجرم وأجر أبا نبي تكسي كدينا وصباهي عمري بتشتن وبشتنجي وقيرجي أوجي مشكلة قالك مازنا رصيتنا في جواكي ده وقت جمهورا يعني يتقيلك جاز دبن اوجي كارتك نفس نفسيته وهي وسر حتى شو لويج ده بينجر صباحي شو لك بيتن حتى سر مولويج هي قبزان كتاك وانا مازن بو كسي نخاص شنكو فتره عمري شي كرنا كتيجي وقبل كرنا خلكك كو بخبان اوجي يعني وبرشفت تورجتن تأكيد بله جبلي پشیمانی يعني جبلي پشیمانی او پشیمانی چنكو بار بك يا بجيت عمركي وشينا كتن احتمال حتى اداء او شوري يا كيمت مثلا مال دا سحكته يا هندا يعني هر عاجزه هر قهريه مال دا احتمال هي كبرويه جنبرويه ان حتى بوبي قد ما نسخ ان يعني هر بتوبك ي يتشوف يعني جوك عاطفي صحت كانك ودل ببابونه أبجي بوي نخوشه بو نفسيته بجبر هند عمري كتشي بوشي كرنجي أو بكرنا خيزانك أو بكرنا خيزانك طبعا لازم همي تشتنا بس هم يعني بس حكاية خبتني بتني يعني خبتني مثلا بيجي بابا بس بكير منه ودمتني تتنا صباحي أو خيزان تدنا كيتشن قرن دراكي أري شيء تجلبي ظلامي في خزانة قوسة وباش بيكيني ده شيء أو جيلك وصراكي كوببنا مروفين باشد في جواكي ده أننا لازم أو شريك حياته تبيت هفجينه تبيتن دو مسئولیت ده. بله. اگرم بشن گله گنجاندن که چه کاری چند آگیرن که شمیله و گله کدوب گنجان. آن بشن و کهویه گلوانه هبیتن دا کو دی آریشه پیدا بن اگر هاتو. اصلا گرینگ ترین پیور بو آواکرنا خزانه بکنان خزانه اوه یعنی یا وکهوی یا اکبرن الکفء. كيف قانون ده وهر وسط الشريعة بيجن كو كيف يعني مثلا
کچکش بنمالک که او کرکش بنمالک عادیه نکف یدیگن یعنی اگه هف کیفیت ایکن گله مشکلات چه بونرشه چه بون چه قصباهی طعنت لهت ندارن کش که تحمل نکریا رنگی آن مثلا بجین نحیا حتی جسدی جوا کیکنین آن حتی نحیا یا شهاده و کیکنین هر چند شهاده اسنابینم يعني صداصات يعني كو هف كيفي بس اگر مثلا ظلم بشهاده بتوجدين كوب شهاده بيتن شهاده قبل انت بتي وقت دي يعني دي تاثير خابت بجا هف كيفي و وقت بيجن بيفري ي شرعي وقانون بيجن كفء جلك جرينجا وابا جلت اشتور جدا عمري فات جريتن حال اجتماعي وارد جريتن يعني حتى يا ثقافي روشن بيريون وارد جريتن وارد جريتن حتى نحيا جسدي جون يوان تازات يوانا جلك خاله يعني ابا وكبي وارد جريتن انا بس ما هف كيف يوانا بس ما نحيا كيف هذا بيتن جلك نعود شان هف كيف ایگبن دپتر شین خزانه که باشتر و یا چاکتر و یا درستر و یا بختورتر آفاکن. بله نجیب خان تا بحث بارنامه کرد ادخالکات شوی دا ما مستمون عبدالمجید دفمه بو مهوان گرین بحث سروی چنده کرد هر بحث بارنامه کرد که گویی اگر بارنامه نزدیکی یک نبیتن دبیت آریشه گود بونمونه اگر کلیجه بیتن بلا یادیم بجین معهد بیتن یا پیمانگه بیتن اره توجیل وری بارنامه پیوره بود دستین شانکنه هفجینه یا نه و چوا بله ابخو ورجتنا بورنامه معنا اوت تو بريكو في خواندنه في شهاده في بورنامه تو کسات یک باشتر آواگی اگر او تيجهش ناتا يعني تيجهش ناتا بو جواك تيجهش ناتا بو برانبر او شهاده ولتب كدن احتمال ای که هی شهاده جی کوور گرتی و بارنامه جو گرتی بس بار بك افتگهش نا یا برانبر نینه و ای که دی هی شهاده جی نه بس افتگهش نا مقابل گلک هی یعنی مشه بجیم بارنامه نپی بره که سرکی و یدماهی که بو بجی افخزن بختوار بیت آن بس يعني هف كيفي آن كيف آن وكذي يا جنو ميرا يعني اگر هبيتن باشتره و چتره بتایبت جی راستی همشین بجین يعني اگر بجین شهاده جن که پیتر بیش ظلمی دای من ظلم دی شعوری کتن کو جوا که مدو بیرنگیه يعني دی صحکتی کو جنک شو بهتره اگر درستاهی تعامل گل ورگتنا يعني یا خزانه تا ورگتنا همین گو حساب کتن کلا جنک شو پیتر شهاده های و شعور که ماسیب کتن نقصه که کتن راستی دی جه مشکله و آریشه بس گلک ظلمت هین باورنامه که يعني بيجني بلنج دسته چه ظروفه بیتن بس تيجهش نويا وصايا وصما له خيرا گرتي جنكو خيرا گرتي افجن كشعورنا كتنكو افضل ما ي هكذا بيجن يعني ي باورنامه چكو اساس باورنامه جكو تيجهش نكدته انساني وجنجي عيني وقتي اگر في ورگتنا باورنامه انكو اف بلاوي زياترش يا ظلمي همي قوانا كتا هكو بيجن نقطه وسر ظلمي والله متى شهاده من هي والله ادي اسلا بلنترمو يعني راستي ها بشتي خزانه كبدنا نافچا وده گدو يا هاي جلكا هاي جو بسبب حتى يعني طلاقي وتكچونا خزانه بس تنشب كي بيجي يعني اساسك السرهميه يعني كنت بيجي بابا والله يبي شهاده بيتنو وجنكو بشهاده بدمال اخرى بتنا نشوا بيجي بيفرك وبس اجر شهاده نبيتن والله سببك بخراب كننا چنكو تيجهشتن وتحمله مسؤوليته يا خزاني أبا جرينكترين سبب بور بك يعني زواجهات يا هلوشاندن طلاقة شيء بالمحكمة عيال دبوينا ضحية ويجي ورقة ما بين الجنوب سبب احتمالي يعني شيء جالك بس سر شيء سر نتيجهش نكو شمال بابا خو تبغى شيء شيرو صدق تبغى بيجي كوسنا راكلو دونان يعني أزبينم سببكو أوجنكي أنوي ظلامي يعني هن تحملها مسؤوليات نكرية يا في قدسيته علاقة زوجي او ایک یادویه تشتكي بتشيكا ونظن يد تشو سر دري سر كيشي كان چنكو قالك جرى ظلام عصبيه يهات يا مال انجنكو مثلا فتره عاده دايت فتره عيال بونه دايه يا عاجزه يا قهريه يعني نهمي قوا خوشيت جنومرينا اگر قالك ما سر هندت بيتن دي رزق خوش دست خو كاتن اره اف بيوت هات چه خرابيت خو هنا و قيربون الوري دي بيت اگر قيربونا كچه اگر همي كسان
بيجين رافض كاتن والله لازم ورقرتنا ان هل بجارتنا ان رازيبونا كتشي بوكوري ان يكوريجي بوكتشي تويبش از بحثي كتشي كم چنكو عمري كتشي يشي كرنه بيتر برشفت ورقرتن اختيارك كتشي بوكوريت فترة كو عمري دراسي وجي اكوجن جهه برشفة لكوري يعني احتمال هي اگر ساله که جه ماستر دو ساله جه ماستر بیتن کرک بیت سبب نقابل کرنوی آن یا حتی بنا مولوی جو چه بوجه ولی محکمه قال لك جرا یا چه بس بالعكس اگر که ماستر بیتن 10 ساله جه نکمه یا درس تلویره اگر هل بجارتنا که نبس هم بتنك والله حزوي او كوشي في قريب كتن ان متعقا بجنيا بر وقت بتن ان هما هزراوي دا كو هما ابا كوشي بكتن وكما ظلمه وخلاص لا الفيري لازم اگر اختيارك سر اساسك هندي كو فعلا دشتن جیان خو بردام کرد اوه کیر آوا کرنا خیزان تتن صباحی عیال هی زارو کتین دی عاجز بی دی عصبی بیتن اوه تحمل مسئولیت هندت کت آنه کیر مالاوه و بجنانی قدر و قیمت و احترام و بری همیا کدان تبر برچه خلوی اختی امشين بيجين يعني بلا بيجين الله بلا اوه بیتن چنكو مسئله عاطفه و قبیل کردن که چه بکره کی چنکو يعني بنت نزیک بونا که عاطفه های ابا مهمه بس نشرته که يعني بجن هم او چه دینا نه هم ابتنه بیتن نه ابتنه بیبره لازم گله بیبره دن گل لبه بیبره عاطفه کم بیتن دابشتن خزانه که بیگ بیتن چنکو وکی ما اماجه پیدای يعني تحمل مسؤوليته تحمل مسؤوليته همي بوربه ناحية نفسي ناحية جسدي ناحية اجتماعي حتى ناحية يعني أوبوريجي يعني فهمي تحملها صباحي وتشو نشت جدابيت نشت بريفا بتن صباحي نسخ يكتا تخيزان دا فهمي تحملها أجر أو ظلام بشيتن في تحملها مسؤوليته بكتن كتش بلا بينتن بس شبير نكت جي أجر كتش بيجتن بابا الله بس أزدي خل بيجرم وأجر أبا نبي تكسي كدينا وصباحي عمري بتشتن وبشتنجي وقيرجي أوجي مشكلة كل جالك مازنا رصيتنا في جواكي ده وقت جمهورة يعني يتقيلك جاز دبن أوجي كارتك نفسر نفسيته وهي وسر حتى شو لويش ده بيتنجر صباحي شو لك بيتن حتى سر مولويش هي جبزان كتاك وانا مازن بو كسي نخاص شنكو فترة عمري شي كرنا كتيجي وقبل كرنا خلك كيكو بخبان أوجي يعني وبرشفت تورجتن تأكيد بله جبلي پشیمانی يعني جبلي پشیمانی او پشیمانی چنكو بار بك يا بجهت عمركي وشينا كتن احتمال حتى اداء او شوري يا كيمت مثلا مال دا سحكته يا هندا يعني هر عاجزه هر قهريه مال دا احتمال هي كبرويه جنبرويه ان حتى بوبي قد ما نسخ ان يعني هر تشوفك ي يتشوف يعني جوك عاطفي صحت كانك ودل ببابونه أبجي بو نخوشه بو نفسيته بجبر هند عمري كتشي بوشي كرنجي أو بكرنا خيزانك أو بكرنا خيزانك طبعا لازم همي تشتنا بس هم يعني بس حكاية خبتنة يعني خبتنة مثلا بيجي بابا والله بس كير منه ودمتنة تنا صباحي أو خيزان تدرنا كيتشن قرن دراكي أري شيء تجلبي ظلامي في خزانة قوسة وباش بيكيني ده شيء أو جيلك وصراكي كوببنا مروفين باشت فيجوا كده أننا لازم أو شريك حياته تبيت هفجينه تبيتن دو مسئولیت دا. بله. اگرم بشن گله گنجاندن که چه کاری چند آگیرن که شمیله و گله کدوب گنجان. آن بشن وقت هفیه گلوانه هبیتن دا کو دی آریشه پیدا بن اگر هاتو. اصلا گرینگ ترین پیور بو آواکرنا خزانه بکنان خزانه اوه یعنی یا وکهوی یا اکبرن الکفء. كيف قانون ده وهر وسط الشريعات بيجن كو كيف يعني مثلا كتشكوش بنا مالك او كراكيش بنا مالك وديه نكف يدكن يعني اكبر هاف كيفت ايكن قال مشكلات شبون ارشاد شبون تشكو صباحي طعنت له تنادانا كش تحملنا كريا رانجي اون مثلا بيجين نحيا حتى جسدي جواكي اكنين حتى نحيا يا شهاده وكي اكنين هر چند شهاده اسنابينم يعني صداصات يعني كو هاف كيفي بس اگر مثلا ظلم بشهاده بتوجين كوب شهاده بتن شهاده قبل انت بتي وقت يعني دي تاثير خابت بجا هاف كيفي
و وقت بيجن بيفري يه شرعي وقانون بيجن كفء جلك يجرنجا وأبى جلت اشتبر جدا عمري باد جريتن حال اجتماعي باد جريتن يعني حتى يا ثقافي روشن بيريون ورد جريتن ورد جريتن حتى نحية جسدي جون يوان تازات يوانا جلك خاله يعني أبا وكبي ورد جريتن أنا بس ما هف كيف يوانا بس ما نحية كيف هذا بيتن جلك نعود شنت هف كيف إيجبن دبيتر شين خزانك باشتر ويا چاکتر ويا درستر ويا بختورتر آفاکن. بله. نجیب خان تا بحث بارنامه کرد. ادخالکات شوی دا ما مستمون عبدالمجید دفعه بو مهوان گرین بحث سروی چنده کرد هر بحث بارنامه کرد که گویی اگر بارنامه نزدیکی یک نبیتن دبیت آریشه گود بونمونه اگر کلیجه بیتن بلا یادیم بجین معهد بیتن یا پیمانگه بیتن اره توجیل وری بارنامه پیوره بود دستین شانکنه هفجینه یا نه و چوا بله ابخو ورجتنا بورنامه معنا اوت تو بريكو في خواندنه في شهاده في بورنامه تو کسات یک باشتر آواگی اگر او تيجهش ناتا يعني تيجهش ناتا بو جواك تيجهش ناتا بو برانبر او شهاده ولتب كدن احتماله ای که هی شهاده جی کوور گرتی و باورنامه جو گرتی بس بار بك افتگهش نا یا برانبر نینه و ای که دی هی شهاده جی نه بس افتگهش نا مقابل گلک هی یعنی میشه بجیم باورنامه نه پیبره که سرکی و یدماهی که بو بيجي افخزن بختوار بیت آن بس يعني هف كيفي آن كيف آن وكذي يا جنو ميرا أجر يعني أجر هبيتن باش ترى وتشترى بتايبات جي راستي أمشين بيجين يعني أجر بيجين شهادة جن كيف بيتر بيش ظلام دايما ظلام دي شعوري كتنكو جواكي ما دو فيرانجيا يعني دي سحكتك وجنك شو بهترى أجر درستاهي تعامل جل ورجتنا يعني يا خزانة انت ورجتنا هم جوا حساب كتن كل جنك شو بيترى شهادة هي وشعور كمسيب كتب نقصة كيف كتن راصد بتجه مشكلة وآريشة بس جلك ظلامتين باورنامه که يعني بيجني بلنج دسته چه ظروفه بیتن بس تيجهش نويا وصايا وصما له خيرا گرتي جنكو خيرا گرتي افجن كشعورنا كتنكو افضل ما ي هكذا بيجن يعني ي باورنامه چكو اساس باورنامه جكو تيجهش نكدته انساني وجنجي عيني وقتي اگر في ورگتنا باورنامه انكو اف بلاوي زياترش يا ظلامي همي قوانا كتا هكو بيجن نقطه وسر ظلامي والله متشهاده انه هي والله ادي استقبل انترمو يعني راسي ها بشتي خزانه كبدنا نافچا وده گدو يا هاي جلكا هاي جو بسبب حتى يعني طلاقي وتكشونا خزانه بس تنشب كي بيجي يعني اساسك السرهميه يعني كنت بيجي بابا والله يبي شهاده بيتنو وجنكو بشهاده بدمول اخرى بتنا نشوا بيجي بيفرك وبس اجر شهاده نبيتن والله سببك بخرب كننا چنكو تيجهشتن وتحمله مسؤوليته يا خزاني أبا جرينكترين سبب بور بك يعني زواجهات يا هلوشاندن طلاقة شيء بالمحكمة عيال دبوينا ضحية ويجي ورقتين ما بين الجنومير سبب احتمالي أنت شيء جالك بس سر الشيء سر نتيجهش نك تبشمال بابا خو تبغى شيء وصدق تبغى بيجي كوسنا راكلو دونان يعني أزبينم سببكو أويجنكي أنوي ظلامي يعني هن تحملها مسؤوليته نكرية يا في قدسيته علاقة زوجي او ایک یادویه تشتكي بتشيكا ونظن يد تشو سر دري سر كيشي كان چنكو قالك جرى ظلام عصبيه يهات يا مال انجنكو مثلا فتره عاده دايات فتره عيال بونه دايه يا عاجزه يا قهريه يعني انها ميقوا خوشيه جنومرينا قالك جرى هي ظلام عصبيه يا عاجزه يا وسطيه نساخه او شكو بوتشي بوي تشولي ده اصلا جنك عيني تشتيده تبع عاجزه يا قهريه ان وضعي صحيه درسنينا لازمها قبيل كرنا في حالات بتن لا رأسا استغلال كي أفوض يعني نباش وتبكي سببك وصباهي يبكي مش يعني قالك جرى جنومريت إيكن جنكوات فترة يا حملة ده يا أبخو جرانية أبخو وسطيانة يعني ظلام هن تحمله جنكو خنوك كت مراعاة ظروفات الصحينا كتن وده درس كتن أو قصة جنك دات كبيت والله بابويا وده مازن كده وده بابتون ده فترة عمري دراسة وجي أكو جن جه برتشوفل الكوري يعني احتمال هي
اگر ساله که جه ماستر بی 2 سال جه ماستر بیتن کرک بیت سبب نقبیل کردنوی آن یا حتی بنامولوی جو چه بوجه ولی محکمه قال لك جرا یا چه بو بس بالعكس اگر که ماستر بیتن 10 سال جی نکما یا درست الفيري اگر هل بجارتنا که نبس هم بتنك والله حزوي او کوشی وی کوریب کتن آن متعقا بجنیا بر وقت بیتن آن هما هزراوی دا کو هما اوا کوشی بیب کتن و کما ظلام خلاص نه الفيري لازمه اگر اختیارك که سر اساسه که هندی کو فعلا دشتن جیان خو بردام کرد اوه کیر آوا کرنا خیزان تتن صباحی عیال هی زارو کتین دی عاجز بی دی عصبی بیتن اوه تحمل مسئولیت هندت کت آن کیر مالاوی و بجنانی قدر و قیمت و احترام و بری همیا کدان تبر برتبت خلوی اختی امشين بيجين يعني بلا بيجين الله بلا اوه بیتن چنكو مسألة عاطفه و قبیل کردن که چه بکره کی چنکو یعنی بنت نزیک بونه که عاطفه های ابا مهمه بس نشرته که یعنی بجن هم او چه دینه نه هم ابتنه بیتن نه ابتنه بیبره لازم گله بیبره دین گل لبه بیبره عاطفه کم بیتن دابشتن خزانه که بیگ بیتن چنکو وکی ما اماجه پیدای یعنی تحمل مسئولیته تحمل مسئولیت همی بواره ناحية نفسي ناحية جسدي ناحية اجتماعي حتى ناحية يعني أوبوريجي يعني فهمي تحملها صباحي وتشو نشت جدابيت نشت بريفا بتن صباحي نسخ يكتا تخيزان دا فهمي تحملها أجر أو ظلام بشيتن في تحملها مسؤولية بكتن كتش بلا بينتن بس شبير نكت جي أجر كتش بيجتن بابا الله بس أزدخل فيجرم وأجر أبا نبي تكسي كدينا وصباحي عمري بتشتنو بشتنجي وقيلاجي أوجي مشكلة قال لك ما زلنا رصيدنا في جواكي ده وقت جمهورا يعني يتقيل لك جاز دبن اوجي كارتك نفسر نفسيته وهي وسر حتى شو لويش ده بينا جر صباحي شو لك بيتنا حتى سر مولويجي هي جبزان كتاك وانا ما زنبو كسي نخواست شنكو فتره عمري شكرنا كتيجي وقبل كرنا خلقك كيكو بخبان اوجي يعني وبرشفت تورجتن تأكيد بله جبلي پشیمانی يعني جبلي پشیمانی او پشیمانی چنكو بار بك يا بجهت عمركي وشينا كتن احتمال حتى اداء او شوري يا كيمت مثلا مال دا سحكته يا هندا يعني هر عاجزه هر قهريه مال دا احتمال هي كبرويه جنبرويه ان حتى بوبي قد ما نسخ ان يعني هر توبك ي يتشوف يعني جوك عاطفي صحت كانك ودل بابونه ابجي بو نخوشه بو نفسيته بجبر هند عمري كتشي بوشي كرنجي او بكرنا خيزانه كي او بكرنا خيزانه كي طبعا لازم همي تشتنا بس هم يعني بس حكايه خبتنه بتنه يعني خبتنه مثلا بيجي بابا بس بكير منه ودمتنتنا صباحي او خيزانته دندن كيتشن قرن دراكي اري شيء قلبي ظلامي بخزانه قوسو باش بكيني ده شيء او جيلكي وصراكي وببنا مروبن باشد فيجوا كده ان لازم او شريك حياته تبيت هفجينه تبيت دو مسئولیت دا بله اگر هم بشند گله گنجاندن که چه کاری چند آگیرن که شمیله و گله کدوب گنجان آن بشین وک هویه گلوانه هبیدن دا کو دی آریشه پیدا بن اگر هاتو گرینگ ترین پیور بو آواکرنا خزان و پکنان خزان اوه یعنی یا وک هوی یا یا اکبتن الکفء كيف قانون ده وهر وسط الشريعات جديجن كو كيف يعني مثلا كتشكوش بنا مالك او كركش بنا مالك وديه نكف يدكن يعني اكو هاف كيفيت ايكن قال مشكلات شبون رشات شبون شكو صباحي طعنت له ندانا كش تحملنا كريا رانجي اون مثلا بجين نحيا حتى جسدي جوكي ايكنين ان حتى نحيا يا شهاده وكي ايكنين هر چند شهاده اسنا بينم يعني صداصات يعني كو هاف كيفي بس اگر مثلا ظلم بشهاده بتوجين كوب شهاده بتن شهاده قبل انت بتي وقت يعني دي تأثير خابي تبجا هاف كيفي وقت بيجن بيفري ي شرعي وقانون بيجن كفء جلك جرينجا وأبا جلت اشتور جدا عمري بات جريتن حال اجتماعي ورد جريتن يعني حتى يا ثقافي روشن بيريون ورد جريتن حتى نحيا جسدي جون يوان تازات يوانا جلك خاله يعني أبا وكبي ورد جريتن أنا بس ما هاف كيف يوانا بس ما نحيا كيفتنا دبيتن جلك نعود شنت هاف كيفيت إيجبن دبيتر شين خزانك باشتر
و یا چاکتر و یا درستر و یا بختورتر آبکن. بله نجیب خان تا بحث بارنامه کرد ادخلکات شوی دا ما مستمون عبدالمجید دفمه بو مهوان گرین بحث سروی چنده کرد هر بحث بارنامه کرد که گوتی اگر بارنامه نزدیکی یک نبیتن ده بیت آریشه گوت بونمونه اگر کلیجه بیتن بلا یادیم بجین معهد بیتن یا پیمانگه بیتن اره تو جلوه بارنامه پیوره بود دستین شانکرن هفجینه یا نه و چوا؟ بله ابخو ورجتنا بورنامه معنا اوتو بريكو في خواندنه في شهاده في بورنامه تو کسات یک باشتر آواگی اگر او تیگهش ناتا يعني تیگهش ناتا بو جواکی تیگهش ناتا بو برانبر او شهاده ولتب کردن احتمالا ای که هی شهاده جی کوور گرتی و باورنامه جو گرتی بس بار بکه افتیگهش نا یا برانبر نینه و ای که دی هی شهاده جی نه بس افتیگهش نا مقابل گلکه هی یعنی بشه بجیم باورنامه نپی بره که سرکی و دماهی که بو بجی افخزن بختوار بیت آن بس يعني هف كيفي آن كيف آن وكوي یا جنو میرا يعني اگر هبیتن باش ترا و چه ترا تایبت جی راستی همشین بجین يعني اگر بجین شهاده جن که پیتا بیش ظلام دای من ظلام دی شعوری کتن کو جوا که مدو بیرنگیه يعني دی صحکتی کو جنک شو بهتره اگر درستاهی تعامل گل ورگتنا يعني یا خزانه تا ورگتنا همین گو حساب کتن کلا جنک شو پیتره شهاده های و شعور که ماسیب کتن نقصه که کتن راستی دی جه مشکله و آریشه بس گلک ظلامت هین باورنامه که يعني بيجيني بلنج دست چه ظروفه بیتن بس تيجهش نويا وصايا وصما له خويا راجرتي جنكو خويا راجرتي اف جنك شعورنا كتنكو اف ظلامه ي كنت بيجن يعني ي باورنامه چكو اساس باورنامه جي كنت تيجهش نكدت انساني وجنجي عيني وقتي اگر في ورقتنا باورنامه انكو اف بلاوي وزاترش يا ظلامي همي قوانا كتا اكو بيجن نقطه وسر ظلامه والله متشهاده انه هي والله اجاس اسلاب الانترمو يعني راستي ها بشت خزانه كوب دانا نافچا وده گدو يا هاي جلكا هاي جو بسبب حتى يعني طلاقي وتكشونا خزانه بس تنشيب كي بيجي يعني اساسك السرهميه يعني كنت بيجي بابا والله يبي شهاده بيتنو وجنكو بشهاده بدمال خرابت نه نشوا بيجي بيفرك وبس اجر شهاده نبيتن والله سببك بخراب كننا چنكو تيجهشتن وتحمله مسؤوليته يا خزاني أبا جرينكترين سبب بور بك يعني زواجات يا هلوشاندن طلاقة شيء بالمحكمة عيال دبوينة ضحية ويجي ورقتين ما بين الجنوميرو سبب احتمالي يعني شيء جالك سرا شيء سرا نتيجهش نكو شمال بابا خو تبو شي شيرو صدق تبو شي بيجي كوسنا راكلو دونان يعني أزبينم سببكو أبيجنكي أنوي ظلامي يعني هن تحملها مسؤوليات نكرية يا في قدسيات علاقة زوجي او ایک یادویه تشتكي بتشيكا ونظن يد تشو سر دري سر كيشي كان چنكو قالك جرى ظلام عصبيه يهات يمال انجنكو مثلا فتره عاده دايات فتره عيال بونه دايه يا عاجزه يا قهريه يعني نهمي قوا خوشيه جنومرينا قالك جرى هي ظلام عصبيه يا عاجزه يا وسطيه نساخه ارشاكو بوتشي بوي تشولي بده اصلا جنك عين تشديد تبع عاجزه يا قهريه ان وضعي الصحيه درسنينا لازمها قبيل كرنا في حالات بتن لا رأسا تو استغلال كي أفوز يعني نباش وتبكي سببك وصباهي يبكي مش يعني قالك جرى جنو مرتين كنجي كود فترة يا حملة دا يبخو جرانية أبخو وسطيانة يعني ظلام هن تحمله جنكو خنا كت مراعاة ظروفات الصحينا كتن ود درس كتن أو قصة جنك دات كبيت والله بابويا وده مازن كدو ده بابتون ده نخاره أو جيش مشكلة حلنا كان ده مامتون هر نخاره حلنا كان ده جاي تبردانه وده أفخزانه بالعلم اگر اوز جنك شب اكيدش بجد او ظلام بتشيت اكادش بيت هدف مشكلتين تشكو جنمريني مادام تا يعني تقابل كر عمر يخول قلبي بي هفجيني بي وهفجيني هروصا هفجينيا هفجيني يعني جيانا تا ابدا بت هفجينه تا خوشي ونخوشيتين وقت خوشي بيتن ياك بجني خوشي وقت نخوشي تو زمزان دو تعامله قال نخوشي اف نخوشي جي يا بر وقته وچند هر دو بشه بيتر يك بن يك
جیان خو بردام کت اوه کیر آوا کرنا خیزان تتن صباحی عیال های زارو کتین دی عاجز بی دی عصبی بیتن اوه تحمل مسئولیته هندت کت آنه کیر مالاوه و بجنانی قدر و قیمته و احترامه بری همیا کدان تبر برتبت خلوی اختی امشين بيجين يعني بلا بيجين الله بلا أبا بيتن چنكو مسألة عاطفة و قبیل کردن که چه بکره کی چنکو یعنی بنت نزیک بونه که عاطفه های ابا مهمه بس نشرته که یعنی بجن هم او چه دینا نه هم او تنه بیتن نه او تنه بیبره لازم گله بیبره دین گل لبه بیبره عاطفه کم بیتن دابشتن خزانه که بیگ بیتن چنکو وکی ما اماجه پیدای یعنی تحمل مسئولیته تحمل مسئولیت همه بواره ناحية نفسي ناحية جسدي ناحية اجتماعي حتى ناحية يعني أوبوريجي يعني فهمي تحملها صبايات وشو نشد جدابيت نشد بريفا بتن صباهي نسخ يكتا تخيزانه دا فهمي تحملها أجر أو ظلام بشيتن في تحملها مسؤوليته بكتن كتش بلا بينتن بس شبير نكت جي أجر كتش بيجتن بابا الله بس أزدخل بيجرم وأجر أبنا بيت كسي كدينا وصباهي عمري بتشتنو بشتنجي وقيراجي أوجي مشكلة قال لك ما زلنا رصيدنا في جباكي ده وقت جمهورة يعني يتغير كذا زدبن أوجي كارتك نفسر نفسيته وهي وسر حتى شو لويش ده بيتنا جرس باهي وشو لك بيتنا حتى سر مالويش هي جرزان كذا كوانا ما زنبو كسي نخواست شنكو فترة عمري شكرنا كتيجي وقبل كرنا خلك كيكو بخبان أوجي يعني وبرشفت تورجتن تأكيد بله جبلي پشیمانی يعني جبلي پشیمانی أو پشیمانی چنكو بار بك يا بجهة عمرك وشينا كتن احتمال حتى أداء شوري يا كمت مثلا مال دا دسحكته يا هندا يعني يا هرا عاجزة هرا قهرية مال دا احتمال هاي كبروية جنبروية أن حتى بابي قد ما ينسخ أن يعني هر تشوفك يتشوف يعني تشوفك عاطفي صحت كانك ودل ببابونه أبجي بوي نخوشه بو نفسيته بجبر هندي عمري كتشي بوشي كرنيجي أو بكرنا خيزانه كي أو بكرنا خيزانه كي طبعا لازم همي تشتنا بس هم يعني بس حكاية خبتني بتني يعني خبتني مثلا بيجي بابا والله بس بكير منه ودمتني تتنا صباحي أو خيزان تدرون كيتشن قرن دراكي أري تشي تقلبي ظلامي بخزانة قوس وباش بيكيني ده شيء أو جيلكي وصراكي وببنا مروبن باشد فيجوا كده أننا لازم أول شريك حياته تبيت هفجينه تبيتن دو مسئولیت دا. بله. اگر هم بشند گله گنجاندن که چه کاری چند آگیرن که شمیله و گله کدوب گنجان. آن بشین وقت هفیه گلوانه هبیتن دا کو دی آریشه پیدا بن اگر هاتو. اصلا گرینگ ترین پیور بو آواکرنا خزانه پکینان خزانه اوه یعنی یا وکهوی یا اکبرن الکفء. كيف قانون ده وهر وسط الشريعة جبيجن كو كيف يعني مثلا كتشكوش بنا مالك أو كراكيش بنا مالك وديا نكف يدين يعني أقول هف كيفت إيكن قال مشكلة شبون رشيت شبون شكو صباحي طعنت له تندانا كش كتحملنا كريا برانجي أو مثلا بيجين نحيا حتى جسدي جواكي إيكنين أو حتى نحيا يا شهادة وكي إيكنين هرشند شهادة أسنابينم يعني صداصات يعني كو هف كيفي بس أجر مثلا ظلم بشهادة بتوجدين كوب شهادة بتن شهادة قبل أنت بتوي وقت يعني دي تأثير خابط بيجا هف كيفي وقت بيجن بيفري يه شرعي وقانون بيجن كفء جلك يجرنجا وأبى جلت اشتوريتن عمري باد جريتن حال اجتماعي باد جريتن يعني حتى يا ثقافي روشن بيريون ورد جريتن ورد جريتن حتى نحيا جسدي جون يوان تازات يوانا جلك خاله يعني أبى وكبي ورد جريتن أنا بس هم هف كيف يوانا بس هم نحيا كيفتنا دبيتن جلك نعود شنت هف كيفت إيجبن دبيتر شين خزانك باشتر ويا چاکتر ويا درستر ويا بختورتر آفاکن. بله. نجیب خان تا بحث بارنامه کرد. ادخالکات شوی دا ما مستمون عبدالمجید دفمه بو مهوان گرین بحث سروی چنده کرد هر بحث بارنامه کرد که گویی اگر بارنامه نزدیکی یک نبیتن دبیت آریشه گود بونمونه اگر کلیجه بیتن بلا یادیم بجین معهد بیتن یا پیمانگه بیتن اره تو جلوری بارنامه پیوره بود دستنشان کنه هفجینه یا نه و چوا
بله ابخو ورگتنا با برنامه معنا اوت تو ریکا و خواندنه و شهاده و با برنامه تو کسات یک باشتر آواگی اگر او تيجهش ناتا يعني تيجهش ناتا بو جواك تيجهش ناتا بو برانبر او شهاده ولتب كتن احتمال ايكي هي شهاده جي كوار گرتی و باورنامه جو گرتی بس بار بك افتگهش نا یا برانبر نینه و ایکی دی هی شهاده جی نه بس افتگهش نا مقابل گلک هی یعنی بشه بجی باورنامه نپی بره که سرکی و یدماهی که بو بجی افخزن بختوار بیت آن بس يعني هف كيفي كيف وكافي يا جنو ميرا اگر هبیتن باش ترا و چه ترا تایبت جی راستی امشین بجین يعني اگر بجین شهاده جن که فتر بیش ظلام دای من ظلام دی شعوری کتن کو جواکی مدو بیرنگیه يعني دي صحكتي کو جنك شو بهتر اگر درستاهی تعامل گل ورگتنا يعني یا خزانه تا ورگتنا همي جو حساب کتن کلا جنك شو فتره شهاده های و شعور که ماسیب کتن نقصه که کتن راستی دبت جه مشكله و آریشا بس گلک ظلامت هین باورنامه که يعني بيجيني بلنج دست چه ظروفه بیتن بس تيجهش نويا وصايا وصمال خويا راگرتي جنكو خويا راگرتي اف جنك شعورنا كتن كو افضل ما ي هكذا بيجن يعني ي باورنامه چنكو اساس باورنامه جي كو تيجهش نكدته انساني وجنجي عيني وقتي اگر في ورگتنا باورنامه ان كو اف بلاوي زياترش يا ظلامي همي گوانا كتا هكذا بيجن نقطه وسر ظلامي والله متشهاده انه من هاي والله اجاس اشتبل انترمو يعني راستي ها بشتي خيزانه كبدنا نافچا وده گدو بيت يا هاي جلك هاي جو بسبب حتى يعني طلاقي وتكچونا خيزانه بس تنشيب كي بيجي يعني اساسك السرهميه يعني كنت بيجي بابا والله يبي شهاده بيتنو وجنكو بشهاده بيد مال اخرى بيتنا نشي بيجي بيفرك وبس اجر شهاده نبيتن والله سببك بخرب كننا چنكو تيجهشتن وتحمله مسؤوليته يا خيزاني أبا جرينكترين سبب بوار بك يعني زواجهات يا هلوشاندن طلاقة شيء بالمحكمة عيال بوينة ضحية ويجي جيت ما بين الجنوب سبب احتمالي يعني شيء جالك سر شيء سر نتيجهش نكو شمال بابا خو تبغى شيء شيرو صدق تبغى شيء بيجي كوسنا راكلو دونان يعني أزبينم سببكو أبيجنكي أنوي ظلامي يعني هن تحملها مسؤوليته نكرية يا في قدسيته علاقة زوجي او ايك يودويه تشتكي بتشيكا ونظن يد تشو سر دريه سر كيشي كان چنكو قالك جرى ظلام عصبيه يهات يمال انجنكو مثلا فتره عاده دايات فتره عيال بونه دايه يا عاجزه يا قهريه يعني نهمي قوا خوشيه جنومرينا قالك جرى هي ظلام عصبيه يا عاجزه يا وسطيه نساخه ارشكو بوچي بوي تشولي ده اصلا جنك عيني تشديد تبع عاجزه يا قهريه ان وضعيه الصحيه درسنينا لازمها قبيل كرنا في حالات بتنا رأسا استغلال كي أفوز يعني نباش أتبكي سببك وأصبه يبكي مش يعني قالك جرى جنوب تيكن جكوت فترة يا حملة ده يا أبخو جرانية أبخو وسطيانة يعني ظلام هن تحمله جنكو خنو كت مراعاة ظروفات الصحينا كتن وده درس كتن أو قص جنك دات كبيت والله بابويا وده مازن كده وده بابتون ده هنا نخاره أو جيش مشكلة حلنا كان ده مامتون هنا نخاره حلنا كان ده جاي تبردانه وده أفخزانه مع العلم اگر او جنك شب اكيدش بجد او ظلام بتشيت اكادش بيتهرف مشكلتين تشكو جنمريني مادام تا يعني تقابل كر عمري خلق قلبي بي هفجيني بي وهفجيني هروصا هفجينيه هفجين يعني جيانا تأبد بتهفجينه تات خوشي ونخوشيتين وقت خوشي بيتن يقبجني خوشي وقت نخوشي تو زمزان ده چات عمله قال نخوشي كي اف نخوشي جي يا بر وقته وچند هر دو بشه بيتر يك بن يك هلويز بن يك ازر بن يك فكر بن وتعامل القلوي ومشكله بعقلانه بكن الفيري راستي دشين بون اصلا قابن وجيانا كو بختور دونن چنكو جيانا بتملكي وامتنه يعني او هفجيني راست او تسركينه دبيتا ملكي عياله وانا يجواكي بنمالت وانا هميان بله نجيب خان ام بيجين پتريا راسيه كم که بر خدای نواجواکی داش بود است نشان کنه هفجینا که چکر ما گلک گرینگی دنجوانیه
هر درجات تایبتی کر دمکو کچه که خود از نشان کردن گله گرین ابتنه بیتن نه ابتنه بیبره لازم گله بیبره دن گل لبه بیبره عاطفه کم بیتن دابشتن خزانه که بیگ بیتن چنکو وکی ما آماجه پیدای يعني تحمل مسؤوليته تحمل مسؤوليته همي بوربه ناحية نفسي ناحية جسدي ناحية اجتماعي حتى ناحية يعني أوبوريجي يعني فهمي تحملها صبايات وشو نشد جدابيت نشد بريفابتن صباهي نسخ يكتا تخيزانه دا فهمي تحملها أجر أو ظلام بشيتن في تحملها مسؤوليته بكتن كتش بلا بينتن بس جبير نكت جي أجر كتش بيجتن بابا الله بس أزدخل بيجرم وأجر أبا نبيت كسي كدينا وصباهي عمري بتشتنو بشتنجي وقيراجي أوجي مشكلة قالك ما زلنا رصيدنا في جباكي ده وقت جمهورا يعني يتقيل كجاز دبن أوجي كارتك نفسر نفسيته وهي وسر حتى شو لويش ده بيتنا جرس باهي شو لك بيتنا حتى سر مالويش هي جبزان كتاك وانا ما زنبو كسي نخاص شنكو فترة عمري شكرنا كتيجي وقبل كرنا خلك كيكو بخبان أوجي يعني وبرشفت تورجتن تأكيد بله جبلي پشیمانی يعني جبلي پشیمانی أو پشیمانی چنكو بار بك يا بجهة عمرك وشينا كتن احتمال حتى أداء أو شوري يا كمت مثلا مال دا دسحكته يا هندا يعني يا هرا عاجزة هرا قهرية مال دا احتمال هاي كبروية جنبروية أنا حتى بابي قد ما ينسخ أنا يعني هر بتشوفك ي يتشوف يعني جوك عاطفي صحت كانك ودل ببابونه أبجي بوي نخوشه بو نفسيته بجبر هند عمري كتشي بوشي كرنيجي أو بكرنا خيزانه كي أو بكرنا خيزانه كي طبعا لازم همي تشتنا بس هم يعني بس حكاية خبتني بتني يعني خبتني مثلا بيجي بابا والله بس كيرمنو ودمتني تتنا صباهي أو خيزان تدنا كيتشن قرن دراكي أري شيء قلبي ظلامي بخزانة قوس وباش بكيني ده شيء أو جيلكي وصراكي وببنا مروبن باشد فيجوا كده أننا لازم أو شريك حياته تبيت هفجينه تبيت دو مسئولیت ده. بله. اگر هم بشند گله گنجاندن که چه کاری چند آگیرن که شمیله و گله کدوب گنجان. آن بشین وقت هفیه گلوانه هفیدن تا کو دی آریشه پیدا بن اگر هاتو. اصلا گرینگ ترین پیور بو آواکرنا خزان و پکنان خزان اوه یعنی یا وکهوی یا یا اکبرن الکفء كيف قانون ده وهروس الشريعة جديجن كو كيف إيه يعني مثلا كتشكوش بنا مالك أو كراكش بنا مالك وديا نكف يدين يعني أقول هف كيفت إيكن قال مشكلات شبون رشيت شبون شكو صباحي طعنت له ندانا كش كتحملنا كريا رانجي أون مثلا بجين نحيا حتى جسدي جواكي إيكنين أنا حتى نحيا يا شهادة وكي إيكنين هرشند شهادة أسنابينم يعني صداصات يعني كو هف كيفي بس أجر مثلا ظلم بشهادة بتوجدين كوب شهادة بتن شهادة قبل أنت بتوي وقت يعني دي تأثير خابط بيجا هاف كيفي وقت بيجن بيفري ي شرعي وقانون بيجن كفء جلك يجرينجا وأبى جلت اشتور جدا عمري فات جريتن حال اجتماعي وارد جريتن يعني حتى يا ثقافي روشن بيريون وارد جريتن حتى نحيا جسدي جون يوان تازات يوانا جلك خاله يعني أبى وكبي وارد جريتن أنا بس ما هاف كيف يوانا بس ما نحيا كيف تنادبيتن جلك نعود شنت هاف كيف إيجبن ده بيتر شين خزانك باشتر ويا چاکتر ويا درستر ويا بختورتر آفاکن. بله. نجیب خان تا بحث بارنامه کرد. ادخالکات شوی دا ما مستمون عبدالمجید دفمه بو مهوان گرین بحث سروی چنده کرد هر بحث بارنامه کرد که گویی اگر بارنامه نزدیکی یک نبیتن دبیت آریشه گود بونمونه اگر کلیجه بیتن بلا یادیم بجین معهد بیتن یا پیمانگه بیتن اره تو جلوی بارنامه پیوره بود دستنشان کنه هفجینه یا نه و چوا بله ابخو ورجتنا بورنامه معنا اوتو بريكو في خواندنه في شهاده في بورنامه تو کسات یک باشتر آواگی اگر او تيجهش ناتا يعني تيجهش ناتا بو جواكي تيجهش ناتا بو برانبر او شهاده ولتب كتن احتمال ايكي هي
شهاده جی کوور گرتی و باورنامه جی گرتی بس بار بکه افتگاهش نا یا برانبر نینه و ایکی دی های شهاده جی نه بس افتگاهش نا مقابل گلک های یعنی بشه بجیم باورنامه نه پیوره که سرکی و دماهی که بو بيجي أفخذ بختار بيت أن بس يعني هف كيفي أن كيف أن وكذي يجنو مرا يعني أجر هبيتن باش ترى وتشترى بتايبات جي راستي أمشين بيجين يعني أجر بيجين شهادة جن كيف فتر بيش ظلام دايما ظلام دي شعوري كتنكو جواكي ما دو بيرانجيا يعني دي صح كتنكو جنك شو بهترى أجر درستاهي تعامل جل ورقتنا يعني يا خزانة ورقتنا هم جوا حساب كتن كلا جنك شو فترة شهادة هاي وشعور كماسيب كتن نقصة كيف كتن راسي دبت جه مشكلة وآريشة بس جلك ظلامت هين باورنامه که یعنی بیشتر بلنج دست کنن چه ظروفی بیتن بس تیگهش نوی وصایه وصمال خوی را گرتی جنکو خوی را گرتی اف جنک شعورنا کتن کو اف ظلامه يه هكذا بيجن يعني يبي باورنامه چونكو اساس باورنامه جي كنت تيجاش نكدته انساني وجنجي عيني وقتي اگر في ورقتنا باورنامه ان كو اف بلوي وزاترش يا ظلامي همي قوانا كتا هكذا بيجن نقطه وسر ظلامي والله متشهد انه من هاي والله واجاس اشلا بلنترمو يعني راستي اف چنده بشت خزانه کو بدن نافچا وده گود وید يا هاي جلك هاي جو بسبب حتى يعني طلاقي وتكچونا خزانه بس تنشيب كي بيجي يعني اساسا كسرهميه يعني كنت بيجي بابا والله يبي شهاده بيتنو وجنكو بشهاده بيدم ولا خرابت نه نشي بيجي بيفرك وبس اجر شهاده نبيتن والله سببك بخراب كننا چنكو تيجهشتن وتحمله مسؤوليته يا خزاني أبا جرينكترين سبب بور بك يعني زواجهات يا هلوشاندن طلاقة شيء بالمحكمة عيال دبوينا ضحية ويجي ورقة ما بين الجنوب سبب احتمالي يعني شيء جالك سرا شيء سرا نتيجهش نكو شمال بابا خو تبو شيء شيرو صدق تبو شيء بيجي كوسنا راكلو دونان يعني أزبينم سببكو أويجنكي أنوي ظلامي يعني هن تحملها مسؤوليته نكرية يا في قدسيته علاقة زوجي او ایک یادویه تشتكي بتشيكا ونظن يد تشو سر دري سر كيشي كان چنكو قالك جرى ظلام عصبيه يهات يمال انجنكو مثلا فتره عاده دايات فتره عيال بونه دايه يا عاجزه يا قهريه يعني نهمي قوه خوشيه جنومرينا قالك جرى هي ظلام عصبيه يا عاجزه يا وسطيه نساخه ارشاكو بوتشي تشولي بده اصلا جنك عيني تشديد تبع عاجزه يا قهريه ان وضعي الصحيه درسنينا لازمها قبيل كرنا في حالات بتن لا رأسا تو استغلال كي أفوز يعني نباش وتبكي سببك وصباهي يبكي مش يعني قالك جرى جنومرتك إنش كنت فترة يا حملة ده يا أبخو جرانية أبخو وسطيانة يعني ظلام هن تحمله جنكو خونا كت مراعاة ظروفات الصحينا كتن وده درس كتن أو قصة جنك درت كبيت والله بابويا وده مازن كدو ده بابتون ده نخاره أو جيش مشكلة حلنا كان ده مامتون هر نخاره حلنا كان ده جاي تبردانه وده أف خزانة مع العلم اگر اوز جنك شب اكيدش بجد او ظلام بتشيت اكادش بيتهرف مشكلتين تشكو جنومريني مادام تا يعني تقابل كر عمري يخول قلبي بي هفجيني بي وهفجيني هروصا هفجينيا يعني جيانا تا ابدا بتهفجيني تا خوشي ونخوشيتين وقت خوشي بيتن ياك بجني خوشي وقت نخوشي تو زمزان دچو تعامل قال نخوشي اف نخوشي جي يا بر وقته وچند هر دو بشم بيتر يك بن يك هلويز بن يك ازر بن يك فكر بن وتعامل الجلوي ومشكله بعقلانه بكن البيري راستي دشين بون اصلا قابن وجيانا بختور دونن چنكو جيانا بتملك وامتنه يعني او هفجيني راست او تسركينه دبيتا ملك عياله وانا يجواكي بنمالت وانا هميام بله نجيب خانه ام بيجين پتريا راسيه كانو كبر خداين نواجواكي داش بود اسن شان كنا هفجينا كچوكر ما گلك گرينگي دنجوانيه هر در اجازه تایبتی کر دمکو کچه که خود از نشان کردن گله گرینگی داده جوانیه تو یک ما مستعد تو چت بیشی بود جوانی اره جوانی بیورکش بو هل بجارت نه هفجینی آنجی هندک جاردن خازیدن تو به بیور بدانی بو بکینان خزانه
گلک بیبرتین اکشون بیبره جانی جدان راست گلک میدید بیش بالا بس یا جامد بیتن یا چاو بیتن آن بیش بالا بس یا لاو بیتن دشی بکم جنجی هبید دشی بکم و یه فقیر جی بید مشکل نه و یه چاو بید مشکل نه بس مهم یه جام بیت لو تازه بید راستی بیبر جانی بتنه يعني بيبرة که سرکفتی نینه يعني اگر بس تنها تو بس برجانیه و روش تویه یه بکرنه ترانی جنکه بکرنه تصبای روزا کچنکو فتره که بر وقت و پشینگ جانی يعني نامینید راستی چنکو دسح که جانی رحیه هکد بیجن تو بزنی رفتارت ویه چویا ده چاش تعامله کتن چور گل دی بابت کرکی چور دی گل بابت کجه گله کتن جان جینن بس بار که رفتارت خو او رفتارت جان او تعامله جان او روشت جانی ولی کری تو ببینی کشف جان ترنه وی ظلام کشف ظلام جان ترنه و عینی وقتی بوجنجی بو ظلامجی بس اگر بالعكس تديت يا جانا و تا تشتدي باش قال نديد بار بكده بيت السبب عندك وزيكو خزانه فرشت بس اگر بيبرن سركت نتهبون مثلا نزيكي يعني هف كيفيون هبو وكي ايجبون وتحملوا مسؤوليته يا خزانه هبو وشيان او اصلا قد كيف نريك عنده چاره سر کنه برای که بجن یا بیگ و بزانن کو ابا خزان دانانه نتشتکی همای یه هم روزه که و کرسه که ده گور نخلاص و چو وی وقتی جانی چه باشتره اگر گل هبیتن بس جانی بیبره کش گلک بیبره نه همیه یعنی ایکش مرجت کتب شیبدانی بس نه مرجه که یه اولیه و یه دماهی کیه اگر جانی تده بیتن خود جان و حش جان کتن بس نه معنی و حچی کرد شینا کتن و حچی کرد جنه اینی تنو اونا اگر پیکینان یا جنو مرینیه بس در اساس جانی بتن با ملازمه یه بجن یعنی مثلا یکی و بلکه واجه مدای جان بیت بس واجه تای کرد بیتن مسئله کان نسبیه جانی مسئله کان نسبیه ورگتنا جانی نه بس هم منظر تنیه همشین بیجین رفتار و روشت و اخلاقت وی کسی چه جنبی چه ظلام بیتن او اساسا کتو بیجی یا گرینگک و جانی بیتن احتمال هایی کسی بشتفت گلک جامید بس بشتفت والله بیجم والله یه نه جانه چنکو بجم بلندی یان سروجوف مثلا کاب چرنگینه یان قلاوی یان ضعیفی افهمی بیورن ینجانی نزبینه دفعه کی جانه دفعه کی کرده دفعه کی باشه دفعه کی خرابه بس مینیتن ایشوان بیوره کو کسک بینتن جانه آنه تعاملک باش روشتک باش اساسه که یه هنده کو تبزانی ده اوه فعلا هفجين الشريك حياته يتبتن حتى تبشي جانك وبختور باش جلك مهمة أما جانب تنه ور بقريب خده يعني بيبالك ده هر أوت خسارات بن چنكو اگر يجان بيت جني ويه باجي بيت خير على خير بس اگر بيجي بالا باس ما يجان ادشي بكم انا ادب خوينم جبر بيبتنن والله ابا بيبالك يبتنه و بس جانی ور بگیری و سرکفته دانا بیتن بله نجیب خانج بر نبون آدمی میدم مگله که ما تنه دو بسیار مانی آراسته بگن اگر بشه گله که بکردی اگر هم بجین سروی چند همیه را وگرنا خولا چند یا گرین یا خول بنه وگرنا بو هل بجاردنا هفجینی دستن شاگنا هفجینی ما مساعد و گیت هوا شارازا بچن بجین چندین سمینار ایام بجین سرو وانجوره بابتا پیشکشی کچو قرآن بگن بهنه دا خاص گرنده کو بزانن کاده چوا کو دو دست نشان کند زانن کاده بجین چه حل بجرنده کو جیانوانی و سرکفتی بیتن ارفتشته همه هیان نه حتی که گرینگ ترین بسیار تکری و گرینگ ترین هزرت تکری راستی و پیش نیره که گله که جه خدا و هرش میشه جیم اف هزرت گر راستی و پریکا کانال هوا و پریکا و دیداره از داخل شمی بريك خراون جواك السيفيل ودزجهت راجع هاندني وحتى يتحكوا ميجي كو بكرنا خولن أو بكرنا خزانة جلك أجرنجا جلك مهمة هبن چنكو دمه تو دبيني يعني كتشو وقتش بيكودت كان احتمال هاي همي معلومات نم هم بيزاني نبن كود شارفت كان ذكرنا وان خولا و بیکو زوایتنی آن بو هفجینتنی آن بو دشنی کافل خزانه بگم گنجتنی گلکا گرنگه معلومات باش دنه سر طبيعة ظلامي طبيعة جنة خوشي ونخوشية حياة زوجي داي أو كسن خدان خبرة وشهرزة وان خلافة كان دي بيجي بيزان دي جلك دي جرينج دنا وانا وبتأكيد
تأكيد يعني دنز رجاك وجلك جنو ميرنكو مربيشن دهنا الوشاندن بريكو فون خولن ين تدريبي بريكو فون بيزننا دشين خزانه بختوار كان وخزانه خو هر برف نجاحات سركفت بن وبتأكيد جي بیبرن وانا یه بکینانا خزانه جی ده سر اساسه که زانستی و سر اساسه که جواکی و سر اساسه که یه درست دهنه اختیار کردن گلکا گرنگه و لازمه پیتا پیدا میردان چونکو دم مدویتن ام جواکی که یه راحت یه آرام یه سرکفتی یه پیشکفتی بدانین لازمه ام الپیورون و شنگستن باش بو آواکرنا خزانه بدانین و آواکرنا واخد سر اثر مله کچو کرایه و اف کچو کر گنجن تو بشی وان خلن تدريبي بوفاكي جلك وجرنج أو نكيتين جلك جواكن بيجين يعني نزيك ما جهة الكويت أبا سعودية أبا قطر أبا أردن أبا مصر حتى دولة دربج يعني تين كنت بشي بكهنيا يعني باكي بو جنجان ودا بشين اختيارك وباش او اختيار طبعا سر اساس بنموين جواكي ما يعني واكي كالتوري ما واكي يعني يراول دف خزان ما ودف جواكي ما بقى لك جرينجا خد الدوله كنت تدريبات كي الدهوكي اري جواكي دهوكي حاشكيش بنموات كات حاشكيش اساسات كات حاشكيش بيبرات كان واختيار انا سر برنجي بيتن وبور بك خل جلك محتاجه هند جواكي ما محتاج يبغى خلين ين تدريبيه جلك واس جرا قادی دخواست کم یعنی جهن پیوندی دار چه تباک سیویل بن چه کسن شهرزابن چه زانکوبن حتی دام دزگیر حکومتی خوب کنه خدان لبانه اوراق هاندنش يعني اون که شون برنامه‌ای نه بس همونی ساعت آن ساعتی که مجلد حس کم يعني پیتر يعني برفرهتر بیتن راستی خلقی ما محتاجه بدیگه لك جرا جای نصیحتك معلوماتك بزنتن او معلومات وردی بیت اساس يعني درست اختيار ظلامي انيا اجنه وده شين جانا خوب سر بله ما استنا جيبا اش ديوانات هنا براسي جيبا كي تاغوتي بابت گلك درجه و گلك مانيا وشلات ده خدمت بينار خو كنت خلقت به دا چندين بابت دید گرين دا ما گوشکادي هم بچينا نو خلقي دا بوچنا جوار بگیرین بابت ما بو خلقي آماده گیری او هر کسی که دیو بوچون خود هل بجریتن کانه چه دست نشاند کردن بو بیک اینانا خیزانه ما سه هل بجارتن هنه او دی بو ما بجیم هل بجارتن جوانی و راوشت و باورنامه او هر سگن اگرم وی بسیار آرستادیجی بگن تو وک بجین هل بجارتن و وی بابتی تو چوا ریخستن دخیت وان هر سه هل بجارتن آنده راوشت باورنامه پاش جوانی چونکو راوشت معنى رفتار دوي تعاملوي سر درياوي الجل جنه الجل ديبابت جنه الجل ديبابت خود الجل دورو برا الجل هميا الجل مشكلة بيتن افرفتار نوي اگر روشت وي باش بيتن معنى اوش تجهشناك او باشت او تجهشنا باجي اكبجن كماكو تجربه عن معلومات عن بيزان هاي او جلك جرينجا او دي امشي بيجين هالفايده بوارنامه جي بوي راوشته باشه و هر وصا جانيك جدتوي كسي كوروج بروج بيتر يجام بيتن مقابل تشجم بيت ظلام بيتن صحكتك وبيتر جواني بي راوشته باش جريترين بيبالا طبعا مفواكي جلكي برفرها چونكو احتمال هي او روش دف من بيبالا كي بدفتب بس ملخصه بي كسكي يه اوواكر بيت يه باش بيتن خلق یک بیش طلبه بو اوه یه جامعه خدا راوشته بله اون ساعت ما یه زور سپاسیاتت گنج برنامه آدمی بده با شنتنا و خلقیش دا سپاس با آماده بنات افریقا برنامه هی نظری والله سپاسیات کنو بر دوام بیدام ده برنامه و پیتر سرپراستا چونکو خلقی ما محتاجه و خلقی ما خاصا گنجد ما پیوستی بزانین ورگیتن چه درکی بیتن چه براگه هاندنه بیتن چه خود بینن هجا خوشتوی یال دفمه آماده بود سر بابت افریقا هل بجارتنا چوانیا دست نشان کردن هفجین اوجی مامستا نجیبا نجیبوک و اندما پرلمان عراق و بشیداری دخولا به جیدا کردنو چالاگوانت رک خراون سیویل چالاگوانا جواکیت رک خراون سیویل دا کار کردیو بومای 22 ساله جی پارێزەرە پراستیجی بشوەیەکی جوان شیاسەرە دەریێت گەل بابەتی بکەتن و دەستنیشان
شانکن هفجینی بابت کومه بو هون خوشتوی آماده گیری اوجی چوانیا دستین شانکن هفجینی هین چوات هل بجرن مثلا هل بجارتن بو خلکی ما آماده گیرینه که بچین نوا خلکی ده آماده بین کنه جوانی یان راوشت یان باورنامه او کیش که بجین چوا ده ریخستن اخنتن و هر سه بجین وان هر سه پیوادا دا کو بجین خزانه که بختار بیگ بینه گرمه دابن دو بچینت نوا خلکی راستی جیوا که ما کردی دا یا اکید ویت روشت بری همی تشتی بید شبرکو ام مجتمعكم بيغ وغريداينا دبي همي قافام نيزيكي وكودبن روشتي كودب زانن ويا ديجي قالك جوانا مثلا جواني هبت بل با روشت سركيه ويا سي اگر بيجي باورنامه قالك جارا هندك كس جينيتين نجبر برجوانديه وهندك جي يعني قالك جارا مثلا ديف عادات وتقاليد نافخوي مثلا بيجي روشت هر ديسه تاثير الهر دوكات كت روشت بري جوانيه وبري باورنامهش بوش روشت همي قافا انسان تتناس كرنا بروشتي عالم كهي مثلا الجوانيه خزان ترند بس درنا شرط خزان جوان يعني مثلا وقت بيت بخو بخازتن يجوان بتن شرط اهم شيء اخلاقه باشي وقت يجي جواني نا سريحه متشتيا باشي مثلا هذا الشهاده جي او شيء شيء مهمه مثلا نبستني بشر شغل كجي يعني ها حوالي مثلا حوالي مروي قال مروي بشغلتن او جي يا دويجي يعني شهاده مهمه خد اخلاق اكيد تشحموها قرنتر اجبر مشاكل الدنيا يعني نبس مشكله بتشتكي تيتن قالك تشتاتي نام روش قالك چترش هر تشتكي چونکه اگر مروی روش تبید دشت همین تشدی لب خوب پیدا کرد تقریبا تا راده که اندک حزال سر جانی هی بس اگر روش تبید جانی خود دیار کرد یعنی جانیا مروی روشت مروی داد دیار کرد بلا مروی گره جامی بس اگر مروی روش نبید بگه جانیا مروی چه گرینگی آخون آمینی شرط اخلاقه به دو جان کردن شاهده جی نداشته که مهمه اخلاق تشتاق سرکی اخلاقه به دو جان جی هبت و شاهده تشتاق نرماله هبت نبت عادیه دست به که تو دست با اخلاقی دیف اخلاقی چی پوزیشنی دیفه چی که اب خو چوه و باشه آنه اولی کار آشته پاشین هم تشتاق شوانا ادباره که دا گرینگی خواهی بس وکو هر کی کسی که دفعه یعنی شد بریاره که بود هر سی که تاگوتین جوانیان باورنامه یان روشت طبعا هر کی گرینگی خواهی بس از بینم روشت اولی تمام کرد یعنی روشت همین تشتی تمام کرد و همین تشتی اگر روشت ها بد یعنی جوانی گرینگی خواهی نه جوانی اگر امشن بجی یعنی اشکا باسی جوانی شد افرادش دست بده اگر جوانیش یا گرینگه یعنی اگر تو افراد کسی که یعنی خیزان که جوان بده یعنی چو که ماسینی نه جوانی هر کس هر جوانیت که نه بو افراد بو هر چیزی که روش دفعه بخار روش چیزی که گله که گرینگه و اساسی اب تایبت بو افراد بو هر کسی که جوانی دا روش همی یعنی بو همی بواردا اگر از بیشتر تا چه یعنی بس نبتونی افراده بس بو افراد تشتکیش همیا جوانتر دفمن ادبینم روشته خود ادبیم روشته چونکه تزونی اگر روشته که بدنو بین هر دو که طبعا ساده بیکن و دیجیونا خوشتر بید خود جوانی ادبیجم چتاک نگلک مهمه نگلک ایده حالا دستین شانکن و هفجینی گلگت گرنگن که چکر ایگو دو دستین شان بکن و بشو اگه جوان خیزانه بیگ بینه دا که خیزانه که آواکر بیتنو نکفنه چه آریشان دا بابت افریقه مد گلم هوانا خما مستنه جبان نجیبی آماده کری او جی اوه بو که حالا دستین شانکن و هفجینی چندت گرنگن و چه بیده کرن ده باشتر بیتن دیسان البابت دو ماه یکوی ما بو خلکی ما آماده کری و چفنا خود سر بشن اوه بو که مسه پیف دابونه کیش شوانیا گرینگ شمیا گرینگتر و سرکیه بو پیکینانا خیزانه جوانی یان راوشت یان جی باورنامه نجیبا خانه دادیار کردن که راوشت شمیا گرینگتر و دیسان خلک مدگل آخفتی جی وصا همیان دادیار کردن که راوشت شمیا گرینگتر دا که خیزانه که باش بیتن و خیزانه که بختور بیتن تایبتی گود بو که دا که بشین خیزان تجاران توشی آریشان نبیتن وره دو برنامه هرینا زیرین دو ماهی کتن لبابت ما دو ماهی ناهن بیناری خلکت بهتش خونه کن چینکی دم بابت این گلک باشتر هبن
تا سه شنبه ها بهتن و بابت اگه دیش هلی نازرین هلی نهوی آزرین بیتو شاد و بخت